بۇ تاغلار ئېگىز تاغلار، ۋاي چىقاي دەيمەن. قاناتىم قىلدى باغلاقلىق، ۋاي ئۇچالمايمەن. بۇ تاغلار ئېگىز تاغلار، ۋاي چىقالمايمەن. قاناتىم قىلدى باغلاقلىق، ۋاي ئۇچالمايمەن. ئىشەنمىسەڭ كېلىپ كەتكىن، كۆرگىن ھالىمنى. مەن سېنى سۆيەي دەيمەن، ۋاي سۆيەلمەيمەن. ئىشەنمىسەڭ كېلىپ كەتكىن، كۆرگىن ھالىمنى. ۋەسلىڭگە يېتەي دەيمەن، ۋاي يېتەلمەيمەن. ۋەسلىڭگە يېتەي دەيمەن، ۋاي يېتەلمەيمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قېرىنداشلار، ئارسلان لايۋغا خوش كەلدىڭلار. بۈگۈن سۆھبىتىمىز بولسا جەۋلان شىرمەمەت ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىپ بارماقچى. ئەسسالامۇ ئەلەيكۇم جەۋلان، ياخشى تۇردۇڭمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، ياخشى، ئۆزۈڭچە ياخشىمۇ؟ ئەلھەمدۇلىللا. يېقىندىن ياقى بىز بەزى يەرلەردە بىللە بولدۇق، بەزى پائالىيەتلەردە. ئانچە-مۇنچە پاراڭلارنى قىلدۇق. شۇ بەزى پاراڭلارنى، شۇ بەزى ئىشلارغا بولغان ئوي-پىكرىڭلارنى ياقتۇردۇم ۋە مۇشۇ جامائەت بىلەن پايلىشىش، ھەمبەھىرلىشىشنى توغرا كۆردۈمغۇ. شۇنىڭغا مەن سېنى بىر تەكلىپ قىلاي دەپ ئويلىغانتىم. ھە، رەھمەت. ئەلھەمدۇلىللا. يېقىندىن ياقى سېنىڭ نۇرغۇن، نېمە دەيمىز، باشارىلارنى كۆردۇق. مۇشۇ ئادۋوكاتلىق كىنىشكىڭنى ئەپ دېگەندەك ھەممىمىز ناھايىتى پەخىرلەندۇق. ئاينى زاماندا، مەسىلەن، مۇشۇنداق چاغلاردا ئەلۋەتتە ئۆيدىكىلىرىمىز بىلەن ھەمبەھىرلىشىشنى توغرا كۆرىمىز. لېكىن نۇرغۇنلىرىمىزغا بۇنداق پۇرسەتلەر بولمايۋاتىدۇ. شۇنىڭغا مۇشۇ ھەقتە ئازراق بىر توختالساق، مەسىلەن، يېقىندىن ياقى باي دېگەندەك مەكتەپلەرنى پۈتتۈردۈڭ، قانداق ھېسسىيات تۇيغۇلاردا بولدۇڭ ۋە بۇندىن كېيىن قانداق بىر پايدا ئەپ بەرمەكچى ئۇيغۇرلىرىمىزغا ۋە ياكى ئەتراپىڭدىكى ئىنسانلارغا؟ تەبىئىي، ئاۋۋال رەھمەت ساڭا مۇشۇ پروگراممىغا دەۋەت قىلغانلىقىڭ ئۈچۈن. ئەلۋەتتە، مېنىڭكى 2011 ھېسابتا تۈركىيەگە ئوقۇغىلى كەلگەن 12-ئايدا. ئۇنىڭ كەينىدىن شۇ مۇشۇ يەردە 2012 ئالىي مەكتەپكە مۇشۇ يەردە تىزىملىتىپ، ئوقۇش شارائىتىگە، پۇرسىتىگە ئىگە بولدۇم شۇ ۋاقىتتا. مەن قانۇن كەسپىنى تاللىغان، چۈنكى بەزى چوڭلار بىلەن نېمە قىلىش ئارقىلىق، سۆھبەتلىشىش ئارقىلىق، مۇشۇ كەلگەن ۋاقىتتا قايسى كەسىپلەردە ئوقۇسام ياخشى بولىدىغانلىقىنى نېمە قىلغان ۋاقتىمدا، مۇشۇ قانۇننى تەۋسىيە قىلغان. مەن ئەسلى ئۆزۈم تەبىئىي پەنچى. تەبىئىي پەنچى، بىر تەرەپكە ماتېماتىكچىدىم مەن ئەسلىدە. مەن نېمىنىڭكى، ۋەتىنىمىزدە ئۈرۈمچىدىكى، تىرناق ئىچىدە شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ ماتېماتىكا فاكۇلتېتىغا ئۆتكەنمەن. كېيىن ئۇنىڭ كەينىدىن تۈركىيەگە يېنىپ كەلگەن. تۈركىيەدە ئەمدى چوڭلارنىڭ تەۋسىيەسى بىلەن قانۇن ئوقۇدۇم. شۇنىڭ بىلەن شۇ قانۇننى ئوقۇپ تۈگەتتۇق. 2018-يىلى ھېسابتا مەن 2017-يىلى تۈگىتىدىغان كەسپىمنى، مەن شۇ ۋاقىتتا مېنىڭكى بىزنىڭ بۆلۈمنىڭكى دېكانى دەيمىز، بۆلۈم باشلىقى. ئاينى زاماندا مېنىڭكى ئىدارىي ھوقۇق دېگەن دەرسىمىز بار، يەنى بۇ ئاساسىي جەھەتتىن دۆلەتچىلىك قانۇنىنىڭكى مۇشۇنى ئۆتىدىغان، مۇشۇ كاتېگورىيەگە كىرىدىغان. شۇنىڭكى مېنىڭ غوجام بولدى، مېنى چاقىرىپ، قانداقراق كېتىپ بارىدۇ دېگەن ۋاقتىدا، ياخشى غوجام، مەن مەكتەپنى پۈتتۈرىمەن. ئەمدى قانۇننى 4 يىلدا ھېلىقى تولۇق پۈتتۈرىدىغان چەت ئەللىك ئوقۇغۇچىلار ناھايىتى ئاز بولىدۇچۇ ئادەتتە. شۇڭا مەن 4 يىلدا پۈتتۈرىمەن، پۈتتۈرىدىغان بولدۇم دەپ ناھايىتى مەغرۇر بىر شەكىلدە دېيىپ قىلغان ۋاقتىمدا، ئاشۇ ئوقۇتقۇچىم يۈجەل غوجا، يۈجەل ئۇغۇرلۇ. ئېنىق ئېسىمدە بار. دېدىكى، جەۋلان دېدى، بۇ يىل مەكتىپىڭنى پۈتتۈرمەيسەن دېدى. مەكتەپنى بىر يىل ئۇزات دېدى. ھەر بىر دۆنەمدە بىردىن دەرسىڭنى قويۇپ قوي، مەكتەپنى نېمە قىلما دېگەنتى. نېمىشقا غوجام دېسەم، سىلەرنىڭ مەملىكەت ھازىر جەھەننەمگە ئايلاندى. سەن مەكتىپىڭنى بۇ يىل پۈتتۈرۈۋەتسەڭ، ئۆيدىكىلىرىڭگە بېسىم چۈشۈرۈپ، سېنى قايتىپ كەلسۇن دەيسەن. سەن كېتىپ قالساڭ، كېتىپ قالغاندىن كېيىن ئارتۇق يوقاپ كېتىسەن، چۈنكى ئاشۇنداق ئوقۇغۇچىلارمۇ بار. شۇڭلاشقا بىر يىل دۆنەمنى ئۇزارت دېگەندىكىن، مەن ئۇزىتىپ 2018-يىل پۈتتۈردۈم. 2018-يىل پۈتتۈرگەندىن كېيىن مېنىڭ ساۋاقداشلىرىم بار ئەتراپىمدا. بۇ ساۋاقداشلىرىمنىڭ ئارىسىدا، مەسىلەنگە، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭكى ھاكىمى بولغان، يەنى سوتچىسى بولغان بالىلار بار، ساۋچى، تەپتىش بولۇپ ئىشلەۋاتقان ۋە قالغان ئادۋوكات بالىلار بار، ئەتراپىمدىكى دوستلىرىم ھەممىسى ئاشۇنداق بولغان ۋاقىتتا مەن تۈرك ۋەتەندىشى ئەمەس. تۈرك ۋەتەندىشى بولمىغاندىن كېيىن مەن بۇ قانۇن ساھەسىدە ئىش، نېمە، ئىش قىلالمايتتىم. يا ئادۋوكات ياكى ھاكىم ساۋچىلىق سىناۋى دەيمىز، ئىمتىھانىغا كىرىپ، يەنى نېمە قىلىش نېمەم يوق مېنىڭكى. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇشۇ يەردە ئەينى زاماندا مەن ئاشۇ ۋاقىتلا ئوقۇغاچ ئىشلەپ يۈرۈپ، نۇرغۇن تەجرىبىلەرگە مەن ئىگە بولغاچقا، مەن ئۆزۈم مۇشۇ يەردە شىركەت قۇردۇم. ئۇنىڭ كېيىن شىركەت قۇرۇپ، تىجارەتلەر بىلەن شۇغۇللاندىم بىر ياقتىن. كېيىن ئۇنىڭ كەينىدە ماڭلارنىڭ بىلگىنىدەك ئاكتىۋىزم پائالىيىتىنى بىلەن بولدۇم. ئۇنىڭ كەينىدە ئائىلەم قەيەردە ھەرىكىتىنى باشلاتقان بولدۇم. ئۇنىڭ كەينىدە نۇرغۇن مۇشۇ ئاساسىي جەھەتتىن قېرىنداشلارنىڭ ھەممىسى بىلىدىغان ھەرىكەتلەر، شۇ نېمىلەر بىلەن، ئاكتىۋىزم بىلەن نېمە قىلدۇق. كېيىن ئۇنىڭ كەينىدىن تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ ۋەتەنداشلىقى نېمە قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن شۇ ئادۋوكاتلىقىمنى، ئادۋوكاتلىق ھاياتىمنى قانۇن بىلەن شۇغۇللىنىشنىمۇ ئويلاپ، ئۇنىڭ كەينىدىن تۈركىيە، ماۋۇ ئىستانبۇل، مۇشۇ ئادۋوكاتلار بىرلىكىگە باردىم. بېرىپ، مۇشۇنداق نېمىلىرىمنى ئېيتىپ، نېمە قىلغاندىكىن، ئۇلار دېدىكى، سەن پۈتۈن بىلگىلىرىڭنى بىزگە ئەكەل، بىز بىر نېمە قىلىمىز دېدى. ماقۇل دەپ، ئۇنىڭ كەينىدىن مەكتەپتىكى ئىمتىھان قەغەزلىرىمنى، ھەممە نەرسەمنى، مەكتەپتە نېمىمنى ئاپاردىم. ئاپارغاندىن كېيىن ئۇلار بىر ئىككى ئايدەك ئويلىشىپ، ئۇنىڭ كەينىدە ماڭا تېلېفون قىپتۇ. سەن بىرلىككە كەلگەن بولساڭ دەپ، بولىدۇ دەپ باردىم. بارغاندىن كېيىن ئۇنىڭ كەينىدە ما نەرسىلىرىڭنى ئەكەل بىزگە تاپشۇر. سېنى دەرىلەندۈردۇق، سوت مەھكىمىسىدە ئىستاژىڭنى باشلايسەن دېدى. ھە، بولىدۇ دەپ شۇنىڭ بىلەن نەرسىنى ئاپارغاندىن كېيىن شۇ 6 ئاي سوت باكىركۆيدىكى ئەدلىيەدە پراكتىكا قىلدىم. كەينىدىن ئادۋوكات خانىمنىڭ يېنىدا پراكتىكا قىلىپ، پراكتىكىلىرىمنى باشارىلىق بىر شەكىلدە، يەنى نەتىجىلىك بىر شەكىلدە تاماملىغاندىن كېيىن، شۇ تاماملىغان قەغەزلىرىمنى، ئاندىن كېيىن ئادۋوكاتلارنىڭ يازغان خەتلىرى ۋە سوتنىڭكى يازغان خەتلىرىنى كۆتۈرۈپ تاپشۇرۇپ نېمە قىلغاندىن كېيىن، بىر ئىككى ئايدىن كېيىن ئادۋوكاتلىق لاياقىتىگە ئېرىشكەنلىكىم خەۋىرى كەلدى. ناھايىتى سۆيۈندۈم تەبىئىي. ئۇنىڭ كەينىدىن تەبىئىي بۇنداق بىر نېمىدە، ئاشۇ ئىستانبۇل ئادۋوكاتلار بىرلىكىگە نېمە قىلدىم. بۇ باشتا ماڭا تۈركىيە جۇمھۇرىيىتى ئادالەت باكانلىقىدىن ئۇچۇر كەلدى. سىزنىڭكى نېمىڭىز دەرىلەندى، باشۋۇرۇڭىز، تۈركىيە بارونلار بىرلىكىگە گېرەكلىك قارارنى يوللىدۇق دېدى. يەنى تۈركىيە ئادۋوكاتلار بىرلىكىگە يوللىدۇق دېدى. ئۇلاردىن ئۇنىڭ كەينىدىن يەنە ئۇچۇر كەپتۇ. ئونايلاندى. ئىستانبۇل باروسىغا بىلگىلىرىڭىز نېمە قىلدۇق؟ ئىستانبۇل باروسىغا ئەزا بەلگىلىرىڭىزنى يوللىدۇق. شۇلاردىن خەۋەر ساقلاڭ دېدى. كېيىن ئۇنىڭ كەينىدىن شۇ خەۋەر كەلگەندىن كېيىن باردىم شۇ تۆرەنگە. تەبىئىي، ئاشۇ يەردە يېڭى ئادۋوكات بولغان بالىلار بار، ئۆيدىكىلىرى بىلەن بېرىپتىكەن. مەن، ئاللا رازى بولسۇن، ئامىنە ھەدەمدىن، ئامىنە سەدەف ھەدىمىزگە دېگەنتىم ھەدە. مۇشۇنداق، مۇشۇنداق بىر ئىش ماڭا ئۇچۇر كەلدى. بۈگۈن نېمە باركەن، بىللە بارسىڭىز بوپتىكەن دېسەم، ۋاي بولىدۇ دەپ نېمە قىلدى. بىر نەچچە دوستۇممۇ بىللە بارىدىغان بولدىكى. بىر ئىككى، ئۈچ دوستۇم يەنە بىللە كەلدى. قارىسام ھەممىسى ئۆيدىكىلىرى بىلەن ئولتۇرۇپتۇ. بۇ يەردە ھەممىسى بار. ناھايىتى پەخىرلەنگەن بىر شەكىلدە. مەن بار تەبىئىي. ناھايىتى بىر ھاياجانلىق بىر كەيپىياتتى. ئەمما تەبىئىيكى، بۇ خىل نەرسىنى ئۆيدىكىلىرىمگە بىلگۈزەلمەيمەن. مېنىڭ رەھمەتلىك بۇ چوڭ دادام، يەنى ئاپامنىڭ دادىسى، ئۆزى ھەم يازغۇچى، ھەم ئادۋوكاتتى. ۋەتەن ئادۋوكاتلىق قىلغان بىر ئادەمتى. ئۇنىڭدىن كېيىن شۇ جەمەتىمىزدە ھېسابتا مەن چىققان بولدۇم، ئەمما چەت ئەلدە، ئەمما ئۆيدىكىلىرىمنىڭ بۇنىڭدىن بىر خەۋىرى يوق. شۇنى قانداق قىلسام يەتكۈزسەم بولا دېگەن شەكىلدە نېمە قىلغانلىقتىن دۇنيانىڭ ھەممە يېرىدىن قېرىنداشلىرىمىز تەبرىكلىدى، سوتسىيال مېدىيا تەبرىكلىدى، تۈركلەر تەبرىكلىدى، باشقا مىللەتتىكىلەر تەبرىكلىدى. ناھايىتى بىر ھاياجانلىق بىر كەيپىيات، ئەمما ئۆيدىكىلىرىمنىڭ بۇنىڭدىن خەۋىرى يوق تەبىئىي. ھېچقايسى بىر ئۇرۇق-تۇغقانلىرىمدىن. شۇنىڭ بىلەن ئامىنە ھەدەمگە، ئۇنىڭ كەينىدىن نېمە، ئۇلارنىڭكى نېمە تىك توك ھېسابى باركەنتۇق، ھېلىقى دويىن ھېسابى، مۇشۇ مېنىڭ مۇشۇ نەرسەمنى چىقىرىپ قويغان بولساڭلار، بەلكىم ئۆيدىكىلىرىم كۆرەرمۇ ياكى مېنى تونۇيدىغان بىرەرسى كۆرسە بىر شەكىلدە نېمە بولسا دەپ. يەتكۈزۈپ قويسا. يەتكۈزۈپ قويسا دەپ ئولتۇرسام، دادامنىڭ ۋاپات خەۋىرىنى ئالدىم. تام مۇشۇ گەپنى دەپ 2 سائەتتىن كېيىن. بۇ ناھايىتى بىر ئېغىر يېقىن بىر كەيپىيات شەكىللەندى مەندە. تەبىئىي، بەرداشلىق بېرىشىمىز كېرەك، چىدىشىمىز كېرەك، ئامال يوق بۇنىڭغا. ۋە قايغۇلۇق بىر خەۋەر. شۇڭلاشقىدىكى پائالىيەتنىڭ نېمىسىگە ۋىزا چىقتى، شۇنىڭ بىلەن ۋىيەنناغا بېرىپ سىلەر بىلەن يۈز كۆرۈشتۈم. ئۇيغۇر ھەرىكىتىنىڭ پائالىيىتىدە رۇشەن ھەدەم بىلەن ئۇ يەردە كۆرۈشۈپ، بۇ يەردىكى بالىلار بىلەن سۆھبەتلىشىپ، بىراز كەيپىياتنى تەڭشەشكە ياخشى بىر رولى بولدى. شۇ جەريانى بۇ. بىراز ئۇزارتىۋەتتىمغۇ دەيمەن، ئەمما. يا، يا، ھېچقىسى يوق. بۇ ئەمدى قانچىلىك ئۇزارتساڭ، شۇنچىلىك، يەنى بۇ راھەت، ھېلىقى، بۇ ھېلىقى باشقا پروگراممىدەك ئەمەسچۇ، مۇنداق كېسىپ ئەپ تاشلايدىغان. قانچىلىك ياخشى چۈشەندۈرسەڭ، شۇنچىلىك ياخشى. بۇ ئەمدى، مەسىلەن، مۇشۇنى ئەمدى ھازىر ھېلىقى transnational repression دەيدۇ، مۇشۇ دۆلەتنى ھالقىغان خىتاينىڭ بېسىمى دەيمىز. يەنى مۇشۇ خەۋەرنى ئالدىڭ، يېقىندىن ياقى سەنمۇ كۆرۈۋاتىسەن تورلاردا، خەقتىن كەپ كېتىپ يۈرۈۋاتىدۇ ۋەتەنگە. بۇ، مەسىلەن، ئىنشاللا، دادىمىزنىڭ ياتقان يېرىنى جەننەت قىلغاي. قانداق، يەنى بۇ داۋانى يېقىندىن ياقى قارىساق، ئەمدى نورمالدا سىلەر بوپمۇ ھېلىقى ئائىلەم نەدە دەپ تازا بىر چاڭ چىقاردىڭلار دەمدۇق، ئەمدى تۈركىيەدە ئاشۇ كونسۇلخانىنىڭ ئالدىدا دېگەندەك نۇرغۇن مەتبۇئاتلاردا كۆردۇق. لېكىن يېقىندىن ياقى كۆرمىدۇق ئۇ سەھنىلەردە. بىر ئۆزگىرىشلەر بولدىمۇ؟ چېكىنىش بارمۇ بۇ يولدا؟ ۋە ياكى تېخىمۇ خەپ خىتاي دەپ باشقا پىلانلىرىڭ بارمۇ؟ بۇ ھەقتە. تەبىئىيكى، ئۇ ئەلۋەتتە شۇنداق بولىدۇ. بۇ ھەر قانداق بىر ھەرىكەتنىڭكى ئاشۇ قىزىق، ئاشۇ نۇقتا، قىزىغان ۋاقىتلاردا شۇنى كۈن تەرتىپنى تۇتۇپ تۇرۇپ قىلىش كېرەك. ئەمما ئوخشاش شەكىلدە بىر ھەرىكەتنى قىلىۋەرگەن ۋاقىتتا ئانچە بەك بىر مەنىسى قالمايدىغانلىقىنى بۇنى بىز ھەممىمىز كۆرۈۋاتىمىز. شۇڭلاشقا ھەر قانداق بىر ھەرىكەتتە يېڭىلىقلار بولۇشى كېرەك. 2020-يىلى مەن ئائىلەم نەرەدە دېگەن ھەرىكەتنى ئەڭ دەسلەپتە، سېنىڭمۇ خەۋىرىڭ بار، تىۋىتتېر گۇرۇپپا قۇرغانتىم مەن، ئېسىڭدە بولسا. تىۋىتتېرگە نۇرغۇن ئادەملەر نېمە قىلدى، ھەتتا ساڭىمۇ يوللاپ بەردىم، مانا سەن ئىنگلىزچە تارقاتساڭ، ھەتتا خىتايچە، باشقا تىللاردا ۋىدېئولار ئىشلەپ، ئۇنىڭ كەينىدىن ھېلىقى ئائىلىسىنىڭ داۋاسىنى قىلىدىغانلار، نېمە قىلايلى، خىتايلار تىۋىتتېردا ئىشلەپ، ھېلىقى خىتاي ئەلچىخانىلارنىڭكى بىر ئۇيغۇر مەسىلىسى توغرۇلۇق، ئۆزىنى ئاقلاش توغرۇلۇق بىر نېمىلەرنى قىلىپ چىقارغان ۋاقىتتا بىز بالىلارغا دەيتتۇق، ئېسىڭدە بولسا، ھېلىقى ھەممىڭلار ئۆيدىكىلىرىڭنىڭ نېمىلىرىنى نېمە قىلىڭ، ئۇنداق مېنىڭ ئائىلەم قەيەردە دەپ شۇ سوتسىيال مېدىيا شەكلىدە باشلاتقان. چۈنكى ئۇ ۋاقىتتا پابلىك ئاكتىۋىتېلەر بولمايتتى، سوتسىيال مېدىيا بولدى. چۈنكى پاندېمىكتا ھەممە ئادەم ئۆيدىكى ۋاقىتتا، شۇنداققۇ؟ ھەممە ئادەم ئۆيىدە، پاندېمىك بار، كارانتىنا بار بولغاندىن كېيىن بىز مۇشۇنى پۇرسەتنى ياخشى تۇتۇپ، ھە، تۈركىيەدە مەنچە ئاجايىپ ھېلىقى بىر بۆسۈش خاراكتېرلىك بىر ئىلگىرىلەش ھاسىل قىلغانتۇق سوتسىيال مېدىيا. چۈنكى تۈركىيەدە ئۇنىڭدىن بۇرۇن ھېلىقى خىتاي دىپلوماتلىرى تۈركىيە تېلېۋىزور كاناللىرىغا چىقىپ سۆزلەيتتى. مەسىلەن، بۇنى، بۇ توغرۇلۇق سوتسىيال مېدىيا، فېيسبۇكلاردا نۇرغۇن نېمە قىلغان، مەسىلەنگە، بېشىدا ھېلىقى سۈننى دېگەن، سۈننى بولۇشى كېرەك، باش كونسۇلى چىقىپ سۆزلىگەن. ئۇنىڭ كەينىدىن ھېلىقى نېمىلەر چىقىپ، ئاشۇ تۈرك تېلېۋىزىيون كاناللىرىدا چىقىپ سۆزلەيتتى، پروپاگاندالىرى چىقتى. بۇ سوتسىيال تىۋىتتېر ھەرىكىتىدىن كېيىن ھەتتا ياشلارنى بىز بىر يەرگە چىقىپ تىۋىتتېرنى قانداق توغرۇلۇق مەن دەسلەپتە بىر نېمە قىلغان بولدۇم. كېيىن ئۇنىڭ كەينىدىن باشقا ھەتتا سوتسىيال مېدىيا ئىشلىتىش توغرۇلۇق نېمە بۇ ئۇيغۇر ھەرىكىتىنىڭكى مەخسۇس بىر سوتسىيال مېدىيا ئىشلىتىش پروگرامما نېمە قىلدى، سەنمۇ ئۆزۈڭنىڭ نېمىلىرىڭنى سۆزلىگەن بولدۇڭ. ئاشۇنداق قىلىش ئارقىلىق بىر سوتسىيال مېدىيانى ئىشلىتىش، تىۋىتتېر، ئۇنىڭ كەينى تىۋىتتېردا گۈندەم ياراتتۇق. كېيىن قارىساڭ خىتايلار ئارتۇق ھېلىقى جاۋاب بېرىشكە مەجبۇر بولدى. جاۋاب بېرىشكە مەجبۇر، ھەتتا خىتاي ئەلچىخانىلىرى ئۇيغۇرلارنىڭكى ئاشۇ ۋاقىتتىكى ئۆزىنىڭ نېمىسىنى، ھېلىقى بېشىدا خىتايلار ئۇيغۇرلارغا قىلغان ما نېمىنى ھېلىقى پەغەزلەپ تۇرۇپ تىۋىتلاسا، نۇرغۇن تۈركلەر رېتىۋىت قىلغان بولسا، بىز ھېلىقى كېيىن بىز چىقتۇق، ھېلىقى ھۇجۇم قىلىپ، ھۇجۇم قىلىپ قىلغاندىكىن ئارتۇق تۈركلەر يازىدىغان بولدى. بىز قاپ قالدۇق، تۈركلەر يازدى. ئۇنداق بولسا مالىقىندا بىزنىڭ ئۆيدىكىلەرنىڭ رەسىمىنى چاپلىغان بولدى. ھەتتا تېلېۋىزىيون كاناللىرىغا چىقىرالمايدىغان بولدى. چۈنكى خەبەر تۈركتە بىر قېتىم چىققان ئېنىق ئېسىمدە بار. بىز ئۇنىڭكى ھەممەيلەن 20، 30، 40 ئادەم تىۋىت. ئۇنداق بولسا ما سوئالنى سورىما، ھەتتا سۇنۇجىنى سوئال سوراشقا مەجبۇر قىلىپ قويغان. ئۇ پاندېمىك كارانتىنا ۋاقتى تۈگىدى. بىز ئۇنىڭ كەينىدىن پابلىك ئاكتىۋىتىگە ئۆتتۇق. ئائىلەم قەيەردە، كوچىلاردا يۈرۈپ كەتتۇق. ئۇمۇ 1.5 يىل، 2 يىل داۋام قىلدى. ئەمما كېيىنكى بېشىدا شۇنداق كەيپىيات، شۇنداق ياخشى بولغان، ھەتتا پۈتۈن دۇنيانىڭكى مېدىيالىرى، پۈتۈن مېدىيالار ئاساسەن شۇ، ھەتتا نۇرغۇن تۈركىيە بىلەن خىتاي ئورتىسىدىكى بەزى دىپلوماتىك مۇناسىۋەتلەردىمۇ ھەتتا سىقىنتىلار بار. ھەتتا تۈركىيە خىتاي نېمە يوللىمىدى، ۋاكسىنا يوللىمىدى. بىلىسەن، ئۇنىڭ كەينىدە نەچچە قېتىم تەھدىت مېساژلىرى، بۇ نەرسىلەر بولدى. ئۇنىڭكى نېمىسى تۈگىدى، بىز ئۇنىڭ كەينىدە ئانادولۇ سەپىرىنى نېمە قىلدۇق، ھېلىقى بىر غوللانغان نېمە قىلدى، ئۇنىڭ كەينىدە ئۇمۇ شۇ تۈركىيەنىڭكى ھېلىقى كۈن تەرتىپىگە ئاساسەن ھەرىكەتلەرنى قىلىنىشى كېرەككەنچۇ. ئۇنىڭ كەينىدە ئۇ 1-2 يىلدەك داۋام قىلغاندىكىن ئارتۇق ئۇنىڭكى نېمىسى قالمىدى ھېلىقى. چۈنكى ھەر كۈن ھەممە ئادەم بىلىپ كەتتى ئۇنى. بىلىپ كەتكەندىن كېيىن ئۇ زامان يېڭى بىر شەكىلدە نېمە قىلاي دېدۇق. ئارىلىقتا مېنىڭكى پراكتىكا نېمىلىرىم بولدى. مەن بىراز پراكتىكىغا ئۇنىڭ كېيىن يوغۇنلاشتىم. 2-3 يىل جەريانىدا بىز داۋا قىلىش جەريانىدا، تەبىئىي، ئاساسىي جەھەتتە مېنىڭكى بىر نېمەم بار ئىدى، بالىلارغا مەن دەسلەپ نېمە قىلغان، ھېچقانداق يەردىن ماددىي دەستەك ئالمايمىز دېگەن بىر پىرىنسىپ بىلەن ئوتتۇرىغا نېمە قىلغان. كېيىنكى ئانادولۇ سەپەرلىرىدە بىراز ھېلىقى نېمىلەرگە ئېھتىياجىمىز بولغان ۋاقىتتا، ھېلىقى بەزى نۇرغۇن ئادەملەر ياردەم قىلايلى دېسە، ھەممىسىنىڭكىنى ئالماستىن، بىلىدىغان، ما پۇلنىڭكى توختا، ما قايناغا نېمە قىلىدىغان يەردىن بىر نەچچە نېمىلەردە، ئانادولۇ سەپەرلىرىدە ماي پۇلى، ئۇ پۇلى، بۇ پۇل دەپ نېمە قىلغان بولساق، بىز ئاساسىي جەھەتتىن بىز ئۆزىمىز يېنىمىزدىن چىقاردۇق. كېيىن ئۇنىڭ كەينىدە مەن پراكتىكام بىراز ئۆزۈمنىڭ شىركەتنىڭ ئىشلىرىغىمۇ بىراز يوللىشايكى، بۇ ئىشنى بىراز خەلقئارالارغا نېمە قىلىپ، خەلقئارالىق پلاتفورمىلاردا بۇ گەپلەرنى نېمە قىلىش ئۈچۈن پۇل كېتىدۇ، يەنى چىقتا پۇل بولمىسا بولمايدۇ. شۇڭلاشقا بىراز ھەم بىراز شىركىتىمنىڭ ئىشىغىمۇ بىر ياقتىن نېمە قىلدىم. ئۇنىڭ كەينىدىن پۇرسەت بولسا چەت ئەللەرگە چىقتىم. بەزەندە، مەسىلەن، ئۆزۈممۇ ساياھەتكە چىقتىم، چۈنكى بۇ كەيپىياتنى تەڭشىشىمىز كېرەك. بەزەندە پروگراممىلار بولسا، ئامال بار، بېرىش ئىمكانىيىتىم بار يەرلەرگە باردىم. سېنىڭ بىلەن نەچچە قېتىم ھەم ئەنگلىيەدە، ھەم ۋىيەننادا، ھەم ئامېرىكىدا كۆرۈشتۇق، سۆھبەتلەشتۇق، بەزى پروگراممىلارغا قېتىلدۇق، ئېيتىم پروگراممىلارغا قېتىلغان بولدۇق. نۇرغۇن نېمىلەردە. ئۇنىڭ كەينىدىن تۈركىيەدىمۇ ياشلار بىلەن بىللە بەزى ھەرىكەتلەرنى ئېلىپ بەردۇق. يەنى شەكىلنى سۈرەكلى ھەم ئۆزگەرتىشكە ھەم ئاينى زاماندا ئۆزىمىزنىمۇ بىر قامداشقا، چۈنكى سەن ئۆزۈڭ كۈچلۈك بولماي تۇرۇپ، باشقىلار سېنى كۈچلۈك دەپ كۆرمەيدۇچۇ بۇنى. شۇ شەكىلدە نېمە قىلدۇق؟ بىزنىڭ بۇ پائالىيەتنى دەسلەپتە باشلاتقان ۋاقتىمىزدىكى بالىلارنىڭ ھازىر 80% بالىلار ھازىر چەت ئەلدە. گوللاندىيەگە كەتكىنى بار، فرانسىيەگە كەتكىنى بار، ئامېرىكىغا كەتكىنى بار، نورۋېگىيەگە كەتكەن بالىلار بار. تۈركىيەدە ھازىر ئۈچ-تۆتەيلەن قالدۇق. ئەمما ئۇنىڭدىن باشقا شۇنداقلا بىر ھەرىكەت بولغان ۋاقىتتا بىز چاقارساق، تۈركىيەدىكى خەلقىمىز، تەشكىلات رەھبەرلەر بىزنى يالغۇز بۇراقمىدى، يالغۇز قويمىدى، كەلدى، قېتىلدى، بۇ يەردە ياشلار بىلەن. بۇ شەكىلدە ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. ئەمما شۇ بىر ھەقىقەت بار. بىر تۈركىيە گېنەلىندە پەقەت ئۇيغۇر مەسىلىسى ئەمەس، نۇرغۇن مەسىلىلەردە بىر پەسكە چۈشۈش بار. چۈنكى بۇنىڭكى ئامىللىرى جىق. ھازىر تۈركىيەدە بەزى لوببىچىلىق پائالىيەتلەر يېڭى شەكىلدە قىلىنىۋاتىدۇ. سىياسەتچىلەر بىلەن، دىپلوماتلار بىلەن كۆرۈشۈشلەر بولاۋاتىدۇ. ئەمما لېكىن ھېلىقى كەيپىيات يوق، چۈنكى تۈركىيەدە ئېكونومىيەنىڭ چېكىنىشى بار. يېقىندا نېمە سايلام بولدى دېدۇق، ئۇنىڭ ئالدىدا يەر تەۋرەش بولدى دېدۇق، ئېكونومىيەنىڭكى چېكىنىشى دېدۇق، تۈركىيەدىكى ئىچكى مەسىلىلەر، سەۋەبىدىن ھەتتا بىر يەرگە بېرىپ دېگەن ۋاقىتتا شۇ گەپ شۇ يەردە قالىدىغان بىر نېمىدە بولۇپ قالدى. ھازىر ئۇيغۇر مەسىلىسىلا ئەمەس، تۈركىيەدە پەلەستىن مەسىلىسى ۋە باشقا مەسىلىلەر، ھەتتا ئۆزىنىڭكى ئىچىدىكى بەزى ئىچكى مەسىلىلەرمۇ ھازىر نېمە قىلىپ، تەبىئىي بۇنىڭكى ئامىللىرى بار. تەبىئىي خىتاينىڭ بۇ يەردىمۇ بىر لوببى، توختىماي ئېلىپ بېرىلىۋاتقان لوببىچىلىق ھەرىكەتلىرىمۇ بار ئەينى شەكىلدە. بەزى كەلگەندە بىزمۇ، ئۇيغۇرلارنىڭ لوببىچىلىق ھەرىكىتى بەزەن نېمە قىلىۋاتقان بىلەن، تەبىئىي دۆلەتنىڭكى قارارى ئۆزگىرىپ تۇرۇۋاتىدۇ. بىر كۈن بىزنىڭ يېنىمىزدا بولسا، بىر كۈنى يەنە بىر باشقا شەكىلدە بولاۋاتىدۇچۇ. تۈركىيەدىكى كەيپىيات بۇ شەكىلدە ھازىرچۇ. بۇ ئىشلارنىڭ ئىچىدە بولۇۋاتقاندىن كېيىن، بولغان ئادەم تېخىمۇ ياخشى شەكىلدە بىلىدىكەن تۈركىيەدىكى كەيپىياتلارنى. نەق مۇشۇ گېپىڭغا ماۋۇ بىر ۋىدېئونى چالاي، سېنىڭ رېئاكسىيوننى ئالغۇم بارچۇ. Çin'in toprak bütünlüğü ve egemenliğine saygı duyduğumuzu her fırsatta altını çizerek ifade ediyoruz. Bununla birlikte güçlü tarihi ve insani bağlarımızın olduğu Uygur Türklerinin hak ve özgürlüklerinin korunmasıyla ilgili hassasiyetimizi dile getirmeyi ve gündemde tutmayı da sürdüreceğiz. ئەۋەت. بۇ گەپنى، دەسلەپتىكى شۇ گەپلەرنى ئاڭلىغان چاغدا قانداق تەسىراتتا بولغان ۋە قانداق قارايسەن بۇ گەپكە؟ مەن سېنىڭكى نېمەڭگىمۇ ئازراق قىستۇرۇپ قويغانتىم. مەن ھەتتا بۇندىن بۇرۇنقى 2021دىكى ئەردوغاننىڭكى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى گېنېرال قۇرۇلتايدىكى، يەنى ئوخشاش سېكۇنتتىن بىر 7 مىنۇتلۇق مۇشۇ تۈركىيەدىكى تۈركلەردىن باشقا دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىكى مەزلۇم مۇسۇلمانلار، مەزلۇم ئىنسانلار توغرۇلۇق دېيىلگەن گېپىنى ئاستىدا 20 سېكۇنت ئۇيغۇرلار توغرۇلۇق دېگەن گېپىنى مەن ھازىر ساڭا دەپ بېرىمەن ۋە ھازىرقى گېپىنى قارشىلاشسام، مەن ئۇنىڭدا ماندا دەيدۇ. يەنە ئوخشاش، بېشىدىكى گەپ ئوخشاش، بىز تۈركىيە، نېمە، چىننىڭ توپراق پۈتۈنلۈكىنى سايغۇ دۇيۇيورۇز. توپراق پۈتۈنلۈكىنى نېمىسىنى قىلمايمىز. ئاشۇ بېشىدىكى ئاشۇ گەپلەر شۇ. ئاخىرقى گەپ مېنىڭ بەك، مېنىڭ ئاچچىقىمنى كەلتۈرىدىغان ۋە نۇرغۇن يەردە دېگەن گېپىمدە. بىز مۇسۇلمان ئۇيغۇر تۈركى قارداشلىرىمىزدىن ئىنسان ھەقلىرىنىڭ قورۇنماسىنا داھا چوق چابا گۆستەرىلمىسىنى تەمەننى ئەدىيورۇز دېگەن بىر گېپى بار. ئۇ بۇنى بۇ تۈركچە بىلمەيدىغان قېرىنداشلىرىمىزغا شۇنى بىر تەرجىمە قىلىپ بەرسەڭ. بىز مۇسۇلمان ئۇيغۇر تۈركى قېرىنداشلىرىمىزنىڭ ئىنسان ھەقلىرىنىڭ قوغدىلىشىدا تېخىمۇ كۈچ چىقىرىشىنى ئارزۇ قىلىمىز دېگەن گەپ. ئۇ گەپ بىلەن ھازىرقى مانىڭدىكى گېپىنىڭكى ئاخىرىدا، يەنى تارىخىي ۋە ئىنسانىي باغىمىز بولغان، تارىخ ۋە ئىنسانلىق بېغىمىز بولغان، تارىخىي بېغىمىز ۋە ئىنسانلىق بېغىمىز بولغان مۇسۇلمان ئۇيغۇر تۈركى قېرىنداشلىرىمىزنىڭكى ھەق ۋە ئەركىنلىكىنى، ھەق ۋە ئۆزگۈرلۈكىنىڭكى بىز قوغدىلىشىنى ۋە بىز بۇنى تەقىبىنى قىلىمىز دېگەن گەپلەر، بېشىدىكى گەپنىڭ ئوتتۇرىسى ماڭا نىسبەتەن ئاسمان زېمىن پەرقى بار. ئاسمان زېمىن پەرقى بار. بېشىدىكى گەپ، ھېلىقى بىزگە خىتاينىڭكى توپراق پۈتۈنلۈكى، ئۇ، بۇ، مەن بۇنى بىر سىياسىي دەپ قارايمەن. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بۇ نېمىسىدە، قۇرۇلۇش نېمىلىرىدىمۇ تەبىئىيكى دۆلەتلەرنىڭكى توپراق پۈتۈنلۈكىنى قوغداش توغرۇلۇق ھەممە ئادەم بۇنىڭغا ئىمزا ئاتىدۇچۇ. مەن ئۇنى بىر سىياسىي سۆز، ۋاقتان ۋاقىت كەلگەندە سىياسىي سۆز دەپمۇ قارىيالايمەن مەن ئاشۇ گەپنىچۇ. مەسىلەنكى، خىتاينىڭ توپراق پۈتۈنلۈكىنى، توپراق پۈتۈنلۈكۈڭنى بىز سايغۇ گۆستەرىمىز. ئەمما لېكىن سېنىڭ توپراق پۈتۈنلۈكۈڭنى، ئىشغال قىلىۋالغان توپراق پۈتۈنلۈكۈڭنى، مەسىلەن، ئىشغال قىلىۋالغان توپراق. مەسىلەن، بۇنى بۇنداقمۇ سۆز ئويۇنى قىلالايدۇ. ۋە ياكى بۇنى بىر سىياسىي دىپلوماتىيە شەكىللەردە بۇ دېيىلىدىغان گەپ. ئەمما مەن ئالدىدىكى گېپىنى مەن بەك نېمە قىلمايمەن. چۈنكى ئالدىدىكى گەپنى ھەممە ئادەم دەيدۇ بۇ گەپنى. چۈنكى سىياسەتتە دۆلەت پىرېزىدېنتى، چۈنكى تۈركىيەنىڭ بىر مەسىلىسى بار. ماڭا بەتتەرەك كۆڭۈل بۆلىدىغىنىم ئاخىرقى گەپ. ئاخىرقى گەپتە بۇرۇنقىسىدا نېمە دەيدۇ؟ مۇسۇلمان ئۇيغۇر تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ ئىنسان ھەقلىرىنىڭ قوغدىلىشى تېخىمۇ كۈچ چىقىرىلىشىنى ئۈمىد قىلىمىز دېگەن گەپ. ھازىر ئىنسان ھەقلىرى قوغدىلىۋاتىدۇ، ئەمما يېتەرلىك ئەمەس دېگەن گەپ. ئەمما بىز ئۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق دەۋاتىمىزچۇ. تېخىمۇ دېگەن سۆزنى مەيلى داھا دا دېگەن گەپ شۇ. تېخىمۇ دېگەندە بىر ئىش بار، ئەمما يېتەرلىك ئەمەس، بۇنىڭ تېخىمۇ بولۇشى، شۇنداق ئەمەسمۇ؟ ھېلىقى تۈرك نېمىدە شۇنداق ھېلىقى ئەمما گراممېرلاردا مۇشۇ شەكىلدە ئىشلىتىدۇ. ئەمما ماۋۇ، ما كېيىنكى ما سۆزى ما بەك مۇھىم. بۇنىڭدا مەن بىراز ھېلىقى، تەبىئىي، بىر نەرسىلەر ئۆزگىرىۋاتقاندەك ياكى بۇ بىر مېساژ بېرىلىۋاتقاندەك ئوخشىمايدۇ دەپ قارايمەن. شۇڭا مەن ما گېپىگە، مەن بۇرۇنقىسىغا نېمە دەيتتىم؟ كەشكە دېمىگەن بولسىچۇ دەيتتىم. ھازىر ما گېپى، ما كەينىدىكى ما گېپى، ھە، دەپتۇ، ھېلىقى مېساژ بېرىۋاتىدۇ. چۈنكى تارىخىي ۋە ئىنسانىي بېغىمىز بولغان ھەق ۋە ئۆزگۈرلۈكلىرى دەۋاتىدۇ. مانىڭدا ئىنسان ھەقلىرى دېگەن گەپ يوق. ھەققى، ھەقلىرى ۋە ئەركىنلىكى دەۋاتىدۇچۇ. مانىڭدا بىر، مەن بۇنى مۇشۇ شەكىلدە قارىدىم. مەن ھەرقانداق، بىلسەم ھەرقانداق گەپنى دەيمەن. تىۋىتتېردىمۇ، تۈركچىلەپمۇ، ئىنگلىزچىلەپمۇ، ئۇيغۇرچىلاپ، خىتايچىلاپمۇ يېزىۋېرىدىغان بىرسى. شۇڭا مۇ يەردە مەسىلەن، توغرا بولغان بولسا توغرا، خاتا بولغان بولسا خاتا. مەن بۇرۇنقى دېگەن گەپنى نۇرغۇن مۇشۇ نېمىلەر بىلەن، ھېلىقى مىللەت ۋەكىللىرى بىلەن بولسۇن، بەزى بيۇروكراتلار بىلەن بولسۇن، سۆزلىشىش جەريانىمىزدا ھېلىقى ھەتتا ماڭا دېگەنتە بىزنىڭ جۇمھۇر باشقانىمىز ماندا، ماندا دېگەنتە، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى گېنېرال قۇرۇلتىيىدا دېگەندە، مەن ئاشۇ يەردىن دېگەنتىمچۇ، كەشكە دېمىگەن بولسىچۇ، بۇ ماندا، ماندا بولمامدۇ، بىز بۇنى ئەمەس. ھەتتا بىلسەڭ، ھېلىقى نېمە قىلغان ۋاقىتتا، نامايىش قىلغان ۋاقىتتىمۇ ھېلىقى ۋاشىنگتوندا ھېلىقى ماڭا ھېلىقى تۈركچە سۆزلەپ بېرىڭ دېگەن ۋاقىتتا مەن ئاشۇ يەردىن دېگەنتىم، ھۆرمەتلىك جۇمھۇر باشقانىم ئەردوغان ئەپەندى، لۈتفەن دېدىم، بىزنى تاكىپ قىلماڭ. يەنى بۇ بىز ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان بۇ زۇلۇمنىڭ تاكىپىنى قىلماڭ. يا قىلسىڭىز سومۇت ھەقىقىي بىر قەدەم ئېلىڭ، بولمىسا قىلماڭ، بىز سىزنىڭ قىلىشىڭىزنى خالىمايمىز دېگەنتىم. مەن ئۇ تۈرك كونسۇلىنى ئالدىم. ئەمما شۇڭا گەپ بولسا مەن دەۋېرىدىغان بىرسى، ئەمما ما نېمىدە مەن بىراز بۇرۇنقىغا قارىغاندا بىر ئىلگىرىلەش بار دەپ قارىدىم. ھە، بېشىدىكى گەپنى مەسىلەن، ھېلىقى، تەبىئىيكى، تۈركىيەمۇ ماندا خىتاي بىلەن مۇناسىۋەت تامامىيلا بۇزۇشنى خالىمايدۇ. ئۇ بۇ دەپ ھەممە ئادەمنىڭ دەيدىغان گېپى، ھە، تامام دەپ كېچىمىز، ئەمما مېنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم بولغىنى بېشىدىكى گەپ ئەمەس، ئەڭ مۇھىم بولغىنى ئاخىرقى گەپ. چۈنكى بېشىدىكى گەپنى بىر دۆلەتنىڭ جۇمھۇر باشقانى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ گېنېرال قۇرۇلىدا بۇ گەپنى دېمەي تۇرۇپ، بۇنى كېيىن ھەرقانداق سىياسىي سۆز ئويۇنى، دىپلوماتىك سۆز ئويۇنى ئىشلەتسىمۇ بولاۋېرىدۇ. ئەمما ئاخىرقى گەپ، ھەق ۋە ئەركىنلىككە ۋە بۇ يەردە تارىخىي ئىنسانىي باغىمىز بار. مەنچە بۇ، مەن شۇڭلاشقا بىراز، ئازراق بولسىمۇ سۆيۈندۈم دېسەم بولىدۇ. سۆيۈندۈم، يەنى بۇرۇنقى، مەن بۇرۇن قەتئىي نەچچە قېتىم نارازىلىقىمنى كەلتۈرگەن، دېگەننى تىلغا كەلتۈرگەن. مەن بۇ ھەقتە باشقىچە قارايدىغان بولدۇم. دەسلەپتە پۇتىن گېپىگە، ئەسلى مېنىڭ دىققەت تارتقىنىم گەپ Çin'in toprak bütünlüğü سۆزىچۇ. مەن ئاخىرى بىلەن بەك كارىم بولمىدى. مەنچە ئەسلى بەك يامان گەپ دەپ ئويلىغانتىم، قاراپ باقسام ياخشى گەپكەن، ئاشۇنى ۋۇرگۇلاش. چۈنكى باشقا دۆلەتلەر، ئامېرىكا گىبى، باتى گىبى ھېچبىر زامان Çin'in toprak bütünlüğüne saygı duyuyoruz دېگەن ئىپادىنى ئىشلەتمەيدىچۇ. پەقەت مۇشۇ مۇسۇلمان دۆلەتلەر ئىشلىتىشقا باشلىدى. ۋە مەسىلەن، ئامېرىكىمۇ بۇ زېمىنلارنى بېسىۋالدى. ئاۋسترالىيەمۇ شۇ، باشقا دۆلەتلەرمۇ شۇ. لېكىن مەسىلەن، فىلىستىنمۇ شۇ. ۋە ھېچبىر زامان ئەردوغان سۆزىنى باشلاتقان چاغدا ئامېرىكانىڭ toprak bütünlüğüne saygı duyarız دەپ گەپ باشلىمايدۇ، ئۇ يەردىكى باشلىمايدۇ. لېكىن مېنىڭ ئويلىغىنىم بىر خىل، ھېلىقى بىزگە ئاڭلىتىۋاتقىنى شۇ. بەلكى، يەنى مەن خاتالىشىم، مېنىڭ كۆز قارىشىم ئۆزگەردى بۇ ھەقتىچۇ. بەلكى ئۇ بىر ياخشى بىر سۆز. نېمىشقا دېسەڭ، ئەسلى چىنىن توپرىقى ئەمەس، ئۇنى ۋۇرگۇلىماي چالىشىۋاتىدۇ. مىللەت شۇنى، نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ بەك مانتىقسىز ئۇ. نېمە ئۈچۈن ئەردوغان بۇنى چىنىن توپرىقىنى بىز، شۇ ھېلىقى سىنىرىنى بىز سايغى دۇيىمىز دەيدۇ. شۇڭا خەق ئىزدەپ توختاپتۇ. چىنىن تارىخى بەلكى دەيچۇ، بەلكى بىر، ئۇ بىر باشقىلار ھېلىقى چىنىن تارىخىنى بىلمەيدىغان بىر ئىزدىنىش، بىر رېسېرچ قىلىش بىر پۇرسەت بولدىچۇ. مېنىڭ شەخسەن بۇ ھەقتە مېنىڭ فىكرىم سەل ئۆزگىرىشكە، ئىشلارنى باشقىچە تەرەپكە قاراشقا مەنمۇ سەل نېمە قىلىۋاتىمەن. مەن ئاشۇ بېشىدىكى گەپ، چۈنكى ئۇ چوق ساچما بىر سۆزچۇ. ھەر بىر يەرنىڭ زۇلۇمىنى ئاڭلىتىشتىن بۇرۇن، خاتىرجەم بول، مەن سېنىڭ توپرىقىڭنىڭ ھېلىقى سىنىرىنى تونۇيمەن. ئاندىن كېيىن پروبلېمىنى ئاڭلىتىشقا بىر ساچمىچۇ. چۈنكى ئىسرائىلغا قارشى ھېچبىر زامان بۇ گەپنى ئاڭلاپ باقمىغان. تەبىئىي، ھېلىقى تۈركلەردە بىر گەپ بارچۇ، قارا، ھېلىقى رېكلامنىڭكى كۆتۈسى يوق دەيدىچۇ، ئېلاننىڭ كۆتۈسى يوق دەيدىچۇ. Exactly. ئىنگلىزچىدىمۇ شۇ گەپ بار، توغرا. شۇنىڭغا ئوخشاش، بۇ بىر دىپلوماتىك سۆز، ئەمما ئاينى زاماندا سېنىڭ دېگىنىڭدەك، ھېچقانداق بىر دۆلەتكە قارىتا دېيىلمەيدۇ. بۇ خىتايغا قارىتا دېيىلگەن بىر نەرسە بولغاندىن كېيىن، ئۇ نۇرغۇن ھېلىقى ئامىللار بار. ھەم ھەتتا ۋاقىتتىن ۋاقىت يەنە سىياسىي سۆز ئويۇنى بولالايدىغان بىر گەپ. ھەتتا مەن بىر قېتىم ھەتتا مۇشۇ توغرۇلۇق مەن ھېلىقى ئاشۇ گەپنى نېمە قىلغاندا، مەن ھەتتا بىر نەچچە يىل ئەتراپىدا شۇ گەپنى دېگەنتىم. ۋاقىتتىن ۋاقىت كەلگەندە بىزمۇ خىتاينى، دۆلەت، ھەر قانداق دۆلەتنىڭكى توپراق پۈتۈنلۈكىگە ھۆرمەت كۆرسىتىمىز. خىتاينىڭمۇ توپراق پۈتۈنلۈكىگە ھۆرمەت كۆرسىتىمىز. ئەمما ئۇ خىتاينىڭ توپرىقىغا، باشقىنىڭكى ئەمەس. بىزنىڭكى ئۇنىڭ بۇنىڭ ئەمەس. Exactly. بىز، مەسىلەن، ئۇيغۇرلار دۆلەت قۇرغان، ھەممە دۆلەتنىڭ توپراق پۈتۈنلۈكىگە سايغۇ كۆرسىتەردۇق. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ بۇ دىپلوماتىك بىر سۆز. ئەمما ئۇ شۇنىڭ توپرىقىغا، شۇنىڭ توپرىقىدا. توغرا. مەسىلەن، چۈشەندىڭ بۇنى. ئەينى ۋاقىتتا، مەسىلەن، سادام كىرىپ، نېمە قىلغان ۋاقتى ئىران، ھېلىقى ئىراق كىردى، نېمە، كۇۋەيتنى نېمە قىلغان بولسا، ئىراقنىڭ توپراق پۈتۈنلۈكىنى قىلسا، ئەمما سېنىڭ كۇۋەيتنى بېسىۋالغىنىڭ خاتا. مەسىلەن، بىز ئۇنى ئەمەس. شۇنداق گەپقۇ بۇ. شۇڭلاشقا بۇ ھېلىقى بىزنىڭ ئۇ گەپلەرنى مەنچە دېيىلمىگىنىدىن دېيىلگىنى ياخشى بولغان. بىر نەرسىنى ۋۇرگۇلايدۇ ئابايقىدەك. ھەم خەقلەرنىڭ كاللىسىغا بىر سوئال ئىشارىتى قويىدىغان. ئەمما ئۈنەملى ئۇ ھېلىقى كىرىش سۆزى، ھېلىقى كىتابنىڭ كىرىش سۆزى دېگەندەك ھېلىقى ياكى. ئەمما مۇھىم بولغىنى ئاخىرقى مېساژ. بۇرۇنقىسىغا قارىغاندا مانىڭدا ناھايىتى ئىلگىرىلەشتى. شۇڭا مەن ما گېپىگە مەن ياخشى كۆردۈم. ھەتتا ئىچىمدە رەھمەتمۇ دېدىمچۇ. سەۋەبى نېمە بۇ گەپنى قىلىش؟ باشقىچە سەۋەب بارمۇ؟ تەبىئىيكى، بۇ تۈركىيەنىڭكى ئىچكى سىياسىتىدە تەبىئىيكى ئۆزگىرىشلەر بار. بۇنى بىلەلىشىمىز كېرەك. پەقەت تۈركىيەدە ئەمەس، ھەتتا ئورتا ئاسىيادىمۇ نېمە قىلىشلار بار. بۇ تۈركىيە، ئەڭ دەسلەپتە، بۇ مېنىڭكى شەخسىي كۆز قارىشىم. مەن بۇ ئوقۇغان كەسپىم، مەن نېمە قىلىۋاتقان قىزىقىشىم، ئۇ بۇ نەرسىدىن تەبىئىيكى ئانچە-مۇنچە ھېلىقى بىز سىياسەتلەرگىمۇ تەقىب قىلىمىز. شۇنىڭدىن چىقارغان يەكۈنۈم، تۈركىيە بۇرۇن بىر، مەن تۈركىيە بىلەن غەربنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى ھەر زامان ماندا ئوخشىتىمەنچۇ. ھېلىقى ئاجرىشىپ كەتمىگەن، ئەمما بىر ئۆيدە تۇرمايدىغان ئەر-خوتۇن مۇناسىۋىتى دەپ قارايمەنچۇ مەن. ئاجراشمىغان، ئەمما بىر ئۆيدە تۇرمايدىغان، ھېلىقى ئايرىلىپ تۇرۇۋاتقان، ئەمما ئاجراشمىغان، يەنى بىر مۇناسىۋەت دەپ، مېنىڭ بىر ئاشۇنداق بىر نېمەم بار. چۈنكى ھېلىقى تۈركىيە بىر غەرب، چۈنكى غەربسىز تۈركىيە بولمايدۇ، تۈركىيەسىز غەرب بولمايدۇ دېگەن بىر تۈركلەرنىڭ گېپى بار. ئەمما كېيىنكى مۇشۇ نېمىلەردە بەزى تۈركىيەنىڭكى ھېلىقى، مەسىلەنكى، تېررور مەسىلىسى، مۇشۇ PKK، YPG مەسىلىسى بولسۇن، FETÖ مەسىلىسى بولسۇن ۋە باشقا نېمىلەردە، ماۋۇ ئامېرىكا غەرب بىلەن بولغان بىر نېمىسى بارتى، بىر نارازىلىقى بارتى. بۇنىڭغا قارشى ھېلىقى بىر يامانلاپ قالغان ياپىلاق تىلدا. شۇنىڭ بىلەن تۈركىيە خىتاي بىلەن، خىتايدىن بىر ۋە رۇسىيە تەرەپتىن تېخىمۇ بىر قاپىنى ئېچىش، ئاشۇلار بىلەن بىر مۇناسىۋەت قىلىش ئارقىلىق تەڭپۇڭلۇق. تۈركىيە چۈنكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بولسا بىتەرەپتە تۇرغان بىر دۆلەت تۈركىيە. ھەپ بىتەرەپتە تۇرغان بىر دۆلەت. ئۇنداق بولغاندىن كېيىن، ھېلىقى بىر ئوتتۇرىدا ساقلاپ، مەسىلەنكى، رۇسىيە، ئۇكرائىنا مەسىلىسىدىمۇ تۈركىيە مۇنداق قارىسا، بىزدە مۇنداق دېگەندە بىتەرەپتە تۇرۇقلۇقچۇ ھېلىقى. ئاشۇنداق بىر تەڭپۇڭلۇقنى ساقلىغان ئاساستا ھەم خىتايدىن بىراز مەنپەئەت ئېلىشقا نېمە قىلغان. شۇ سەۋەبتىنمۇ 2014، 2015 يىلدا، مەن يالنىش خاتىرىلەمسەم، شۇ تۈركىيە ھۆكۈمىتىنىڭ ھەيئەتلەر خىتايلارغا بېرىپ نېمە قىلغان، نۇرغۇن، مەسىلەنگە، جىنايەتچىلەرنىڭ قارشىلىقلىق ئىئادىسى دېگەن بىر نېمە بارچۇ، ھېلىقى نېمە، extradition treaty. ھېلىقى بىلسە، ھېلىقى جىنايەتچىلەرنىڭ، ئىچكى دۆلەتنىڭ جىنايەتچىلەرنىڭ ئۆتكۈزۈپ بېرىلىش قانۇنى. قانۇنى، ھېلىقى سۇچلارنىڭ قارشىلىقلىق ئىئادىسى دەيدۇ. شۇنىڭغا ئىمزا ئاتقان. مەسىلەنگە، بۇ ئەمەلىيەتتە تۈركىيەنىڭ، مەسىلەنگە، بىر دۆلەتنىڭكى ئۆلۈم جازاسى ھۆكۈم، ئۆلۈم جازاسى بار بولغان بىر دۆلەت بىلەن بۇنداق بىر سۆزلەشمىسى ئىمزا ئېتىلىشى ئەمەلىيەتتە خەلقئارا قانۇنلارغا نىسبەتەن، خەلقئارا جىنايى ئىشلار قانۇنىغا نىسبەتەن بۇ خاتا بىر ئىش. ئەمما ئاشۇنىڭغا رەغمەن خەلقئارا قانۇنلىرىغا خىلاپلىق ھالەتتە بۇ ھېلىقى، بۇ ئىمزالارنى نېمە ئاتقانچۇ. بۇنىڭ تەبىئىي كېيىنكى ماۋۇ خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ياردەمچىسىنىڭكى مۇشۇ 2020، 12-ئايدا مۇشۇ خىتاي خەلق قۇرۇلتىيىنىڭكى تور بېتىدە يايىنلىغان بىر مۇشۇ توغرۇلۇق ئىزاسى بار. ئۇ ناھايىتى خەتەرلىك بىر ئىزاچۇ. مېنى ئۈركۈتكەن بىر ئىزاسى بار. ئاشۇنداق نېمىلەردە ئۇنىڭ كەينىدىن بەزى سۆزلەشمە، ھەتتا جىق يەرلىككە بارغان ۋاقتىمىز شۇنى دەيتتى. خىتايلار بىلەن بولغان بەزى كېلىشىملەر ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئېلىنماسلىقى كېرەك-دە، مۇشۇ تۈركىيە مەسىلە، ئاشۇ ھەيئەتنىڭ ئىچىدە بولغان بەزى مىللەت ۋەكىللىرى مۇشۇ گەپلەرنى بىز كۆرۈشكەن ۋاقىتتا دەپ بەرگەن. خىتايدىن بىر پايدا كېلىدۇ، خىتاينىڭ، تۈركىيەنىڭ ئېكونومىكا كاتقىدا سۇنىدۇ دەپ. ئەمما باقتىكى، ئۇنداق بىر نەرسە يوق. خىتايدىن پايدا كەلمەيلىكچۇ ھازىرمۇ. قارىساڭ، ھېلىقى ئۆزلىرىمۇ دېگۈلۈك، خىتايدىن پۇل كەلمەيلىك ھازىرچۇ. خىتايلار مۇ يەردە مەبلەغ سېلىۋاتامدۇ؟ سېلىۋاتىدۇ. ئەمما پۇلنى كىم تېپىۋاتىدۇ؟ يەنە شۇ خىتاي تېپىۋاتىدۇ. خىتاي سۆز بەرگەن شەكىلدە، ھېلىقى 2001-يىلىغۇ دەيمەن، ھېلىقى ئۇكرائىنادىن سېتىن ئېلىۋالغان ھېلىقى ئاۋىياماتكىسىنى تۈركىيە بوغازىدىن ئۆتكۈزگەن ۋاقتىدىمۇ نۇرغۇن سۆزلەرنى بېرىپ ئۆتكۈزگەن، ئەمما ئەمەل قىلمىغان. كېيىن 2009دىكى ئۈرۈمچى قەتلىئامىدىن كېيىن تۈركىيەنىڭكى سەرت چىقىشى، ئادەتتە يەنە بىز جىقراق دەۋالىمىز، ۋاي، جۇمھۇرباشقىنى رەجەپ تايىپ ئەردوغان مۇشۇنداق سويقىرىم قىلدى دەپ دېدى دەپ. ياق، سويقىرىم قىلدى دەپ دېمىدى، ما سۆزنى توغرا ئىشلىتىشىمىز. ئادەتتا سويقىرىم دېدى. ئادەتتا ئىرقىي قىرغىنچىلىققا ئوخشاش دېدىچۇ، ئادەتتا بارچۇ ئالدىدا. ئادەتتا سويقىرىم دېدىچۇ. شۇنىڭغا ئوخشاش يەنە شۇنىڭ پەرقى نېمە؟ جۈملىنىڭ. مەسىلەن، ئاۋۇ سويقىرىمغا ئوخشايدۇ دېگەن گەپ. بىرسى سويقىرىم قىلدى دېدى، دېدى. يەنى نەدە سويقىرىم قىلىۋاتىدۇ؟ نەدىن باقساڭ ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دېگەندە بىر دەرىجە تۆۋەنچۇ. ئەمما شۇنى نېمە قىلدى؟ تەبىئىيكى، بۇ بىر سەت چىقىش، بەك ھېلىقى نېمە قىلىدىغان، بىزنىڭكى ھېلىقى تەشەككۈر، شۈكرانلىرىمىزنى ئېيتىدىغان بىر گەپ. ئۇنىڭدىن كېيىن خىتاي ھېلىقى قايتىدىن تۈركىيەگە بىر لوببىچىلىق پائالىيىتىنى، ھەتتا دىپلوماتىك پائالىيەتلىرىنى، تىجارىي ئۇ بۇ، ھەتتا ئاشۇ نېمە ئاۋىياماتكىسىنى ئۆتكۈزىدىغان ۋاقىتتا كۈتمىگەن سۆزلەرنى قايتىدىن بەردى. تۈركىيەگە ساياھەتچىلەرنىڭ كېلىشى، تۈركىيەگە ياتىرىم قىلىشى ۋە دېگەندەك ھېلىقى دېگەن ساندا بولمىسىمۇ، يىلدا 300-400 مىڭ خىتاي تۇرىستلار كېلىۋاتىدۇ تۈركىيەگە. شۇ نېمىدىن پۇللار، ھەتتا تۈركىيەنىڭ ياۋروپا بىلەن، غەرب بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ يىرگىلىشى، خىتايغا بولغان بىراز بېقىنچىلىق بىلەن ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەدە نەدە دېسە چۈشۈپ قالغان. مانداق دېسەمچۇ، ئۇيغۇر مەسىلىسى ئارتۇق ھېلىقى يالغانلاردا ئۇ يەر بۇ يەردە بىر پائالىيەتلەردە مىللەت ۋەكىللىرى كېلىدۇ ياكى بىر مىنىستىر كەلگەن بىلەن، مەن دائىم دەيدىغان بىر گەپ بارچۇ، بىز ئۇيغۇر مەسىلىسىنى تۈركىيەدە، تۈركىيەنىڭ ئىچكى مەسىلىسى ئەمەس، تۈركىيەنىڭ تاشقى مەسىلىسى قىلىشىمىز كېرەكچۇ. تاشقى ئىشلار، مەن ساڭا دەپ بەرگەنتىم، ئېسىڭدە بارتى. بىزگە مەسىلەنگە پائالىيەتكە كەلگەن ۋاقىتتا كىم كېلىدۇ؟ تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرلىكى كېلىدۇ. سايىن سۇلايمان سويلۇ كېلىدۇ. سۇلايمان سويلۇ كېلىدۇ. ئەمما بىزنىڭ ئۇ ئىچكى ئىشلار مىنىستىرلىكى كەلدى دېگەن گەپ، بۇ دۆلەتنىڭ ئىچكى ئىشى. بۇ دۆلەتنىڭ ئىچكى ئىشى دېگەن گەپ، دۆلەتنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى دېگەن گەپ. بىزگە ئۇيغۇرلارنىڭ، يەنى ۋەتەننىڭ مەسىلىسى ئەمەس. مانا بىز بىلەيلىچۇ، دۆلەتنىڭ ئىچى، ما تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى. ئاشۇ ئۇيغۇر مەسىلىسىگە نېمە قىلىدۇ دېگەن گەپ، تۈركىيەنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى. ئەگەر ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەنىڭ تاشقى ئىشلارغا كىرگەن بولسا، ئۇ زامان بۇنىڭ بىلەن ئىلگىلىنىدىغانلار تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولۇشى كېرەك. مەۋلۇت چاۋۇشئوغلۇ بولۇشى كېرەك. ھازىرقى ھاكان فىدان، سايىن ھاكان فىدان بۇ ئىشنىڭكى بېشى بولۇشى كېرەكقۇ. ئەمما بۇرۇن ئانچە-مۇنچە مەۋلۇت چاۋۇشئوغلۇ بار ۋاقتىدا بەزى پلاتفورمىلاردا، مەسىلەنگە، دېيىلدى. بۇ سۆزلەر قىلىندى. سۆزلەر قىلىنغانلا ئەمەس، سومۇت ئادەملەر ئېيتىشى كېرەك. ئەمما 2020-يىلدىن كېيىن، 2020-يىلدىن كېيىن قارىساڭ، تۈركىيەنىڭ سىياسىتىدە بىراز ئۇيغۇرلارغا قارشى بەزى ھېلىقى تاشقى سىياسەتلىرىدە زامان-زامان نېمە قىلدى، مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بولسۇن، گەرچە مەن ئاشۇ 2021دىكى ھېلىقى بىرلەشكەن دۆلەتلەر ئىسلام تەشكىلاتىدا يا، ئىسلام، مەن، يوق، مەن شۇنداق ئېيتىمەن. گەرچە مەن 2021 بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىكى سايىن جۇمھۇرباشقانىنىڭ دېگەن گېپىنى مەن خالىمىغىنىم بىلەن باشقا يەردە شۇنداق ياخشى، مەسىلەن، ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىدا مەۋلۇت چاۋۇشئوغلۇنىڭ دېگەن گېپى ناھايىتى، مەنچە، ئادەتتە سويقىرىمدىن كېيىنكى ئەڭ كۈچلۈك مېساژ شۇ يەردە بېرىلدى. ئادەتتە سويقىرىم 2009دىكى ئەڭ كۈچلۈك مېساژنى 2022-يىلدىكى ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىدىكى ھېلىقى پاكىستاندىكى 22مۇ، 21؟ ئۇ ماساژ مېنىڭچە ئەڭ گۈزەل ماساژ. 10 يىلدىن كېيىنكى، 11، 12 يىلدىن كېيىنكى ئەڭ ياخشى ماساژ شۇ، شۇ ئېرىپ كەتكەن. ئۇنى، ئەمما ھېلىقى تام ھېلىقى نېمە بولمىغان. ئەمما ھازىر مۇنداق قارىساق، بىر ياخشىلىنىشلار بار، چۈنكى ئارتۇق خىتايغىمۇ ئىشەنمەيدىغان بولدى دەپ ئويلايمەن. ئۇنىڭ كەينىدىن ھازىر بىلىسەنكى، تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە بۇرۇنقى مىتنىڭكى باشلىقى سايىن خاكان فىداننىڭ كېلىشى، بۇ بەك مۇھىم. چۈنكى سەن بىلىسەن، پومپېئومۇ CIAنىڭكى نېمىسىدىن ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولغان. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭ سىياسىتىدە بىر ئۆزگىرىشلەر بولغان. پومپېئودىن بۇرۇن باشقا بىرسى تاشقى ئىشلار مىنىستىرلىكى. ئەمما پومپېئو كېيىن، چۈنكى بۇ ئىستىخباراتنىڭ بېشىدا تۇرغانلار، بۇلار ئىستىخباراتنىڭ بېشىدا كىم تۇرىدۇ بىلەمسىز؟ ئىستىخباراتنىڭ بېشىدا دۆلەتنى جېنىدىن بەكرەك سۆيىدىغان ئادەملەر ۋە پۈتۈن نېمىلەرنى بىلىدىغان ۋە ئەڭ ياخشى شەكىلدە ئانالىز قىلالايدىغان، مەن شۇنداق دەپ قارايمەن. خاكان فىدان ھېلىقى تۈركىيە دۆلىتىنى ئەڭ ياخشى كۆرىدىغان بىر ئادەم، بىر سەمىمىي بىر ئادەم، داۋاسىدا سەمىمىي. ھازىر تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولدى دېگەن گەپ، دۆلەتكە خەتەرنىڭ نەدىن كېلىدىغانلىقىنى بىلىدۇ دېگەن گەپچۇ. ئۇ سەندىن مەندىن تېخىمۇ بىلگەندىكىن، بەزى نەرسىلەردە چوقۇم ھېلىقى بىر مۇھىم بىر رول ئوينايدۇ دەپ ئويلايمەن. بۇ بەزى نەرسىنىڭكى ئۆزگىرىشىدىكى بىر نېمە دەپ ئويلايمەن. تەبىئىيكى، بۇنى ئالدىمىزدىكى كۈنلەردە كۆرىمىز دەپ ئويلايمەن. سۇبھاناللا. بۇ ئۆزگىرىشنىڭ مۇھىملىقىنى بىر ئازراق بىر چۈشەندۈرۈپ بەرگەن بولساڭ. چۈنكى نۇرغۇن ئىنسانلار، مەسىلەن، بۇ ھەقتە بىز بۇرۇن پاراڭلاشتۇق. مۇشۇ ئۇيغۇرلارنىڭ مۇشۇ ئىچكى سىياسىتى بولغان بىلەن تاشقى سىياسىتى ئانچە-مۇنچە پەرق، تېخىمۇ بىر ئىزاھات بېرىپ قويغان بولساڭ ۋە بۇنى چوڭ پەرق. ئاناندىن كېيىن مۇشۇنى، مۇشۇنداق بولۇشنى، مۇشۇ ئىچكى سىياسەت بولۇشنى خالايدىغانلار، مۇشۇنىڭغا لوببىچىلىق قىلىۋاتقانلار بارمۇ؟ ئاللا ئاللا. تېلېفوندا. ھە، سەن قايتتىڭ. ھە، ھە، ھە. قايتىدىن دېگىنە؟ ھە. مۇشۇ باي دېگەندەك، مۇشۇ قايتا بىر ئىزاھات قىلغان بولساڭ، مۇشۇ ئىچكى بىلەن تېشقى سىياسەتنىڭ قانداق پەرقى بولىدىغىنىنى، ئانىڭدىن كېيىن مۇشۇ ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى، ئىچكى سىياسىتىنى ئۈچۈن، ھېلى بولۇشى ئۈچۈن بىر لوببىچىلىق قىلىۋاتقان بىر كۈچ بارمۇ تۈركىيەدە؟ تەبىئىيكى، قارا، ئۇيغۇرلار ھەم ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەدە ئىچكى مەسىلە بولۇشى ئۇيغۇرلار ئۈچۈن زىيانلىق ئەمەس، ياخشى، ئەمما يېتەرسىز. بۇ دېگەنلىك تۈركىيەدە تاشقى مەسىلىمۇ بولۇشى كېرەكچە. مەسىلەنگە، شۇنى شۇنداق دەپ بېرەي، سەن ئۆزۈڭ ئاۋسترالىيە ۋەتەندىشى، ئاۋسترالىيەدىمۇ لوببىچىلىق پائالىيىتىنى قىلسا، ئامېرىكىدىمۇ بۇ پائالىيەتنى قىلسا، ياۋروپادىكى پائالىيەتنى قىلسا، ياۋروپادا، مەسىلەنكى، ئامېرىكىدا ۋە باشقا دۆلەتلەردە ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇرلارنىڭكى پائالىيىتىگە قارا، كىملەر بىلەن كۆرۈشىدۇ؟ ئۇ يەردە بىر ئۇيغۇرلارنىڭكى، ھېلى ئاشۇ دۆلەتنىڭ ئىچكى مەسىلىسى، ئىچكى سىياسىتى سۈپىتىدە تۇرۇقلۇقمۇ، تاشقى سىياسەت سۈپىتىدە تۇرۇقلۇقمۇ؟ مەسىلەن، ئامېرىكىدا 10 مىڭدىن جىق ئۇيغۇر ياشايدۇ. ئاۋسترالىيەدىمۇ بار، 4-5 مىڭ ئۇيغۇر بار. ياۋروپادىمۇ 10-20 مىڭ ئۇيغۇرلار ياشايدۇ. ھەتتا تېخىمۇ جىق، بىلمەيمەن. ئاشۇنداق تۇرۇقلۇق ئىچكى سىياسەت ئەمەس، بەلكى تاشقى سىياسەت ئۈستىدە، ئۇيغۇر مەسىلىسى ئاشۇ دۆلەتنىڭ تاشقى سىياسىتى ئۈستىدە بولغاچقا، مەسىلەنگە، نۇرغۇنكى ھېلىقى دىپلوماتىك گىرىشىملەردە بولسۇن، ئۇلۇسلارئاراسى ئارېنادا بولسۇن، ھەتتا دۆلەتلەر يىغىلىپ، دۆلەت باشلىقلىرىنىڭكى يىغىنلىرىدا بولسۇن، ياۋروپانىڭكىدە زامان-زامان ئۇيغۇر مەسىلىسى تىلغا كېلىدۇ، شۇنداقمۇ ئەمەسمۇ؟ مەسىلەنگە، ھېلىقى يەتتە دۆلەتلەر باشلىقلار يىغىنى بولدى، ئاشۇنىڭدىمۇ بىر تىلغا ئېلىنغان بولدى. ھەتتا ناتولاردىمۇ تىلغا ئېلىنغان ۋاقىتلىرى بولدى. ئاۋروپا بىرلىكىدە تىلغا ئېلىنغان. چۈنكى تاشقى سىياسىتى بولغاچقا. تۈركىيەدە ئۇيغۇر مەسىلىسىنى بىز تۈركىيەنىڭ تاشقى سىياسىتىگە كىرگۈزۈشىمىز كېرەككى، تاشقى سىياسىتىگە كىرگۈزگەن ۋاقىتتا مەن ساڭا تېخىمۇ ھېلىقى ساغلام بولغان ۋاقىتتا مەن ساڭا، مەنچە نېمە بولىدۇ بىلەمسەن دەپ بېرەيمۇ؟ ھازىر تۈرك بىرلىكى قۇرۇلدى، شۇنداقغۇ؟ دۇنيادا بىلسە. ئورتا ئاسىيا دۆلەتلىرى تۈرك بىرلىكىدە بىرەر قېتىم بولسۇن ئۇيغۇر مەسىلىسى تىلغا ئېلىنىپ باقتىمۇ؟ ياق. ياق. تىلغا ئېلىنىپ باقمىدى. بىر قېتىم، نېمە، ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىدا تىلغا ئېلىندى. ئۇنىڭدىن باشقا ئېلىنىپ باقتىمۇ؟ مەسىلەنگە، مەن نېمىشقا دەپ، بۇ تۈركىيەنىڭكى ھاكىم بولغان خەلقئارا تەشكىلاتلار. مەسىلەنگە، ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتى تۈركىيەنىڭ كۈچى بار. مەسىلەنگە، نېمىدە، ماۋۇ تۈرك بىرلىكىدە تۈركىيە كۈچلۈك، تۈركىيە سۆز ساھىبى. چۈشەندىڭمۇ؟ ئەمما ئۇيغۇر مەسىلىسى تىلغا ئېلىنماغلىق. چۈنكى ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەنىڭ تاشقى مەسىلىسى، تاشقى، بۇ مېنىڭ چۈشەنچەم تەبىئىي. بۇ توغرا خاتالىقىنى تەبىئىيكى سىياسەتچىلەر، مۇشۇ ئېكران كۆرۈنۈۋاتقان تېخىمۇ ياخشى سىياسەت بىلىملىرى ئوقۇغان سىياسىي ئانالىزچىلىرىمىز تېخىمۇ ياخشى نېمە قىلىدۇ، توغرا خاتالىقىنى. بۇ مېنىڭ چۈشەنچەم. تۈركىيەدە پەقەتلا ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەنىڭ ئىچكى مەسىلىسى بولغانلىقى ئۈچۈن، مەسىلەن، تۈركىيەدە قايسى تەشكىلات قۇرۇلسۇن ياكى مەۋجۇت بولۇۋاتقان، تۈركىيەدە داۋا قىلىۋاتقان، تۈركىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان تەشكىلاتلار كىم بىلەن كۆرۈشىدۇ دېگەندە، تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈشىدۇ. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى ئىپتا پائالىيىتى بولسۇن، ئۇيغۇرلارنىڭ ئۇ بۇ پائالىيىتى بولسۇن، كىم كېلىدۇ؟ سۇلايمان سويلۇ كېلىدۇ. ئەمما سۇلايمان سويلۇ نېمە دېسە، ئەي دوغۇ تۈركىستان دېگەن بولسا، ئەي ئۇ قېرىندىشىمىز، ئەي بۇ قېرىندىشىمىز، ئاندا مۇندا دېگەن بولسا، ئۇ پەقەت تۈركىيەنىڭ ئىچكى ئىشلار مىنىستىرى خالاس. توغرا. ئۇنىڭكى تۈركىيەنىڭ تاشقى سىياسىتىگە ھېچقانداق نېمىسى يوق، رولى يوق. بىر دۆلەت، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ بىر دەرنەك قۇرۇلغان بولساڭ، ئىچكى ئىشلارغا باغلىقسەن. بىر تەشكىلات قۇرغان بولساڭ، ئىچكى ئىشلارغا باغلىقسەن. تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرلىكى تۈركىيەنىڭكى ئىچكى ئىشلىرىنى، مەسىلەنكى، ياردەم بولسۇن، دەرنەك تەشكىلاتلارنىڭكى ئىشلىرى بولسۇن ۋە ياكى تۈركىيەنىڭ ئامانلىقى، ئىچكى ئامانلىقنى، مەسىلەن، پولىس، ژاندارما ئىچكى ئىشلارغا. ئۇنىڭ كەينىدىن، مەسىلەنكى، تاشقى ئىشلارنىڭكى ئۇ ئايرى. مەسىلەنكى، ئىچكى ئىشلارنى، مەسىلەنكى، دۆلەت ساۋۇنما، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى. ئىچكى ئىشلار قارىمايدۇ، ئۇ ئايرى بىر مىنىستىرلىك ئۇ. ئۇنىڭ ئىشى ئايرى. ئىستىخبارات، مىللىي ئىستىخبارات تەشكىلاتى ئىچكى ئىشلارغا قارىمايدۇ. ئەمەلىيەت ئىستىخبارات ئىچكى ئىشلارغا. يەنى دۆلەتنىڭ ئىچىدىكى، دۆلەتنىڭ تاشقى بولغاندا، مەسىلەنكى، مىت بىلەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى بەتەررەك، ئۇنىڭ كەينىدىن ھېلىقى بەتەررەك ئىشلەيدۇ. تەبىئىيكى، ئىچكى ئىشلار مىنىستىرلىكى ھەم كوئوردىناتىپ بىر شەكىلدە ئىشلەيدۇ. يەنى ئىچكى ئىشلار مىنىستىرلىكى پەقەت دۆلەتنىڭ ئىچىدىكى. مەسىلەن، تۈركىيەدە 10-20 مىڭ ئۇيغۇرلار بولغان بولسا، بۇ ئۇيغۇرلارنىڭكى ئامانلىقى ۋە ياكى بۇ ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ يەردىكى پائالىيەتلىرى بولسۇن، ھەممىسى كىمگە باغلىق؟ ئىچكى ئىشلار مىنىستىرلىكىگە باغلىق. شۇنداقمۇ؟ ئۇيغۇرلارنىڭ ۋەتەنداشلىقى، ئىقامەتتە ئۇ بۇ. تۈركىيەنىڭ ئىچكى ئىشى. بەرسە، بەرگۈسى كېلىدۇ، بەرسە، ئۇ ئىچكى ئىشلارنىڭ. ئەمما تاشقى ۋەتەندىكى ئۇيغۇرلارنىڭ ئىشى، ۋەتەندىكى لاگېرلاردىكى ئاشۇ ئازاب-ئوقۇبەت چېكىۋاتقان، ئاشۇ يەردىكى زۇلۇم، ئاشۇ يەردە توختى ئىچكى ئىشلار مىنىستىرلىكى ھازىر مەسىلەنگە، سايىن يەرلىكايا چىقىپ، قانچىلىك ۋارقىرىسا ۋارقىرىسۇن، قانچىلىك نېمە قىلسا، ھېلىقى دۆلەتنىڭ تاشقى سىياسىتىگە ھېچقانداق تەسىرى بولمايدۇ. بىز كىمنى سۆزلىتىشىمىز كېرەك؟ بىز كۆرۈشكەن ۋاقتىمىزدا كىملەر بىلەن كۆرۈشۈشىمىز كېرەك؟ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن كۆرۈشۈشىمىز كېرەك. تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە بۇنى، داۋانى تاشقى سىياسەتكە ئەچىقىش ۋە خەلقئارا ئۇلۇسلارئاراسى ئارېنادا زامان-زامان تىلغا كەلتۈرۈش، خىتايلار بىلەن بولغان ئىككىلى كۆرۈشمىلەردە ۋە چوكلۇ كۆرۈشمىلەردە دەيمىز، يەنى ئىككى خىل، ئىككى تەرەپلىك ۋە كۆپ تەرەپلىك ئۇچرىشىشلاردا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بۇنى ئەكس كېرەك. بۈگۈنگە قەدەر تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ كېيىنكى زامانلاردا بىر ھەر قانداق بىر ئۇيغۇر ۋەكىللىرى بىلەن بىر كۆرۈشكەن بولدىمۇ؟ ياق. ياكى ئۇيغۇر تەشكىلاتى بىلەن كۆرۈشكەن بولدىمۇ؟ ياق. بۇ نېمە دېگەنلىك؟ مېنىڭ بىلىشىمچە، ئۇيغۇر ۋەكىللىرى پەقەتلا تۇرۇۋاتقان دۆلەتلەردىكى تۈركىيەنىڭ بۈيۈك ئەلچىلىرى بىلەن كۆرۈشۈۋاتىدۇ ياكى باش كونسۇل بىلەن. ئەمما دىرېكت نېمە بىلەن كۆرۈشتىمۇ، ئۇچرىشىشلار بولدىمۇ؟ تۈركىيەنىڭ ئىچىدە بولمىدى. بولغان بولسا، ئەن ئازىندىن بىر مېدىيالارغا چىقارغان بولدى. كېيىن مېدىيالارغا، كۆرۈشۈپ مېدىيالارغا چىقارمىدى دېگەن گەپنىڭ ئۆزىمۇ يەنە شۇ تاشقى ئىشى ستاتۇسىغا كەلمىدى دېگەن گەپ. مەسىلەن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن كۆرۈشسە، پۈتۈن مېدىيالاردا بار. ياۋروپادا كۆرۈشسە، پۈتۈن، ئەمما تۈركىيەدە. بىز شۇڭلاشقا داۋانى تاشقى ئىشلارغا چىقىشىمىز كېرەك. توغرا. ئاۋايقى جۈملەڭنى 100% قېتىلىمەن. دېمىسىمۇ، مىسال، ئامېرىكىدا، مەسىلەن، ستېيت دېپارتمېنت بىلەن توختىماي، ئاشۇنىڭ ئالدىدا، مەسىلەن، نامايىش قىلىۋاتقانلار بار. شۇلار بىلەن كۆرۈشىمىز. ھېچبىر زامان ئامېرىكىنىڭ Department of Interiorغۇ دەيمەن، ئۇلار بىلەن كۆرۈشمەيمىز ھېچبىر زامان. ئەسلى بىر نەۋى مىشەدىكى ئىقامەتلەرنى ھەل قىلىش ئۈچۈن شۇلارغىمۇ كۆرۈشۈش كېرەك. ھازىر قىزىق مەسىلە بار. مەسىلەن، مېنىڭ دىققەت قىلغىنىم، ئاساس جەھەتتىن ھېلىقى چو ئۇيغۇرلارنىڭ ئىقامەت ۋەتەنداشلىقلىرى نەدە ھەل قىلىغلىق. چۈنكى توختىماي ئىچكى ئىشلار بىلەن مىنىستىر بولغاندىن كېيىن، سىلەر دېگەندەك شۇلار بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. بۇ يەردە تام تەرس. بۇ يەردە توختىماي تاشقى ئىشلار بىلەن كۆرۈشىمىز، ئەمما ئىچكى مەسىلىلەر ھەل بولمايۋاتىدۇ. بولۇپمۇ ئىقامەت، ئەسلى بۇ يەردە تام تەرس. شۇنىڭغا بىر بالانس، بىر ھېلىقى تەڭپۇڭلۇق يوقچۇ، بەك قىزىق. ئۇنداق ئايەر قالامغا مېيى كەلسە، مېيى قالام دېگەن. ئاجايىپ قىزىق. نەيسە، كونىمىزنى بىراز دېيىشتۈرەيلى، نەق ما كونىغا دەيلى. يېقىندىن ياقى بىز كۆرۈۋاتىمىز، بەزى قېرىنداشلىرىمىز خەۋەرلەردە چىقتى. ئىشتە تۇتۇلۇپ، ۋاي بۇنى خىتايغا قايتۇرۇۋەتمەكچى، ئۇ بۇ، ئۆيلىرىنى بېسىپ ساقچىلار. بۇ ھەقتە، دېمەك، بىر ئىچكى سىياسەتتە بىر ئۆزگىرىشلەر بولۇۋاتامدۇ يا بۇ يېتىرىنچە كۆرۈشەلمەيۋاتامدۇق تېخى؟ بۇنىڭ سەۋەبى بارمۇ ياكى بولمىسا بىر؟ تەبىئىيكى بار. مەن مانا نېمە قىلىپ تۇرۇپ ئۆتسەم، بۇ يەردە بىزنىڭ قېرىنداشلىرىمىزمۇ قانداق شەكىلدە مەن بۇنى چۈشەندۈرۈشۈمنى بىلەلمەيۋاتىمەن. شۇنداق، بۇ، مەن مۇنداق دەپ بېرەي. بۇنىڭ بىر نەچچە خىل ئامىلى بار. ياق. بۇ تۇتۇشتىكى مەسىلىچۇ. بۇ بىر نەچچە خىل ئامىللار بار. بۇ ئامىللارنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بىرىنچىدىن، شىكايەت ئۈزەرىنە دەيدۇ تۈركچىدە. شىكايەت، بىرسى شىكايەت قىلدى. كىم شىكايەت قىلدى؟ كىم شىكايەت قىلدى؟ كىم شىكايەت قىلدى؟ بۇنى بىلىشىمىز كېرەكچۇ. مەسىلەن، ئەگەر شىكايەت قىلدى. ھە، ماندا بىر مەسىلە بار. ماندا بىر، شۇنداق دەي. خىتاي تۈركىيەگە بەزى لىستىلەرنى يوللاغلىق. ما ئىنسانلار، بۇ ھەممە ئادەم بىلىدىغان بىر نەرسە. بىزگە قايتۇرۇپ بەر دەپ. تۈركىيە بۇنى قايتۇرماغلىق. ئەمما بەزەندە ھېلىقى تۇتۇپ، ھېلىقى تۇتىدۇ، قويۇپ بېرىدۇ. ھېلىقى كۆز نېمە قىلما، قارا، بىز تۇتتۇق دەپ، ئەمما بىز بۇنى قايتۇرالمايمىز دەپ. قانۇن ئاساسەن تەكشۈردۇق، ھېچقانداق شۇ قويۇپ بەردۇق. بۇ دۆلەتنىڭكى بەزى نېمىسى، ھېلىقى، بۇنى بىنەۋى توغرا چۈشىنىدىغان بولىدىغان بىر تەرىپى بار بۇنىڭكىچۇ. دېمەك، بۇلار كىملەر دېگەن ۋاقىتتا، ھېلىقى، تەبىئىيكى، بۇ ھېلىقى خىتاي بىر دۆلەتنى تۇرۇپ، مانى ماڭا قايتۇرۇپ بەر دېگەن شەكىلدە بولغان بولسا، بۇ ئادەم بوش ئادەم ئەمەس. خىتايغا نىسبەتەن تەھدىت ھاسىل قىلىدىغان ئادەم. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ ئۇنى ئاپىرىپ، مەسىلەن، بىر دۆلەت، مەسىلەنگە تۇتۇپ، بەلكى 1 ئاي، 2 ئاي، 3 ئاي، سىرت ئېلى ئۆزىنىڭكى خىتايلار بىلەن ھەم مۇناسىۋىتىنى بۇزۇپ قويماس. چۈنكى خىتاي بىلەن تۈركىيەنىڭ ئوتتۇرىسىدا بىر ئەدلىي ياردەملەشمە دېگەن بىر نېمىلەر بارچۇ ئەمدى ھېلىقى. ھېلىقى قانۇن جەھەتتىن ياردەملەشمە بىر-بىرسىدە. شۇڭلاشقا ھېلىقى تۇتۇپ تۇرۇپ، قارا، بىز مانا تۇتتۇق، ئەمما تەكشۈردۇق، بۇنى بىزنىڭ دۆلەتكە نىسبەتەن ھېچقانداق تەھدىت يوق. بىز شۇڭلاشقا نېمە قىلىپ بەرمەيمىز دېگەن نېمىسى بار. ئۇ ئەمما مەن دېگەندەك مۇھىم ئىنسانلار. بۇ ئايرى، مەسىلەنكى، بۇنىڭدا، ئۇ سېنىڭ دېگەن ئۇ بىر كاتېگورىيە، يەنى. ئۇ بىر كاتېگورىيە، ئەمما ھېلىقى مەنچە سانى جىق ئەمەس. 20 ئادەم بار يا يوق. چۈشەندىڭ؟ تامام. ئىككىنچىسى، بۇ شىكايەت. بۇ شىكايەت كىمدىن قىلىدۇ دېگەندە، مانا، ياخشى كۆرمىدى، كۆزىگە نېمە قىلمىدى، بۇ بارغۇ ھېلىقى ھەسەتخورلۇق، ئۇ بار ئىنسانلارنىڭ ئارىسىدىكى، ناچار ئىنسانلارنىڭ، ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ بار، باشقا مىللەتنىڭ ئىچىدىمۇ بار. ناچار ئىنسانلارنىڭكى، بۇ ئولتۇرۇپ تېلېفون قىلىپ قويدۇم، پالانچى مۇنداق، مۇنداق، مۇنداق دېگەنتى. دېگەن بىر ئەھۋال بارچۇ. بۇ شىكايەت، بۇ شۇڭلاشقا تۇتۇپ تەكشۈرۈپ قارىسا، چۈنكى تۈركىيەدە بولۇپمۇ كېيىن نېمىدىن كېيىن، بولۇپ داربەدىن كېيىن، ھېلىقى شىكايەت ئۈستىگە تۇتۇلغان نۇرغۇن ئادەم بارچۇ. چۈنكى ھېلىقى ئوھال بولغانلىقى ئۈچۈن، ھېلىقى ئۇلارنىڭ ئۈستى ھال بولغانلىقى ئۈچۈن، ئۇلارنىڭ ئۈستى ھال دېگەن گەپ ھېلىقى ھازىرمۇ ئۇلارنىڭ ئۈستى ھال؟ ياق، ھازىر قالتى، نورمالنىڭ ئۈستى بولغان، ئاشۇ ۋاقىتتا بەتەرەك جىقتى. يەنە بىر شىكايەت ئۈزەرىندە، شىكايەت قىلغانلىقى ئۈچۈن بولىدىغان. بۇ بىر ئىككىنچى بىر ئامىل. ئۈچىنچى ئامىل، بىزنىڭ قېرىنداشلىرىمىز، مەسىلەنگە، ھېلىقى تېلېفونلاردا پاراڭلاشقان، بۇ تېلېفون ئاڭلىنىدۇچۇ. يا. بۇ تېلېفون ئولتۇرۇپ، كۈن ئولتۇرۇپ، ئەتىگەندىن كەچكىچە بۇ ئادەم سىزنىڭ تېلېفونىڭىزنى ئاڭلىمايدۇ. بۇ كود بار، كودتا بەزى خاساس گەپلەر بارچۇ. خىتايلار مىنگەن خۇاتى دەيدۇ بۇنچە، مىنگەنسى دەيدۇ. ھېلىقى سېنسىتىۋ ۋورد بارغۇ ئىنگلىزچىدىكى. شۇنىڭغا ئوخشاش خاساس گەپلەر بار. بىزنىڭكىلەر ئولتۇرۇۋېلىپ، باش ئولتۇرۇپ سېنىڭ بىلەن مەن چاي ئىچىپ پاراڭلاشقاندەك تېلېفوندا ئولتۇرۇپ بۇ گەپنى قىلىشىدۇ. مەن ئۇيغۇرچە گەپ قىلدىم، بۇلار چۈشەنمەيدۇ. ئۇنداق ئەمەس، بۇ سىزنىڭ ئۇيغۇرچە گېپىڭىز پۈتۈن دۆلەت چۈشىنىدۇ ھازىر. شۇڭلاش ئا گەپ، مەيلى ۋاتساپتا بولسۇن، مەن نورمال ئا گەپ، ھېلىقى خاتا گەپلەر سەۋەبىدىن تۇتۇلۇۋاتقانلار بار. تۆتىنچىدىن، ۋاي، ھېلىقى پالانچى، پىستانچى، ھېلىقى بەزى يەرلەر بىلەن، ۋاي، ئىشتە مېنىڭ قوشنامنىڭ بالىسى، ۋاي، مېنىڭ ئانداتتى، مانداتتى دەپ، ھېلىقى گەپ ئۇچۇر يوللاپ قويىدۇ. ئۇ يەردىكى، بەلكىم ئۇ كىشى تاكىپ ئاستىدا. دۆلەت ئىستىخبارات تەرىپىدىن تاكىپ قىلىۋاتقان بىرسى بىلەن ۋە باشقا يەردە سەن ئولتۇراپ ئۇنىڭغا ئۇچۇر يوللاپ قويدۇڭ. بۇ سەۋەبتىن سېنى تۇتىدۇ. سوراشقا بولىدۇ. بۇ بىر. ئۇنىڭ كەينىدىن رەسمىي مۇناسىۋىتى بار. يىللاردىن بېرى تاكىپ قىلىۋاتقان ئىنسانلارمۇ بار. يىللاردىن بېرى تاكىپ قىلىۋاتقانچۇ دۆلەتنىڭكى لىستىنىڭ ئىچىدە، ھېلىقى دۆلەت لىستىگە چۈشكەن ئادەمنى تۇتمايدۇ. ئۇ يىپنى ئۇزۇن قويۇپ بېرىدۇ، يەنە نېمىلەر چىقىدۇ دەپچۇ. بۇ پۈتۈن دۆلەتلەرنىڭكى بۇ نېمىسى ئوخشاش، بۇ خىل ئىشلەش نېمىسى. ئادەملەرمۇ بار. يەنە بىرسىنى دەپ بېرەي مەن خەتەرلىكى. خىتاينىڭ جاسۇسلىرى. خىتاينىڭ جاسۇسلىرى بولغان بولسا، خىتاينىڭ جاسۇسلىرىنى دۆلەت تۇتىدۇ. بەزى ھېلىقى تۈركىيە، مەسىلەن، ھەر بىر دۆلەتلەردە باشقا دۆلەتلەرنىڭكى ھېلىقى ئىستىخبارات ئەلىمانلىرى بولىدۇ. مەسىلەن، بەزى ئىستىخبارات ئەلىمانلىرى بار. مەسىلەن، ما دۆلەتنى تۇتمايدۇ، بىلىپ تۇرۇپ. چۈنكى ما دۆلەتنىڭمۇ يەنە بىر دۆلەتتە ئىستىخبارات ئەلىمانلىرى بولغانلىقى ئۈچۈن تۇتمايدۇ. چۈنكى مەن بۇنى تۇتسام، ئامۇ مېنىڭكىنى تۇتىدۇ دېگەندەك بار. يەنى بەزى چۈشەندىڭ، ئەمما يەنە بەزىلىرى بار، بۇيرۇق چۈشۈرۈلىدۇ، تۇت دەيدۇ، تۇتىدۇ. بىز بىرسىنى ئەكەلسە تامام. سوتسىيال مېدىيانىڭ نېمىسى بىلەن نۇرغۇن ئادەملەرنى چىقىرىۋالدۇق. چىقىرىۋالدۇق گەرچەكتىن، سوتسىيال مېدىيانىڭكى ھەتتا، مەن شۇنى دەپ تۇراي، مەن ھەتتا تۇنجى قېتىم سوتسىيال مېدىيادىن پايدىلىنىپ تۇتۇپ كەتكەن ئادەمنى چىقارغان، مەسىلەن، بىز. ئائىلەمنى قەيەردە ھەرىكىتىدىكى قېرىنداشلار، بىز بىر قېرىندىشىمىزنى تۇتۇپ كەتكەن ۋاقىتتا، بىز سوتسىيال مېدىياغا نېمە قىلىپ، سوتسىيال مېدىيالار ئۇنىڭ كەينىدىن مىللەت ۋەكىللىرى مەجلىستە نەچچە قېتىم سۆزلىتىپ، ئۇنىڭ كەينىدىن ھەممە يەر تارقىلىپ، ئاشۇنداق بولغانتى قېرىندىشىمىزغا، ئىسمىنى بەرمەيمەن بۇ يەردە. شۇنىڭغا ئوخشاش، ئۇنىڭدىن كېيىن بۇ سوتسىيال مېدىيالارنىڭ كۈچىنى كۆردۇق. تەبىئىي، بۇ چىقىرىدۇ تەپكە، چۈنكى تۈركىيەدە بىر ھاسساس بىر مەسىلە ۋە خەلق ئارىسىدا ھاسساس، خەلقئارادا بىر ھاسساس بىر مەسىلە. ئەمما لېكىن بەزەندە بىلىپ بىلمەي، بەزەندە بىلىپ بىلمەي بىز تۈركىيەنىڭكى جاسۇسلارنى قويۇپ بېرىشكە مەجبۇر بولۇپ قالىمىز جۇمۇ. چۈنكى تۈركىيە ما جاسۇسنى تۇتتى. ماندا بىر نەرسە بارچۇ، بۇ جاسۇس، تۈركىيە بۇنى تۇتتى. بۇ جاسۇس بەلكىم يوق، بۇ بىزنىڭ ئۈچۈن زىيانلىق بولغان ئادەم. بىز ئۇنى سوتسىيال مېدىياغا بىر چىقىرىۋېتىپلا خىتاينىڭ جاسۇسىنىڭ تۈركىيە تەرىپىدىن تۇتۇلۇپ كېتىلىۋاتقىنىنى بىز ئاشكارىلاپ قويۇۋاتقان يېرىمىز بار. شۇنىڭ بىلەن خىتاي بېسىم قويىدۇ. ئۇنىڭ كەينىدە سوتسىيال مېدىيا ئەمەس، بەلكى خىتاينىڭ بېسىمى بىلەن قويۇپ بېرىۋاتقان ئۇيغۇرلار. بىز قارىساق، ۋاي، بىز سوتسىيال، ئۇنداق ئەمەس. چۈشەندىڭمۇ گەپنى؟ كارىيالدىڭمۇ؟ تۈركىيە مەسىلەن، نېمە قىلدى؟ بەزى ئۇيغۇر، بۇ خىتاي ئۈچۈن ئىشلەيدىغان جاسۇس. شۇنىڭ بىلەن ۋاققىنە بۇنى تۇتتى. بىز دېدۇق، ۋاي، پۇستانچىنى تۇتتى دەپ ۋارقىرايمىز. سوتسىيال مېدىيا، ئەمەلىيەتتە بۇ نېمە قىلىنغان بىر ئوپېراتسىيە، يەنى بىر مەخپىي شەكىلدە ئېلىپ بېرىۋاتقان. بىز شۇنىڭ بىلەن بۇنى ۋارقىنىلا دەيمىز، ئۇ خىتاي بىلمەيدۇ، شاپپىنى خىتايمۇ بىلىپ قالدى. شۇڭا خىتاي دەيدۇكى، مېنىڭ ئادەملىرىمنى قويۇپ بەر دەيدۇ. بۇ يەردە بىر نېمە، بىر كىرىز كەپ چىقىدۇ. شۇنىڭ بىلەن تۈركىيە بۇنى قويۇپ بېرىدۇ، بىز دەيمىزكى، بىز سوتسىيال مېدىيادىن چىقىپ قويغۇزۇۋەتتۇق. ئۇنداق ئەمەس. بەلكىم خىتاينىڭ بېسىمى بىلەن قويۇپ بەردى. ھېچنېمىنى بىلمەيمىزچۇ. بىز ھازىر ئۇيغۇرنى ئەكىرە كەتسىلا نېمە قىلىپ، تەبىئىي بۇنىڭكى ئاراش، ھېلىقى نېمە قىلسا، بەزى يەرلەردە بىزنىڭ قېرىنداشلىرىمىز بىر، بىز يېقىندا بولغان بىر مەسىلىنى دەپ بېرەي، يېقىندا بولغان بىر مەسىلىدە. بۇ قېرىندىشىمىز ساختا بەلگە ئىشلەتكەن. بىر ئىشتا تۈركىيەدە ساختا بەلگە ئىشلىتىش قانۇن خىلاپلىقچۇ، بەلگىدە ساختىچىلىك. بۇندىن بۇرۇن بۇ ھەممە يەردە قانۇن خىلاپ دەپ خىلاپ دەپ، ھە. بۇ تۇتۇلىدۇ. بۇ تۇتۇلغاندىن كېيىن كۆز ئالتىپ قارىسا، ئۇ ھېلىقى بەزى بىر مازىرىتى بار، بىر نېمە ئۈچۈن ئىشلەتكەنلىكى. مەسىلەن، قانداق دېسەك، ئاتىيورۇم، كونسۇلخانىدىن قەغەز ئالالمايدۇ. يا، مەسىلەن، كونسۇلخانىدىن قەغەز ئالالمايدۇ. مەسىلەن، بىر دوغۇم بەلگىسىنى بېرەلمەيدىغان، ھېلىقى تۇغۇلۇش ئىسپاتىنى ئاپىرىپ بېرەلمەيدىغىنىمىز ھەممە ئادەم بىلىدۇ. شۇنداق ئەمەسمۇ؟ ياكى ھېلىقى توي قىلىش، ياكى بېكارلىق قەغىزى دەيمىز. ھېلىقى بېكارلىق، ھېلىقى بويتاقلىق قەغىزىنى ئاپىرىپ بېرەلمەيدىغان. يا بىرسىنىڭكى، بىز ئۇنى بىلمىسە، ئاجرىشىش، تۈركىيە دۆلىتى بىلەمدۇ بىلمەمدۇ بۇنى؟ بىلىدۇ. بەزى نەرسىلەرگە ۋاي ماندا دېگەنتى دەپ بىر چىرايلىق دىلەكچە يازسىلا بولىدۇچۇ. ماندا، ماندا سەۋەب تۈپەيلىدىن مەن تۈركىيە ۋەتەنداشلىقىمغا مەن 2019 باشۋۇرغان ۋاقتىمدا مەن ھېلىقى نېمە ئىستىسنائىدىن ئالمىدىم. مەن گېنەلدىن ئالدىمچۇ. ھېلىقى تۈركىيەنىڭ 5 يىللىق تۇرۇش، ئۇ بۇ قانۇن ئالغان ۋاقتىمدا بەزى ئەۋراقلارنى ئىستىگەن. ئىستىگەن ۋاقىتتا مەن چىرايلىق دىلەكچە يازدىم. ما، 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 ما سەۋەبلەر تۈپەيلىدىن مەن بۇنى، مەسىلەن، دوم بەلگىسىنى يوللا دېدى، ئۇنى بۇنى يوللا دېگەندە، مەن ئەكېلەلمەيمەن. شۇڭلاشقا مانا دىلەكچىنى يازدىم دەپ نېمە قىلدىم. بۇنى gereğinin yapılmasını arz ederim دەپ تۇرۇپ نېمە قىلغانتىم. قوبۇل قىلدى. ھەممە ئادەم بىلىدۇ، تۈركىيە دەۋلىتى بۇنى بىلىدۇ. كېيىن ھەتتا بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك گەنەلگىمۇ چۈشۈرۈلدىچۇ. توغرا. ئۇيغۇرلارنىڭكى ماندا ماندا نەرسىلەرنى ئەكەلمەڭ دەپ دەۋلەتتىن، ئىچكى ئىشلاردىن چۈشەرگەن نېمە بار. ئۇنىڭغا ئاشۇنداق تۇرۇقلۇق ھەممە ئادەم بىلگۈلۈك نېمە ئىش قىلدى بىزنىڭكىلەر؟ ۋاي، مانا نېمە قىپتىكەن دەپ ئۆزى بېرىپ باقماي، دىلەكچە يازماي بېرىپ، ئاتايىتىن يالغاندىن بىرنى ياسىتىدۇ. سەن ئۇ يالغاندا ئەكەلگەننى بىلمەمدۇ دەۋلەت؟ بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇنى تۇتىدۇ ئەمدى. بەزىلىرى تامام دەيدۇ، مۇنداق بىر ئېتىۋالىدۇ. بەزىلىرى ئەمما تۇتىدۇ. گىجىكنى ئالدىغا كەلسەڭ تۇتىدۇ. تۇتقاندىن كېيىن بۇ دېلو تۇرغۇزۇلىدۇ. كېيىن شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى ئەدلىي كونترول شەكلىدە دەيدۇ. ئەدلىي كونترول شەكلى دېگەن گەپ تۇتۇلمايدۇ، ئەمما سېنى كونترول قىلىپ تۇرغان شەكىلدە قويۇپ بېرىدۇچۇ. سەن ئۆيۈڭدە بولسا، ئۆيگە بۇ يەرگە بارالايسەن، ئەمما ئايدا بىر قېتىم ئىمزا ئاتىسەن. بىر قېرىندىشىمىز ئايدا بىر قېتىم ئىمزاغىمۇ بارمىغان. 6 ئاي بويىچە ئايدا ئىمزا بەرمىگەندىن كېيىن بۇ نەدە بۇ جىنايەت، جىنايى گۇمانلىنىدۇ. شۇنىڭ بىلەن بېرىپ تۇتىدۇ. ماندا ئەھۋاللارمۇ بارچۇ. بىز ئۇيغۇرلارنى نېمە قىلدى دەيمىز، توغرا. بۇنىمۇ قىلىشىمىز كېرەك. ئەمما بىر سۈرۈشتىمۇ قىلىشىمىز كېرەك، مەنچە. چۈنكى بەزەندە بىز ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرىمىز دەيمىز، بەلكى خىتاينىڭ ئادىمىنى قۇتۇلدۇرۇپ قالغان بولۇشىمىز. بىز بىلمەيمىز كىمنىڭ نېمە ئىكەنلىكىنى. بىز بىلمەيمىز. ئەمما نۇرغۇن گۇناھسىز تۇتۇلۇپ كەتكەن ئۇيغۇرلار بار. بۇلارنىمۇ نېمە قىلدۇق بىر شەكىلدە، باشقىلار يول ماڭىپ شەكىلدە قۇتۇلدۇرغان بولدى، سوتسىيال مېدىيانىڭ كۈچى بىلەن قۇتۇلغان بولدى. بۇ خىل ئىنسانلارمۇ بار. يەنى بىز بىلمەيمىز. ۋە تېلېفوندا پاراڭلىشىپ تاقىلىپ قالغانلارمۇ بار. شۇڭلاشقا بۇ خىل ئوخشىمىغان ئامىللار، شۇڭلاشقا مەن بۇنىڭغا ماندا چوقۇم ماندا قىلايلى دەپ بىر نېمە دېيەلمەيمەن گەپنىڭ ئېنىقىچۇ. چوقۇم، ۋاي بىز ساقلاپ تۇرايلى دېسەك، گۇناھسىز قېرىنداشلىرىمىز، نۇرغۇن گۇناھسىز قېرىنداش تۇتۇلدى، چىقتى، ئاينى. ئۇلارغا ھەقسىزلىق بولۇپ قالىدۇ. ساقلاپ تۇرماي نېمە قىلاي دېسەك، بەلكىم خىتاينىڭ ئادەمنى قويۇپ بەرگۈزگەن بولۇشىمىز مۇمكىنچۇ. مۇشۇنداق ئەھۋال، شۇڭلاشقا ساكىنە بولۇشىمىز ۋە بەزى نەرسىلەرنى ئەتراپلىق ئۇرۇشىمىز، ھاياجانغا كەلمەسلىكىمىز كېرەك دەپ ئويلايمەن. مانا بۇ ئوخشىمىغان ئامىللار. بەلكىم بىلمەيمەن، چۈشىنىشلىك بولدىمۇ بولمىدى. چۈشىنىشلىك بولدى. ئۇنداقتا مۇنداق گەپ پەيدا بولدى. مەسىلەن، ئامېرىكىدىمۇ خىتاينىڭ شپىيونلىرى تۇتۇلدى. بىز بۇنىڭ خىتاينىڭ شپىيونلىرى نەدە بىلىمىز؟ چۈنكى خەۋەردە شۇنداق چىقاردى. پالانى خىتايلار مۇندا، مۇندا پالانى نېمىدە ئىشلەيدىكەن، بۇلار خىتاينىڭ ئىستىخبارىتىكەن، بۇلار شپىيونكەن دەپ ئوچۇق ئاشكارا دەۋەتتىچۇ مېدىياغا. نېمە ئۈچۈن تۈركىيەدە بۇ ئوخشاش پائالىيەتنى يۈرگۈزمەيدۇ؟ مانى تۇتتۇق، بۇ شپىيون دەپ ھېلىقى ئېلان قىلىۋەتمەيدۇ. ئامېرىكىدا ئېلان قىلدى، مەسىلەن. بۇ ماندا. بۇ مانداچۇ. ئامېرىكىدا، مەسىلەن، خىتاينىڭ شپىيونلىرى تۇتۇلغان بولسا، خىتاينىڭ پۈتۈن شپىيونلىرى تۇتۇلدىمۇ ئامېرىكىدا؟ ياق. ئۈچ-تۆتى تۇتۇلدى. بىر نەچچىسى تۇتۇلغان بولدى. ئۇنىڭغا قارشى خىتايمۇ ئەيەردە تۇتۇۋاتقانلار بولدى، چۈشەندىڭمۇ؟ يەنى بۇ ھېلىقى دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى بىر ئىستىخبارىي بىر مەسىلىلەرچۇ. بەزىلەرنى ئوچۇق ئاشكارا، بەلكىم بەزەن بىلدۈرمەي تۇتقانلارمۇ بار. بىلىپ تۇرۇپ قويۇپ تۇتمىغانلارمۇ بارچۇ. ئوخشىمايدۇ بۇلارنىڭكى ئىشنىڭ دەرىجىسىگە قارىتا، ئاشۇ كونۇمىغا قارىتا، مۇشۇنداق ئېلىپ بېرىلىدىغان ئىشچۇ. بۇ ئىستىخبارات مۇنداق يۈزەكىلا دەپ بېرەلەيدىغان ئىش ئەمەس. تۈركىيەدىمۇ نۇرغۇن خىتاينىڭ شپىيونلىرى بار. بىلىدىغانلىرىم بار دۆلەتنىڭ، تۇتمايۋاتىدۇ. چۈنكى دۆلەتنىڭكى، بۇ دۆلەتنىڭمۇ باشقا دۆلەتلىرىدە بار. ئۇ دۆلەتمۇ بىلىدۇ، ئۇلارنىڭكى نېمىكى تۇتمايدۇ. ئامال يوق بۇنىڭغا. ھېلىقى دۆلەتلەرنىڭ ئوتتۇرىسىدىكى بۇ مۇناسىۋەتچۇ، ئۇنى ھېلىقى ھازىر ماندا ئوتتۇرا، ئەمما لېكىن بەزى شەكىلدە مۇنداق تۇتىدۇ. بۇ تۇتىدىغان ئىشلار بولىدۇ. بۇ ھېلىقى دۆلەتنىڭ ئىستىخبارىي شەكىلدە بولاۋاتقان نەرسە. مەسىلەن، ئامېرىكا خىتاينى تۇتقان بولسا، ئۇنىڭغا قارشى خىتايمۇ ئامېرىكىنىڭ نېمىلىرىنى تۇتتى. ئېسىڭدە بولسا. سەن تۇتقان بولساڭ، مەنمۇ تۇتىمەن دېدى. بىز بىلىدىغان ئىشلار مۇشۇنچىلىك، بىلمەيدىغان تاغدەك ئىشلار بار-دە، پەردە ئارقىسىدا. ھە، ئۇنداقتا، very interesting. بۇ ئىشنى قانداق ھەل قىلغىلى بولىدۇ، مەنمۇ بىلەلمىدىم. ئۇنداقتا بۇ سائەتتىن كېيىن ئەمدى شۈبھە چۈشتى-دە. بۇ ئەمدى نېمە ئۈچۈن تۇتقاندۇ دەپلا ھېلىقى. يا، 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 يا. ئۇ ھېلىقى ئۇنداق ئەمەس. مەن دېدىمغۇ، مەسىلەن، بىز قانداق تۇتۇلغان بىر مۇشۇ ئىشلارمۇ بارچۇ، مەسىلەن، ماۋۇ ئەۋراقتا بۇ نۇرغۇن ئامىللار. نۇرغۇن ئامىللارنىڭ ئىچىدە ھەممىسى بار. ھەممىسى بارچۇ. ئەمدى كىم ئۇنداق، كىم مېنىڭ پەقەتلا دەيدىغىنىم، دىققەتلىك بولۇشىمىز، سەگەك بولۇشىمىز، نېمە قىلىشىمىز كېرەك. ھېلىقى ساكىن بولۇپ تۇرۇپ، ھاياجان بىلەن ئەمەس. مەسىلەنكى، تۇتۇلغان قېرىنداشلىرىمىزنىڭكى كېيىنكى مەزگىلدە تۇتۇلغان، مەسىلەنكى، نېمە قىلغان، چۈنكى ئۆيدىكىلىرى مېنىڭ بىلەن ئالاقە قىلغان بولدى. مەن ھەتتا بىرسىنىڭكى، بىر، ھەتتا ئىككى دوستۇم، ئادۋوكات دوستۇم ئۈچەيلەن بېرىپ نېمە قىلدۇق، كىرىپ بەزى نېمىلەرنى ئالغان بولدۇق. ئۇ خىل كېيىن، ئۇنى كېيىن زاتەن كېيىن قويۇپ بەردى. بىر نېمىدىن قويۇپ، بۇلارنىڭكى نېمە سەۋەبتىن ئىكەنلىكىنىمۇ 100% بىلمەيمەن گەپنىڭ ئېنىقى. چۈنكى بەزى نۇرغۇن ئەۋراقلار گىزلى، ئەمما بىلمەي، يەنى بىر قېرىندىشىمىز ئابايتى مەن دېگەندەك، نېلىقى، ۋاقتىدا ئىمزا ئاتالمىغان، ئۆزىمۇ بىلمەپتىكەن. ئاشۇنداق ئەھۋاللار بار. يەنى ھەتتا شىكايەت ئۈزەرىندە تۇتۇلغان قېرىنداشلىرىمىزمۇ بار. بۇ كىمنىڭ، يا، لېكىن شۇڭلاشقا ھېلىقى نۇرغۇن نەرسە، مەسىلەن، بەزى ئاشۇ چوڭلار بىلەن ئالاقىلىشىۋاتىمەن. ئەقىللىقچە بەزى چوڭلار بىلەن ئالاقىلىشىپ، بەزى ئادۋوكاتلار بىلەن ئالاقىلىشىپ، ھەرىكەت قىلغان، پەقەت بولمىغان ۋاقىتتا، پەقەت بولمىغان ۋاقىتتا ئۇنىڭ كەينىدىن سوتسىيال مېدىيانىڭ كۈچىنى ئىشلەتكەن ۋاقتىمىز بار. مەسىلەن، مەن ھېلىقى بىر دوستىمىزنى ئەكىرىپ كەتكەن ۋاقىتتا، ئەڭ دەسلەپتە بىز ئادۋوكات بىلەن ئالاقىلەشتۇق. ئادۋوكاتلار كېرەكلىك ئىشلەرنى قىلدى. قارىساق بولمايدۇ. قارىساق بولمايۋاتقان، سەل سوزۇلۇپ كېتىپ قالغان. شۇنىڭ بىلەن بىز سوتسىيال مېدىيانىڭ كۈچىنى ئىشلەتتۇق. بۇنىڭ بىر پروسېدۇرا بولىدۇچۇ. بۇ بولمىغان ۋاقىتتا ئۇنىڭ كەينىدىن سوتسىيال مېدىيالارنىڭ كۈچىنى ئىشلەتتۇق. ئۇنىڭ كەينىدىن قېرىنداشلىرىمىزغا بۇ يەردە دەيدىغان گېپىم شۇ. تېلېفوندا سۆز قىلغان ۋاقىتتا دىققەت قىلايلى. بەزى گەپلەرنى ئۇنداق ھېلىقى، خۇددى ھېلىقى ئولتۇرۇپقىنا چايخانىدا چاي ئىچىپ ئولتۇرۇپ ئىشلەتكەن سۆزلەر تېلېفوندا بولمايدۇ. يا. ۋاي، ئانداق قىلىۋېتىش كېرەك بۇ خەقنى، مۇنداق قىلىۋېتىش كېرەك بۇ خەقنى. تېلېفون ئۇ گەپلەر بولمايدۇ. ئۇ دىققەت قىلىش كېرەك. ھەممە يەردە بارچۇ بۇ. ئامېرىكىدىمۇ شۇنداق، غەرب دۆلەتلىرىدىمۇ شۇنداق. چۈنكى نېمىگە ئىلىنىپ قالىدۇ؟ تاكى چۈشۈپ قالىدۇ. بىر قېتىم دېگەن توختىغىنە دەيدۇ. ئىككى قېتىم، ئۈچىنچى قېتىم بولغاندا تۇتۇپ، «ھەي، سەن نېمە ئىش قىلىۋاتىسەن؟» دەپ سورايدۇ. بىكاردىن بىكارغا ھېلىقى بىر يەر بىلەن بىر يەرگە ھېلىقى ئەمەس بىر ئىشلار بىلەن بۇ قېتىم نۇرغۇن قېرىنداشلىرىمىز مۇشۇ شەكىلدە كىرىپ چىققان قېرىنداشلىرىمىز جىق. جىق مۇشۇ شەكىلدىچۇ. تېلېفونغا تاقىلىپ قالغان ئەھۋاللارمۇ بار. ئۇنىڭ كەينىدىن پالانچى پۇستانچى يەرلەر بىلەن ھېلىقى بىلىپلا بۇرۇنقى ئاغىنەمتى ياكى بۇرۇن قوشنامتى ياكى ماندا يەر دەپ ھېلىقى بىر تېلېفون قىلىپ قالىدىغان ئىشلار بولىدۇ. ئۇنىڭ كەينىدىن تاقىلىپ قالىدۇ. بۇ خىل ئەھۋاللار بار. يەنى بىز بۇنى بىز بىلمەيمىز. بىز بىلمىگەندىن كېيىن بىز ساكىنچە ھەرىكەت قىلىشىمىز كېرەكچۇ. ئەڭ ئاۋۋال نېمە قىلىپ، سەنگە كېرەكلىك يەر بىلەن كۆرۈشۈپ، بىر بىلگە ئېلىپ، ئۇنىڭ كەينىدىن نېمە قىلسا بولىدۇ. مەن مۇشۇنداق، چۈنكى بۇ ناھايىتى ھېلىقى ھاسساس بىر مەسىلە بۇ. ھېلىقى بۇنى قانداق بىر مېڭىشمۇ بىر گەپ بۇ گەپنىڭ ئېنىقىچۇ. يا ھېلىقى ياپسام شامۇ، كۆمسەم شامۇ دېگەندەك ھېلىقى تۈركلەردە بىر گەپ بار، ئىككى ئۇچى بوكلۇ دەينەك دېگەن بىر گەپ بارچۇ. ئاشۇنداق بىر گەپ ئەمدىچۇ بۇ ھېلىقى. ھەتتا بۇ يەردە، مەسىلەن، ئىسىم مەسىلىسىمۇ بارچۇ. مەسىلەن، سىز تونۇيدىغان بىرسى تۇتۇلۇپ قالسا، كېيىن ئۆزىڭىز ئىزدەيمەن دېسىڭىزمۇ، ئىسمى دېسىڭىز، ئەسلى ئۇ ئادەمنىڭ ئىسمىنى ھېچكىم بىلمەيدۇچۇ. چۈنكى ئۇ ئادەم ئۆزى ئىسمىنى ئوچۇق دېمىگەندىن كېيىن، بۇمۇ بىر مەسىلە. شۇنىڭغا ھەتتا ئىشەنچلىك بىر نەچچە كىشىگە ئۆزىڭىزنىڭ ھېلىقى ھەقىقىي ئىسمىنى ھېلىقى بىر دېيىشكىمۇ پايدا بولىدىكەن. بولمىسا سىستېمىدا ئىزدىگەن چاغدا ئىسمىڭىز چىقماي قالىدىغان ئىشلارمۇ بولۇپ قالىدىكەن. ماجاۋلام يەردە يوقاپ كەتتى. قېنى قايتا چىقىپ قالارمۇ؟ جەۋلان. ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ ھە، كېلىۋاتىدۇ. توك چاتامسە، قانداق تېلېفوننى سەل؟ يا، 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 تېلېفونۇم توكتا. ھە، ئوكەي، تامام، گۈزەل. ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ ھە، كېلىۋاتىدۇ، ھە. ھە، ھە. ھە، ئەمما شۇڭا باي دېگىنىم ماشۇ ئىسىم مەسىلىسى بار دەيمەن. بەزى قېرىنداشلار ئەمدى قورقۇپ، بىر ئۆزىنىڭ ئىسمىنى ئىشلەتمەيدۇ. مۇنداق مەسىلىلەرمۇ بار-دە. شۇنىڭغا كېيىن يېقىنىڭىزدا بىرسى، ۋاي، پالانچىنى تۇتۇپ كەتتى دېسە، ساقچىخانىغا بارسا، كىم تۇتۇپ كەتتى دېسە، ئىسمى دېگەن چاغدا سىستېما تاپالمىغانمۇ ئەھۋاللارمۇ بار، مەسىلەن. مەسىلەن، يېقىننىڭ ياقى رەسىمنى تارتىپ قويۇڭلار دەيمىز، لېكىن ئۇ ئادەمنىڭ ئىسمىنى تاپالمىغاندىن كېيىن، بۇ ئادەم نەدە تۇتۇۋاتىدۇ، بۇنىڭ داۋاسىنى قانداق قىلىدىغان گەپ، بۇمۇ بىر مەسىلە بولۇپ قالدى-دە. ئەمدى بۇ تۈركىيەدە قېرىنداشلىرىمىزدا ۋە باشقا دۆلەتلەردە بارمۇ بىلمەيمەن. تۈركىيەدە قېرىنداشلىرىمىزدا بۇ ئومۇملىشىپ قالغان بىر ئەھۋال ئىكەن بۇ. ھېلىقى ئوخشىمىغان ئىسىملارنى قوللىنىپ، مەنچە، ئۆزىنىڭكى نېمىسى ئۈچۈن توغرا بىر نەرسە ئەمەس، بۇ ھەممە ئادەملەرنىڭ ئۆزىنىڭ تاللىشى ئەمدى. شۇ ھەممە ئادەمنىڭ ئۆزىنىڭ تاللىشى. ئەمما بەزى مۇشۇنداق ئەھۋاللاردا بىر زورلۇقلار كەپ چىقىدىكەنچۇ. زورلۇقلار ھېلىقى بىز ماندا دەپ، مەسىلەن، سەن جەۋلان دەپ بىلگەن بىرسىنىڭكى كىملىكى، رەسمىي كىملىكىگە قارىغان ۋاقىتتا شۇنىڭ بىلەن جامال دەپ چىقىپ قالىدىكەن، مىسالەن دەيمىز. ياكى ئىشتە زۇلپىقار دەپ چىقىپ قالىدۇ، مىسالەنچۇ، رەسمىي كىملىكىدە. مۇھەممەد دېگەن بىرسىنىڭكى تاھىر بولۇپ چىقىپ كېلىۋاتقان. ئاشۇنداق ئەھۋاللار بۇ نۇرغۇن ئىشلارنى زورلاشتۇرۇپ، ئەمما بۇ قېرىنداشلىرىمىزنىڭمۇ نېمىسى، ئويلىغانلىرى توغرا، يەنى بۇرۇنلاردا بۇلار خىتايلار ئانا بولغاندىكىن دەپ، ئەمما ماندا بىر ھەقىقەت بارچۇ، قېرىنداشلار، بىز مانى بىلىشىمىز كېرەكچۇ. بۇ ھازىر دېگەن ئۇچۇر دەۋرى. بۇ ئۇچۇر دەۋرى، ئەمدى ئۇچۇر دېگەن تەرەققىي قىلىپ بىز يەرلىك بولدى. ۋە خىتاينىڭكى بۇ نېمىدە تېخىمۇ كۈچلۈكچۇ. خىتاينىڭكى ھەتتا دۇنيادىكى ئەڭ چوڭ كۆزىتىش نېمىسى، سىستېمىسى خىتايدا ھېلىقى. سكاي ئايسما، تيەنيەن دە بىر نېمىلەر بار. يەنى خىتاي بۇ كونىدا ئاجايىپ نېمىدە. ۋە باشقا. سىزنىڭكى ئىسمىڭىزنى مىڭ ئۆزگەرتكەن بىلەن، ما چىراي يۈز بولسا، بۇ يۈز ئارقىلىق ھازىر ئىسمىڭ، ھەقىقىي ئىسىم، كىملىكتىكى ئىسمىڭىز ئەمەس، ئاشۇ پۈتۈن خاراكتېرلىكىڭىزنى تارتىپ ھەممە نەرسىنى بىلىپ تۇرىدۇ. شۇڭلاشقا ھېلىقى، ئۇ ئاندا بولۇپ قالغانكىن، ئۇ مەنچە ھېلىقى، بۇ بەلكىم ئېھتىياتلىق شەكىلدە بەزى نەرسىدە، ئەمما ھېلىقى نېمە ئەمەسچۇ بۇ ھېلىقى. مۇشۇنداق قىلساقلا بىز خاتىرجەم، ئۇنداق ئەمەسچۇ بۇ ئىشتا. ئەمما ئۆزۈڭنىڭكى بەزى ئىشلار توغرۇلۇق بىخەتەرلىك، يا نۇرغۇن مەسىلىلەردە، مەسىلەن، بەزىلەر نېمە قىلىدۇ؟ مەسىلەن، گۇمانمۇ پەيدا قىلىپ قويىدىغان شۇ-دە. مەسىلەن، مېنىڭ ئىسمىم جەۋلانتى، ئولتۇراپلا مەۋلان بولۇپ قالغان بولسام، دەيدۇ، بۇ دەيدۇ. توغرا. ھەممە ئادەم، دۆلەتتە ئادەملىرىمۇ ئاشۇنداق دەيدۇ. دۆلەتتە ساقچى. نېمىشقا بۇنداق دەيدۇ؟ بۇ كود ئىسمىمۇ؟ ئۇنى كەلمە بىر گەپ بارچۇ. كود ئادى دېگەن بىر نەرسە بار. بۇ كود ئادى كود ئادى. ئادەتتە كىملەر ئىشلىتىدۇ؟ ھېلىقى، ما تۈركىيەنىڭ نېمىسىدە تېررورىستلار جىق ئىشلىتىدۇ دەيدۇ بۇنى. يا. سېنىڭ بۇ دېگىنىڭ، ئۇ كود ئادى دېگىنى، باشقا بىرسىنىڭ باشقا بىر ئىسىملىرى. ئاشۇنداق بىر گۇمانمۇ پەيدا قىلىپ قويدىچۇ. بۇنىڭ كود ئادى مۇنداق بولسا. بىكاردىن بىكارغا ئۆزىمىزگە ئۆزىمىز نېمە قىلىپ قالىدىغان ئىشلار بار. ئەمدى ئارتۇق بۇ، بۇنى، گەرچە بۇنىمۇ ئارتۇق ھېلىقى تۈركىيە دۆلىتىمۇ بۇنى بىلىدۇ ئارتۇقچۇ، بۇ ئۇيغۇرلارنىڭكى. بىز بىلمەيدىغان نۇرغۇن نەرسىلەرنى دۆلەت بىلىدۇ. يەنە بىر مەسىلە بار. بەلكى مۇشۇ مەسىلە بىلەن توختاپ قالارمىز. بەزەن مۇشۇ يەڭ ئىچىدە ھەل قىلىمىز دەپ، مەسىلەن، بىر ئىمامنىڭ ئالدىغا بېرىپلا بىر قەغەز، پەتىۋا پىچىپلا بىر ھەل قىلىدىغان ئىشلار بار. لېكىن ۋاقتانى ۋاقىت كەلگەن چاغدا بۇ قانۇنغا ئۇيمايدۇ. چۈنكى سونۇچتا ھەرقانچە بىر تۈركىيەنى مۇسۇلمان دۆلەت دەپ كەلسەكمۇ، بىر ئىسلام جۇمھۇرىيىتى يا بىر ئىسلام دۆلىتى ئەمەس. مۇشۇ ھەقتە ئازراق بىر توختالساق، ئۇيغۇرلار قانداق، مۇشۇ قانۇن جەھەتتىن بولۇپ، مۇشۇنداق ئىشلار بەك ئېغىر ئىكەن. چۈنكى مېنىڭ ئالدىمغا دۇچار كەلدى. قېرىندىشىم، مۇنداق، مۇنداق، ئىشتە بىز دېيىشكەنتۇق، ئىشتە ما كىرا مەسىلىسى بولسۇن، ماشىنا مەسىلىسى بولسۇن، سېتىش مەسىلىسى بولسۇن. مانا ئۆلىما پالانى يا بىر قەغەز چىقىرىپ بەردى دەپچۇ. ئاندىن كېيىن، كۇسۇرا باقمايىن، يەنى بۇ ھېچقانداق يەردە ئاقمايدىكى بۇ قەغىزىڭىز دەپ. بۇنىڭ ئەمدى قانداق تەۋسىيەلىرىڭ بار؟ ئەمدى بۇ تەبىئىي، ئۇمۇ ماڭا، جىق كېلە، جىق ئۇچرىغان بىر مەسىلە. ھەتتا بۈگۈنمۇ بالىلار بىلەن تاماق يېتىپ مۇشۇ گەپ بولۇپ قالغانتى. مەسىلەنگە، تۈركىيە دۆلىتىنىڭكى، مەسىلەنگە، ئەمدى بىر چۈشەندۈرۈپ قوياي، ئەدلىيە سىستېما ئازراققىنە بىر ياپىلاق تىل بىلەن. بىر سوت مەھكىمىسى بارچۇ. يەنى سوت، مەسىلەنگە، ماۋۇ باكىركۆي ئەدلىيەسى دەيمىز، چاغلىيان ئەدلىيەسى دەيمىز، ۋە ياكى ئانادولۇ ئەدلىيەسى، بۈيۈك چەكمىجە، كىچىك چەكمىجە ئەدلىيەلەر بار. بۇنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان سوت مەھكىمىلىرى بارچۇ. جىنايى ئىشلار سوتىنىڭكى بار، مەسىلەنگە، ئەسلىيە جازا دەيمىز، ئاغرى جازا دەيمىز. ئەسلىيە، يەنى يېنىك دەرىجىدىكى جىنايەتلەرنىڭكى سوتى، ئېغىر دەرىجە جىنايەتنىڭ سوتى، ھوقۇق مەھكىمىسى، ئائىلە مەھكىمىسى، ئىجرا مەھكىمىسى، ئۇ بۇ دەپ مەھكىمىلەر بار، سوتلار بار. بۇلارنىڭ ھەممىسىنىڭ قارايدىغان داۋالىرى ئوخشىمايدۇ. مەسىلەنكى، بىر جىنايەت، جىنايى ئىشلار بىلەن مۇناسىۋەتلىك كۆرىدىغان بىر داۋانى ئاپىرىپ، ھوقۇق مەھكىمىسىگە ئاپارمايمىز. ھوقۇق مەھكىمىسىنىڭ كۆرىدىغان داۋانى ئاپىرىپ ئائىلە مەھكىمىسىگە ئاپارغىلى بولمايدۇچۇ. ھەممىسىنىڭكى. شۇ مەھكىمىلەر ئۆزىنىڭكى كۆرىدىغان داۋالىرىنى كۆرۈپ، نېمە قىلىدۇ. ئۇنىڭ كەينىدە يەنە بىر نېمە بار. تاھكىم مەھكىمىسى دەپ بىر يەر بار. تاھكىم مەھكىمىسى دېگەن گەپ، تاھكىم دېگەن گەپ كېلىشتۈرۈپ قويىدىغان بىر ئورۇنلار بارچۇ. بىر ئۇمۇ بىر سوت مەھكىمىسىدەك، ئەمما سوت مەھكىمىسى ئەمەس. بەزى ئۆزئارا كېلىشتۈرۈپ قويىدىغان ئىنسانلارنى ئەكېلىپلا تاھكىمدە ھېلىقى ھەكەم بار بۇ يەردىچۇ. ھاكىم ئەمەس. ھەكەم. ھاكىم دېگەن سوتچى، ھەكەم بارچۇ. بۇ ھەكەمنىڭ يېنىدا كېلىشتۈرۈپ قويۇش ئارقىلىق چۆزۈلىدۇ. ئەمما بۇ ھەكەملىك قىلىدىغانلار چوقۇم قانۇننى تۈگەتكەن، قانۇندا مەكتەپنى تۈگەتكەن، ئىمتىھانلاردىن كىرىپ ئۆتكەن ئىنسانلار بولىدۇ-دە. مەسىلەن، مەن قانۇننى تۈگەتتىم، ھازىر ئادۋوكاتلىق، مەسىلەن، مەن ھازىر ئىمتىھانغا كىرسەم، ھاكىم ساۋچى قازانسام، ھاكىم ساۋچى بولالايمەن ياكى ھەكەملىككە قازانسام تەييارلىق قىلىپ، ئۇ ئاشۇنداق بىر نېمىلىرى بار. ئاشۇنداق ئىمتىھانلارغا كىرىپ، نېمە قىلغان ئىنسانلار بولىدۇ. تەبىئىي، بۇ يەردە ئادۋوكاتلارمۇ بولىدۇ. يەنى شۇ بىز ئادۋوكات شۇ يەرگە بېرىپ، بەزى ھېلىقى سوت مەھكىمىسى چىقمايلا، ئەڭ تېزى سوتقا چىقساق، بۇ ئىش ئۇزىراپ كېتىدۇ. ئەڭ تېز شەكىلدە قىلىدىغان يەرلەر. ئەمما بۇ دۆلەتنىڭ قوبۇل قىلىدىغان، كېلىشتۈرۈپ قويىدىغان، تونۇيدىغان، قانۇنچىلاردىن تەركىب تاپقان، ئىمتىھانلارغا كىرىپ ئۆتكەن يەر. بۇلارنىڭكى ئايرى بىر مەسىلە. ئەمما بىزنىڭكىلەر، مەسىلەنگە، نېمە، بىزنىڭ قېرىنداشلىرىمىز تېخىمۇ ھېلىقى دىندار ئىنسانلار بولغاندىكىن، بەزى نەرسىلەرنى بىز ئىتتىكلا شەرئىي ئۇسۇلدىلا ھەل قىلىمىز دەپ، مەسىلەنگە، ئۆلىمالارنىڭ ئالدىغا بارىدۇ. ئۆلىمالار بۇلارغا شۇ ئۇيغۇرچە شەكىلدە بۇ نېمىنى ئېچىپ قويىدۇ. مەسىلەنگە، بەزى كىچىك ئۇششاق-ئۇششاق مەسىلىلەر بولسا، بەلكىم بۇ ئىشقا بەك يارىشى مۇمكىن، ئۆزئارا كېلىشىۋالىدىغان بالىلار بەك نېمە قىلمايلى دېگەن. ئەمما بۇ يەردە چىققان نەرسە، ما سوت مەھكىمىسىدە ھەقىقىي قانۇننىڭ ئالدىغا بارغان ۋاقىتتا ئىشقا ئاقمايدۇ. مەسىلەن، مېنىڭ ئالدىمغا، ماڭا، يەنى ئالدىم دەركەن، ماڭا ئەمدى بىر قېرىنداشلىرىمىز جىقراق شۇ مەسىلە سوراپ نېمە قىلغان ۋاقىتتا ماندا بىر ئەھۋال كەلدى. بىر ئۆي، بىر ئېلىم بېرىم، قەرز بېرىم بىر ئىشى بار ئىكەنتۇق. ئۇ ئىشتا بىرسىگە بىر پالانچى مۇندا يەنى ۋەتەنداشلىقىڭنى چىقىرىپ بېرىڭ دەپ، ئۇ يىللار بۇرۇن مانچە پۇلى بار دەپ، نېمە قىلىپ كېيىن ئۇنى قىلالماي، ئۇ پۇلنى يا قايتۇرۇپ بەرمەي، ئولتۇرۇپ ئۇنى كەينىدىن سەن ئۇنداق مىيەت تۇرۇپتۇ دەپ بىر يەرگە ئاپىرىپ، ئۇ يەردە ئولتۇرۇپ تۇرۇپ، ئۇنى كېيىن ئۇنىڭ ئۇرۇق تۇغقانلىرى ئۇلار كېلىپ، سەن مىيەدىن بوشاتمىساڭ بولمايدۇ، بۇ دېگەن مېنىڭ ئۆيۈمتى دەپ، بىر ئىشلار بولۇپ كېتىپ، ئۇنى كەينىدىن بۇلار ئۇنى كەينىدىن نېمىگە، ئەھلى ئىلىملارنىڭ ئالدىغا بېرىپتۇ. ئاشۇ دىنىي ساھەدىكى ئەھلى ئىلىملارنىڭ ئالدىغا بېرىپتۇ. ئۇلار ئۇنى كەينىدىن بىر پەتىۋا ئېچىپ، يەنى شەرئىي ئۇسۇللاردا نېمە قىلىپ، بىر ئۇيغۇرچىلاپ قەغەزلەرنى چىقىرىپ بېرىپتۇ. ئەمما كېيىن ئوخشاش يەنە بۇ پۇلنى ئالالمىغان گەپ. شۇنىڭ بىلەن ئاپىرىپ، ئۇنىڭ كەينىدىن مۇشۇنداق، مۇشۇنداق ئىش دېگەن، مەن دېدىم، قولىڭىزدا قەغەز ئالغان بىر ھۆججەت بارمۇ دېدىم. ھۆججەت بارمۇ تاپۇ دېگەندەك نەرسىلەرمۇ؟ ھە، يا، مەسىلەن، ھېلىقى چېك سەنەت دەيمىزچۇ. ھېچ بولمىغاندا ما ۋاراق قەغەزگە. ئەسلى بۇ ھېلىقى چېك، ئادەتتە ھېلىقى سۆزلەشمىدەكمۇ؟ ھە؟ سۆزلەشمىدەكمۇ؟ ھە، سەنەت، سەنەت دەپ ئادەتتە تور بەتلەرگە نېمە قىلسام بولىدۇ، ھېلىقى سەنەت دەپ بىر نەرسە بار. پالانچىغا ما تارىختا مانچىلىك پۇل بەردىم، مانچىلىك تارىختا، ياكى مەن پالانچىدىن ما تارىختا مانچىلىك، مەسىلەن، پۇل ئالدىم، ما تارىخ نېمە قىلىمەن، ئەمما ئۇنىڭغا كىملىك نومۇرۇم يېزىلىدۇ. ئۆزىنىڭ پاسپورت كىملىك بويىچە ئىسىم ۋە ئاينى شەكىلدە كىملىك نومۇرىمۇ يېزىلىدۇ. ئاشۇ شەكىلدە بىر نېمە قىلىدۇ، ئۇنى تۆلىمىسە، ئانى ئاپىرىپ، نېمىلىگە، سوتلارغا بارسا قوبۇل قىلىنىدۇ. يەنى 2000، بۇرۇن 2200 تە، ھازىر بىلىشىمچە 6400 تە ئەڭ سون. ھازىر يەنە قانچىگە چىقتى بىلمەيمەن. ئاشۇنىڭدىن يۇقىرى بولغان پۈتۈن ئېلىم بېرىملەردە سەنەتلەر ئىسپات ئەتمە يۈكۈملۈكى بار دەيدۇ. چوقۇم سەنەت كېتىدۇ. ھېچ بولمىدى دېگەندە، ماۋاراق قەغەزگە سەنەت شەكلىدە مەن جەۋلان شىرمەمەت، يەنى كىملىكىمگە، ئۇنى كېيىن كىملىك نومۇرۇمنى يېزىپ، مەن ئارسلان ھىدايەتتىن كىملىك ئىسمىم ۋە كىملىك نومۇرۇمنى يېزىپ تۇرۇپ، 500 دوللار پۇلنى قەرز ئالدىم ۋە مەن بۇ پۇلنى ما تارىختا تۆلەيمەن دەپ، مەن ئىمزا ئاتىمەن، سەن ئىمزا ئاتىسەن. تۈگىدى، بۇ، شۇ، بۇ قانۇن ئىسپاتلىدىچۇ. ۋىدېئو ئېلىۋالساڭمۇ ئاقمايدۇ. بىراق ماندا بىر نەرسە بار. چوقۇم ما كېتىدۇ. مەن شۇ ۋاقىت سورىدىم، بارمۇ دېسەم، ماۋاراق قەغەز بار دېدى، ئۇيغۇرچىلاپ يېزىلىپتۇ. مەن جەۋلان شىرمەمەت دەپ. مانچىلىك پۇل ئالغانتىم. جەۋلان شىرمەمەتنىڭ مېنىڭ پاسپورتتىكى ئىسمىم نېمە؟ قايسى شەكىلدە يېزىلىدۇ؟ ژ بىلەنمۇ، ج بىلەنمۇ؟ مىسالەن دەيمىزغۇ ئەمدى. ئۇنىڭ كەينىدىن كىملىك نومۇرۇڭ كىمۇ؟ بىلمەيدۇ-دە. شۇنىڭ بىلەن بۇ باشقىچە دېسەك، شۇنىڭ بىلەن ماۋۇ قەغەز بار دەپ نېمە قىلدى، شەرئىينىڭ ئالدىغا بېرىپ نېمە قىلغان دەيدۇ. ئاكا دېدىم، بۇ قەغەزنى دېدىم، سوتتا ھېچقانداق ھۆكۈم يوق. ماكسىمۇم دېدىم، ماكسىمۇم دېدىم، ئاشۇ چوڭلار سوتقا چىققان ۋاقىتتا سىلىگە تانىقلىق قىلىپ بېرەلەيدۇ دېدىم. يەنى گۇۋاھچى بولۇپ بېرەلەيدۇ. شاھىت. يەنى بار قەغەزنى يازغانلىقى ئۈچۈن ئەمەس، مەن مانىڭكى مانداق پۇل قەرز ئالغانلىقىنى بىلىمەن، چۈنكى مېنىڭ ئالدىمدا بۇمۇ دېگەن، بۇمۇ دېگەندە بىر نەرسە ماكسىمۇم گۇۋاھچى بولۇپ بېرەلەيدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق نېمىسى يوق. رول يوق. بۇ مەسىلەنگە چوڭ مەسىلىلەردە، مەسىلەنگە، ماندا بىر نەرسە. بەزى ئۇفاق-تۈفەك ياكى بەزى ئۆزئارا كېلىشتۈرۈپ قىلالايدىغان ئىش بولسا، سەن رازى، مەن رازى، خۇدا رازى شەكىلدىلا نېمە قىلساق، ئۇ بولىدۇ. ئۇندا جىق يوللارنى، ئۇ ئادۋوكاتقا پۇل بېرىپ، سوت داۋاغا پۇل بېرىپ، ئۇنىڭ بۇنى قىلىشنىڭ ئورنى يوق. ئۆز ئىچىدىلا تۈگىسە. ئەمما سەل مۈجمەلرەك، سەل مۇرەككەپرەك، سەل چوڭراق مەسىلىلەر بولغان ۋاقىتتا، مەنچە، قانۇن ئارقىلىق ئۆزىنىڭ ھەق-ھوقۇقىنى قوغدىشى كېرەك. مەن دېگەننى شۇنى دەپ قويىدىغان بەزىلەر دەيدۇ، پالانچى ئادۋوكات دېسەڭگە، مانداكى، مەن، ماڭا نېمە قىلغان، مەن بىر نەچچە مەسىلەنگە ئادۋوكاتلارنى، مەن ئۇ ۋاقىتتا ئادۋوكاتمۇ ئەمەستىم ئۇ ۋاقىتتا. بىر نەچچە ئادۋوكاتلارنى تونۇشتۇرۇپ قويغانتىم. بەزى قېرىندىشىم، «ۋاي، تېلېفوندىن ئالمىدى ياكى بۇ ۋاقتىدا قىلمىدى» دەپ. ماندا بىر ئادۋوكات پەقەت سىزنىڭ ئىشىڭىزنى قىلمايدۇ. مەسىلەن، ماڭا كۈنىگە بەش ئادەم تېلېفون قىلىدۇ ھازىر. بەش ئادەم. مەنمۇ ئالدىراش، ھەم نۇرغۇن ئىشلار بار بۇ يەردە نېمە قىلىدىغان. مەن بەلكىم بىرسىڭلار دەيمەن، ما ۋاقىتتا تېلېفون قىلىڭلار دەيمەن. بىرسىڭلار دەيمەن، ما ۋاقىتتا تېلېفون قىلىڭلار دەيمەن. ياكى شۇ يەردە مەن بىر جاۋاب بېرىپ، يۈزتۇرانە تۇرۇپ كۆرۈشەيلى، ما ۋاقىتتا كېلىڭلار. ئۇ ئىشنى قىلغاندىن كېيىن شۇ زاماندا سىزنىڭ ئىشىڭىز پۈتىدۇ دېگەن ئىش ئەمەسچۇ. چۈنكى ئۇ سىزنىڭكىگە ئوخشاش نۇرغۇن مەسىلىلەر بولىدۇ ئادۋوكاتلارنىڭ ئالدىدا. مەسىلەن، بىزنىڭكى نېمىدە بىر نېمە بار، بالىلار بىلەن، بىر نەچچە ئادۋوكات بالىلار بىلەن بىرلىكتە نېمە قىلىۋاتقان بىر ئوفىسىمىز بار، بىر بار. ئۇ يەردىمۇ نۇرغۇن داۋالار بار-دە، نۇرغۇن نېمىلەر بارچۇ. ھەممىسىنىڭكىگە ئادىم-ئادىم قارايدىغان ئىشچۇ. مەسىلەن، سىز تامام سىزنىڭ داۋا دىلەكچىڭىزنى شۇ زاماندا نېمە قىلىپ، ۋاقىت چىقىرىپ، دىلەكچىڭىزنى سوتقا بېرىپ، سوتقا يوللاپ، يەنى گېرەكلىك يەرلەرگە يوللاپ، ئۇنىڭ كەينىدىن نېمە قىلىمىز؟ ئەمما سىزنىڭكىگە ئوخشاش، يەنى نۇرغۇن ئادەملەرنىڭكىنىمۇ قىلىمىز. ئۇنىڭ كەينىدىن قايسىنىڭكىگە، مەسىلەن، سوتنىڭ تارىخى ئاز قالغان بولسا ياكى قايسىنىڭكى نېمە بولغان بولسا، شۇنى تۈگىتىدىغان گەپچۇ. مەسىلەن، بەزى سوتلار، بەزى مەسىلىلەر نېمىدە پۈتۈشى مۇمكىن؟ باكىركۆيدە پۈتۈشى مۇمكىن. ئەمما بەزىلىرى ئانادولۇدا پۈتىدىغان شۇ. بۇنى ئىستىناف مەھكىمىسى بولۇپ، ئاشۇنداق بىر ئولايلار بارچۇ ماۋۇ ئوتتۇرىلىقتا. ئۇنىڭ كەينىدىن سوتتىمۇ نۇرغۇن داۋالار بولغانلىقى ئۈچۈن بۇنى تارىخىنى كەينىگە ئەپ قويىدۇ. تۈركىيەدە بۇ ئىشلار بەك ياۋاش ماڭىدۇ دەيدۇ. ياۋاش ماڭىدۇ، بولۇپمۇ سوتنىڭ مەسىلىسى. سەۋەب دېگەندە نۇرغۇن داۋالار بار. نۇرغۇن دا، شۇڭلاشقا ھېلىقى بىر ۋاقىتنى چىقىرىپ تۇرۇپ قىلىدىغان ئىشچۇ بۇ داۋالاردا. شۇڭلاشقا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭ كەينىدە يەنە بىر مۇ يەردە قېتىپ قويىدىغان بىر نەرسەم بار. بىزنىڭكىلەر دەيدىكى، بىر مەسىلە بولسا ساقچىغا بارىمىز دەيدۇچۇ. ساقچىدا پۈتىدۇ بۇ ئىش. بىر نەرسەم يۈتۈپ كەتتى، ساقچىغا بارىمەن. ماندا ماندا بولدى، ساقچىغا بارىمەن. ئەمما بۈگۈنگە قەدەر ماڭا تېلېفون قىلغان قېرىنداشلاردىن، مەسىلەن، شۇ مەن بىلەن نېمە قىلغان سوراپ باقساڭلار ياكى نېمە قىلىپ قالسا بىلىدۇ. مەن ھېچبىر زامان ساقچىغا بېرىڭلار دېمەيمەن. ساۋچىغا بېرىڭلار دەيمەن. ساۋچى. سەۋەب؟ يەنى تەپتىش. چۈنكى بۇ يەردە بولۇپمۇ نېمىگە كېرەك دېگەن ۋاقىتلاردا، جىنايى ئىشلارغا بولسۇن كېرەك. ساۋچى دېگەن جىنايى ئىشلاردا نېمە، كېرەك بولغان نېمىدە بۇ. بۇ تېرەك ئەمىر چىقىرىدۇچۇ. ساقچىغا تەلىمات بېرىدۇ. مانا، مانا قىل دەپ تەلىمات بەرگەندىن كېيىن، ساقچى ئۇنىڭ كەينىدىن ھەرىكەتكە ئۆتىدۇ. ئەتىۋارى مېنىڭكى 10 مىڭ دوللار پۇلۇم يۈتۈپ كەتتى. مەن ساقچىغا بارىمەن. ساقچىغا بېرىپ، نېمە قىلىمەن؟ مېنىڭ 10 مىڭ دوللار پۇلۇم يۈتۈپ كەتتى دەيدۇ، ساقچى بېرىپ تۇتىناق تۇتىدۇ. دېلو تۇرغۇزمايدۇ ساقچى. مەسىلەن، مەن پاسپورتۇمنى يۈتتۈرۈپ قويسام، پاسپورتۇم يۈتۈپ كەتتى دەپ ساقچىغا بارىمەن. بۇ توغرا. ساۋچىغا بارسام تېخىمۇ ياخشى. بولمىسا ساقچىغا بارساممۇ، چۈنكى ساقچى ئايەدە ھېلىقى ئارخىپقا ئەپ قويغاندىن كېيىن، باشقا بىرسى مېنىڭ بۇ پاسپورتۇمنى ئىشلىتىپ قاپ قالسا، ساقچىغا بېرىپ بەرگەن ئارخىپ بايانىم بولغانلىقى ئۈچۈن بۇ پاسپورتنىڭ يۈتۈپ كەتكەنلىكىنىڭ ئىسپاتى. ئەمما مەن 10 مىڭ دوللار پۇلۇم يۈتۈپ كەتتى، 10 مىڭ دوللار ئوغرى ئېلىۋالدى. مەن بېرىپ ساقچىغا بارسام، ساقچى تۇتىناق تۇتقان، مانا پالانچى 10 مىڭ دوللار پۇلى يۈتۈپ كېتىپتۇ دەيدۇ، تۈگەيدۇ. ئەمما، يەنى ھېلىقى بەك، ھېلىقى، ئەمما مەن ساۋچىنىڭ يېنىغا بېرىپ، ماندا، ماندا، ماندا يەردە، ماندا، ماندا بولدى. بۇنىڭكى نېمە قىلىش ئۈچۈن، بۇنىڭ كېرەكلىك دىلەكچىلەرنى سۇنۇپ تۇرۇپ قىلساق، ساۋچى بۇنىڭغا نېمە قىلىپ، مۇشۇ 10 مىڭ دوللار پۇلنى ئاشۇ دىلەكچىگە ئىستىنادەن دېلو ئولتۇرغۇزىدۇ. ئۇنىڭ كەينىدىن ساقچىلارغا تەلىمات بېرىدۇ. شۇڭلاشقا ھەتتا ساقچىغا بارسا، بەزى قېرىنداشلار ساۋچىغا يوللايدۇ، ساۋچىغا بار دەيدۇ. چۈنكى ساۋچى تەلىمات بېرىشى كېرەك. دېلو تۇرغۇزۇپ تۇرۇپ، مانىغا پالانچى ماندا، بۇنى تەكشۈرۈڭلار دېيىشى كېرەك. ئۇ ۋاقىتتا ساقچى ھەرىكەت قىلىدۇچۇ. پولىس دېگەن ئەمىر قۇلى. ئەمىر تەلىماتقا قارىتا ئىش قىلىدۇ بۇلار. مانى بىلىش كېرەك. سېنى قويۇۋېتىشتىن بۇرۇن، باي دېگەندەك، ئۇ يەر بۇ يەرنى چۆگىلەيسە، بىزلەر بىلەن كۆرۈشسە باشقا يەرلەردە. مۇشۇ قانداق چۆگىلەۋاتسە؟ مەسىلەن، تىجارەت بىلەن شۇغۇللىنىمەن دەيسە، قانداق تىجارىتىڭ قانداق كېتىپ بارىدۇ؟ تەۋسىيەڭ بارمۇ؟ مەنبەڭ يوقمۇ؟ ياخشى، مەن شۇ ئوقۇغان ۋاقتىمدىمۇ بەزى، ھەتتا مەن بۇ يەردە، مەن بۇرۇن تەرجىمانلىق قىلغانتىمچۇ. ھەتتا تۇرىزم يېتەكچىلىكىمۇ قىلغان. مۇشۇ يەردە ساياھەتچىلەرگە يېتەكچىلىك قىلىپ، تەرجىمە يېتەكچى بولۇپ، تەرجىمانلىق قىلىپ، جەريانلىرىمدا ھەتتا يەرمەنكىلەردىمۇ نېمە قىلىش جەريانلىرىمدا مەن نۇرغۇنلىغان تەجرىبىلەرگە ئىگە بولغان، نۇرغۇن نەرسىلەرنى ئۆگەنگەن، تىجارەت ئۇسۇللىرىنى بولسۇن، ئىنسانلار بىلەن مۇئامىلە قىلىش بولسۇن، تۈركىيەدىكى تىجارەت ئىشلار، خەلقئارالىق تىجارەتتە مەن ئوقۇمىغان، تىجارەت ئوقۇغان بىرسى ئەمەس. بۇ جەرياندا نۇرغۇن تەبىئىي بىر ئۆزۈمگە قارىتا بىر مۇناسىۋەتمۇ ئورۇنلاشقان، بىر نېمىلەر بولغاندا. كېيىن ئۇنىڭ كەينىدە مەن مەكتەپنى پۈتتۈرۈپ، ئۇ بۇ نېمە قىلغاندىن كېيىن بىر شىركەت قۇرغان بولدۇم. بۇ شىركەتلەر بىر نەچچە خىل سېكتوردىكى ئىشلارنى قىلىدىغان بىر شىركەت، ھەم شىركەت، ھەم ماركا، ئاۋۋال ماركا، ئۇنىڭ كەينىدە ماركىدىن بىر نېمە قىلىپ، بىر ماركىمىز بار ئەمدى. بۇ ماركىمىز ئارقىلىق بەزى ئىشلارنى قىلىمىز. مەسىلەن، بىر نېمە قىلسا، مەن ئەينى زاماندا ھاۋالىماندا ماشىنا كىرالايدىغان بىر شىركەت بار، بىر تۇرىزمنىڭكى بىر نېمىسى. شۇ ھاۋالىماندىن ھېلىقى، مەسىلەن، سەن بىلەمسەنكى، مۇساپىرلارنى. يا، مەسىلەن، بۇ ھېلىقى قانداق دېگەندە، ئاۋىس باجېت دېگەن فىرمىلارنى بىلسەڭغۇ، ھاۋالىمان فىرما. مەسىلەن، بۇلار پلاتفورمىلاردا نېمە قىلىش، شۇنىڭغا ئوخشاش مېنىڭ بىر ماركام بار. مېنىڭمۇ ئاشۇلار بىلەن تەڭ شۇ پلاتفورمىلاردا نېمە، خېرىدار نېمە قىلىدۇ، ھەممە يەردىن كەلگەن خېرىدار ماشىنا نېمە قىلسا، شۇ ماشىنا تەمىنلەپ قىلىدىغان ئىشلارم بار. مېنىڭ بىر ياندىن بۇ باشقا ئىشلىرىم بار. ھەم بىر ياندىن بۇ ھازىر بۇ ئادۋوكاتلىق ئىشىنىمۇ ياۋاش-ياۋاش باشلىتىۋاتىمىز. يەنى خۇداغا شۈكۈر، ياخشى. ئەلھەمدۇلىللا. يەنى ئۆزۈمنىڭكى نېمەمنى ئۆزۈم ھۆددىمدىن چىقالىغان شەكىلدە، ئاللاغا شۈكۈرلەر بولسۇن. بۇ يەردە ئەمدى مېنىڭكى ياشلارغا بېرىدىغان تەۋسىيەلىرىم بۇ يەردە بار. تەبىئىي، بۇ كونۇدىمۇ ئازراق مەنچە دېسەم شۇ، قىيىن ئىش يوق ئالەمدە، كۆڭۈل قويغان ئادەمدە دېگەن بىر گەپ بار بىزنىڭ چوڭلىرىمىزدا. بىر نەرسىگە ئەگەر قىلىمەن دېسە، ئاشۇنىڭغا ھەدەپلەنسە، راست گېپىمنى دېسەم، ھېلىقى چوڭ بولمايدۇ، ھېلىقى چوقۇم تىرىشسىلا. نۇرغۇن بىز كۆرگەن، مەسىلەن، مەن مۇشۇ ئىشلاردىن كېيىن، ئەينى ۋاقىتتىكى، مەسىلەن، تەرجىمانلىق ئىشلار جەريانىدا بولسۇن، كېيىنكى تىجارەت قىلىش جەريانىدا بولسۇن، بىر نەرسىنى نېمە قىلدىمكى، ھەممە بىز ھېلىقى نۇرغۇن نەرسىنى كۆزىمىزدە ئاپىرىپ كېتىمىزچۇ. ئۇنداق ئەمەس، ئۇنداق ئەمەسچۇ. بەزى نەرسىلەر ھامان ھەممە ئادەم كۆڭۈل قويسىلا قىلغىلى بولىدىغان نۇرغۇن ئىشلار بار، نۇرغۇن ساھەلەر بار، نۇرغۇن تىجارەتلەر بار، نۇرغۇن پۇرسەتلەر بار، پەقەتلا تۇتالىسا. ھە، تامام، ھەر زامان ئىشلار ئوڭ بولىدۇ دېگەندە، بەزەن ناچار بولىدۇ. بىزنىڭ ئىشلارمۇ شۇنداق بولىدۇ. بىر پاندېمىك بولدى. نەچچە قېتىم ئىفلاس دەيمىزغۇ، ئىفلاس قىلىش گىردابىغا كىرىپ قالغان ۋاقىتلىرىمىز بولدى. ئاجايىپ زىيانلارنى تارتقان ۋاقىتلار بولدى. ئەمما لېكىن شۇ يىقىلغان يېرىمىزدىن قوپاپ بىر شەكىلدە كېتىپ بارىۋاتىمىز. بىر تىرىشىش كېرەك، پۇرسەتلەرنى تۇتۇشنى بىلىشىمىز كېرەك. ھېلىقى ياتسام پىشامۇ، ياپسام پىشامۇ، كۆمسەم پىشامۇ دېسەم، ئۇ نەرسە ھەرگىز پىشمايدۇ. بىر نەرسىنى خىيال قىلىپ قويۇپ، ماندا بىر پىلانىم بارتى، ئاندا بىر پىلانىم بارتى دەپ قويۇپ، ھېلىقى ئابدۇكېرىم ئابلىزنىڭ بىر گېپى بارتى. شۇ، مېنىڭكى شۇ بىر بىنا سالاي دەۋاتىمەن دەيدۇ، ھېلىقى ئېيتىۋاتىدۇ. شۇ بىنا سالاي دەۋاتىدۇ بولسا، قاچان سالىدىغان بولدۇڭ؟ لېكىن شۇ پۇل يوق. دېگەندەك، ھېلىقى خىيال ئەمەس، بىر ئىشلارنى قىلسا بولدى. مەنمۇ شۇ شەكىلدە ئاللاغا شۈكۈرلەر بولسۇن، بىر شەكىلدە ئىشلىرىمنى قىلىپ كېتىپ بارىمەن. تىجارەتلەر بىر ياندىن بەزەن، يەنى يولۇندا بىر شەكىلدە، ئاللاغا شۈكۈرلەر بولسۇن. بىر ياقتىن بۇ، بىر ياقتىن بىلگىنىڭدەك ئاكتىۋىزم، داۋا ئىشى. بىر ياقتىن ما داۋا ئىشى. ئاشۇنداق شەكىلدە كېتىپ بارىدۇ. بەزەندە ئۆزۈممۇ نېمە قىلىپ قالسام، مەسىلەنگە ئانچە-مۇنچە ئۇ يەر بۇ يەرلەرگە بېرىپ، بىراز كاللاملارنى ئالدۇرۇپ كېلىشكىمۇ قىلىمەن دېگەندەك، يەنى بۇ شەكىلدە ئىشلار كېتىدۇ، ئاللاغا شۈكۈرلەر بولسۇن. يەنى. بايا دېگەن، مېنىڭ ئەڭ ئاخىرقى نېمەم بولسا، مەسىلەن، سېنىڭ ھېلىقى بىر ئۆزەل بىر نېمەڭ بارچۇ. چۈنكى سەن ھەم غەربتىكى داۋانى كۆزىتىگلىك ۋە تۈركىيەدىمۇ كۆزىتىگلىك. ھەتتا بايا دېگەندەك، مەسىلەن، ئۇيغۇر ھەرىكىتىنىڭ، مەسىلەن، تۈركىيەدىمۇ كۇرسلىرىنى كۆردۈڭ، ۋىيەننادىمۇ كۆردۈڭ. مۇشۇ قىسقىچە مانا يېپىتىشتىن بۇرۇن، مۇشۇ غەربتىكى قىلىنغان داۋا بىلەن تۈركىيەدىكى قىلىنغان داۋانى پەرقىنى، مەسىلەن، بىزنىڭ كۇرسلاردىن نېمىلەرنى، ۋاي، مۇنداق قىلساق بولىدىكەنغۇ دەپ، مۇشۇنداق بىر ئاخىرقى بىر نېمەڭنى ئالسام. بۇ يەردە بۇنىڭغا بېرىشتىن بۇرۇن مەن بۇ يەردە بىر نەرسىنى دەپ قويۇشنى توغرا كۆردۈم. بولۇپمۇ ۋىيەننادا نېمە قىلغان ۋاقىتتا شۇ ئالىي مەكتەپ ئوقۇۋاتقان بالىلار بارتى، ئۇ يەردە تولۇق ئورتا ۋە ئالىي مەكتەپتە ئوقۇۋاتقان بالىلارتى. ھەيران قالغىنىم شۇنداق ھېلىقى ھەم بىر غۇرۇرلاندىم دېسەممۇ بولىدۇ، بىر نەدە. ھە، مېنىڭمۇ كاللاممۇ تازا جايىدا ئەمەستى، ئاشۇنداق، ئۇ بەزى نەرسىلەرنى ھېس قىلغانلىرىم. توغرا. بىز رەسمىي ئەسلى بىز كاللىنى ئىشلەتسەك ئەقىللىق مىللەتكەنمىز. جۇمۇ مەن مۇشۇنى بىر نېمە قىلدىم. ئاشۇ يەردىكى ئاشۇ بالىلارنىڭ، مەسىلەن، تۈركىيەگە كەپ باقمىغان نۇرغۇن بالىلار بار. تۈركچىسى شۇنداق ياخشى. ئۇنىڭ ئۈستىگە ئاشۇ نۇرغۇن تىل، ئىنگلىزچىسىمۇ شۇنداق ياخشى. ئاشۇ يەرلىك، مەسىلەن، نېمىسچىسىمۇ شۇنداق ياخشى. ئۇيغۇرچىسىمۇ ياخشى. ھەتتا ۋەتەنگە قەتئىي بارمىغان بالىلارمۇ بارتتى. بالىلار، بالىلار. ئىتالىيەچىسى، ئۇنىڭدىن باشقا ئىسپانىيەچىسى. ھەتتا بىرسى يەتتە دانە تىل بىلىدىكەن، رۇسچىدىن تارتىپ. ۋاۋ دېدۇق، يەنى بۇ ناھايىتى ھېلىقى ياخشى بىر نېمىدە، بۇ دېگەن، بۇ مىللەتنىڭ قورالىدە ئەمدى، يەنە نېمىسى ئېيتقاندا، شۇنداق ياخشى ئاكتىپ پائالىيەتلەنگەن بالىلار ناھايىتى ئەقىللىق، ناھايىتى بىر سوئاللارنى سوراپ، بىزنىڭ، مەسىلەنكى، بۇ قانداق تۈركىيەدە، مەسىلەنكى، بىزنىڭ قېرىنداشلىرىمىز، سەنمۇ بىلىسەن، سوئال سوراشتىن چېكىنىدۇ. سوئال سوراشتىن بىراز ھېلىقى بىزدە بالىلاردا بىراز چېكىنىش بارچۇ، ھېلىقى تارتىنچاقلىق بار. ئەمما ئا يەردىكى بالىلار ئايتۇ سوئاللارنى سوراپ، تەبىئىي بۇ مۇھىتنىڭكى ئوخشىماسلىقى، بۇنىڭ نۇرغۇن ئامىللىرى بار. ئەمما بۇ خىل نېمە، تەربىيەلەش كۇرسلىرى ھەقىقەتەن تېخىمۇ جىق بولۇشىنى مەن بۇ يەردىمۇ قېتىم تەلەپ قىلىمەن-دە. تەلەپ قىلىمەن. چۈنكى دۇنيانىڭ، مەن تۈركىيەدىكى تەربىيەلەش كۇرسى بولسۇن، ئۇنىڭدىن بۇرۇن بۇلتۇر 4-ئايدىمۇ ئوخشاش شەكىلدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇرسادا بىر تەربىيەلەش پائالىيىتى قىلغان. بۇ يىلى ئۇيغۇر ھەرىكىتىنىڭ بىر تەربىيەلەش پائالىيىتى قىلىندى. ئۇنىڭدىن باشقا بىر نېمە، بىر پائالىيەت، تەربىيەلەش پائالىيىتى بولدى. ئەمما بۇ پائالىيەتلەر قىلىنىشى كېرەك. چۈنكى بۇ قانداق بولدى دېگەندە، مەسىلەن، ئۇيغۇر ھەرىكىتى دۇنيانىڭ ئوخشىمىغان يېرىدىن داڭلىق، ھېلىقى تەجرىبىلىك ئاكتىۋىستلەر كېلىپ ئۆزىنىڭ تەجرىبىلىرىنى سۆزلىدى. سوتسىيال مېدىياچىلار سوتسىيال مېدىيانى، قۇرۇلتاينىڭ باشلىقى. ۋىيەننادىمۇ شۇ شەكىلدە. تەبىئىي، ۋىيەننادىكى ئىنگلىزچىلاپ نېمە قىلدى؟ زاتەن بالىلارنىڭ ھەممىسى ئىنگلىز، چۈنكى ناھايىتى ھېلىقى سوئال-جاۋابلارمۇ ناھايىتى سەۋىيەلىك شەكىلدە ئىدى. قانداق ھېلىقى پائالىيەت، لوببىچىلىق پائالىيىتىنى ئۆتكۈزۈش، قانداق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا پائالىيىتىنى نېمە قىلىش. ئەمما ئۇ يەردىكى پەرقىمىز بىلەن بۇ يەردىكى پەرقىمىز دېسەم، ئۇ نېمە قىلغان بالىلار كىم بىلسەم، جەنۋەدە بىر پائالىيەت قىلدى بۇلار. BMنىڭ ئالدىدا. ئۇنىڭ كەينىدە نېمە، كانادادىن بالىلار كەلدى، ئامېرىكىدىن بالىلار كەلدى. بۇلار بىرلىشىپ ئاشۇ يەردە، چۈنكى بالىلارنىڭ بۇ خىل ئىمكانىيىتى بار. ھېلىقى ئۆگەنگەن نەرسىنى ئىتتىك ئەمەلىيلەشتۈرۈشكە بىر ئىمكانىيىتى بار. توغرا. ئەمما تۈركىيەدە مائالەسەپ بۇنداق بىر ئىمكانىيەت يوق بالىلارنىڭكى. ئەمما بۇ يەردىمۇ مەنچە، ھېلىقى تۈركىيەدە تەربىيەلەش نېمە قىلغان ۋاقىتتا پەقەتلا خەلقئارالىق ئەمەس، بۇ يەردە مېنىڭ يەنە بىر تەۋسىيەم، خەلقئارالىق. چۈنكى تۈركىيەدە ھەمەن بۇنى ئىشنى ھەرىكەتلەندۈرىدىغان خەلقئارالىق سەھنە بولمىغاندىكىن، تۈركىيەدە لوببىچىلىق پائالىيىتى قىلىش ئۈچۈن تۈركىيەدىكى بەزى لوببى پائالىيىتىنى ئېلىپ بېرىۋاتقان، بارغان، شۇنىڭغا تەجرىبىسى بار شەخسلەرنىڭكى بۇ تەربىيەلەشتە ئۆزىنىڭ تەجرىبىلىرىنى دەپ بېرىش، تۈركىيەدە شۇ زامان بىر لوببى پائالىيىتى، ئۆگەنگەننى ئەمەلىيلەشتۈرۈشتە ياخشى بىر پايدىسى بولىدۇ، تېخىمۇ ياخشى بىر پايدىسى بولىدۇ دەپ ئويلايمەن بۇ تۈركىيە. چۈنكى تۈركىيەدىكى نەرسىلەر بىلەن غەربنىڭكى يەنە بىر پەرقى بارچۇ. بۇ پەرقنى شۇ، ئەمما بۇ خىل تەربىيەلەش نېمىلەر چوقۇم جىق بولۇش كېرەك ۋە بالىلارمۇ چوقۇم قېتىلىش كېرەككى، چۈنكى بۇنىڭدا زىيان تارتمايدۇ. بەزىلەر ئېيتىدۇ، مەن بىر قېتىم قېتىلدىم. مەسىلەن، مەن بۇ خىل تەربىيەلەش كۇرسىغا نەچچە قېتىم قېتىلدىم. ئەمما ھەر قېتىم يېڭى بىر نەرسىلەرنى ئالىمەنچۇ. ھەر قېتىم، مەسىلەن، بەلكىم مەن مېدىيادا بۇرۇن قېتىلغىنى ھازىرقى ئوخشاش نەرسىلەردۇر. تامام، مېدىيانى گەچ زامان، ئۆرنەك ئولاراق دەيمەن. ئەمما مەن بۇ يەردە BMدىكى پائالىيەتلەردە قانداق قىلغىلى بولىدۇ؟ ۋە ياكى بىر نەرسىنى، مەسىلەنكى، يېڭى ھازىر بولاۋاتقان، مەسىلەنكى، فورس لېبور، ھېلىقى ئەمگەك، مەجبۇرىي ئەمگەك. مەجبۇرىي ئەمگەكنىڭكى ھېلىقى ئوخشىمىغان كۈن تەرتىپ قانداق، ھەر زامان بىر ئوخشىمايدىغان بىر نەرسىلەرنى ئالغىلى بولىدۇچۇ. بۇنى تىل بىلەن ئىپادىلەپ، ئىپادىلەپ بەرگىلى بولمايدۇ. ھەم شۇ. يەنە بىرسى خەلقىمىزنى، مەسىلەن، مۇشۇ نەق مەيداننىڭ بېشىدا دېدىڭ، ھېلىقى قىلىۋاتقان پائالىيەتلىرىڭچۇ، ھېلىقى قىلدىڭلار، نېمە بولدى دەپچۇ، ھېلىقى نەتىجە يوق دەپچۇ، ھېلىقى بەزى نۇرغۇن ئىنسانلاردا نەتىجە شۇ بايراقنى ۋەتەنگە تىكىش. تەبىئىيكى، ھەممىمىزنىڭ سون نەتىجىسى ئۇ، لېكىن ئارىلىقتا مۇشۇنداق ئۇفاق-تېفەك، ۋاي، خىتاي جاۋاب بېرىشكە مەجبۇر بولدى، ۋاي، تۈركىيە تاشقى ئىشلار مۇنداق دېيىشكە مەجبۇر، مۇشۇلارمۇ ھەممىسى بىر كىچىك-كىچىك نەتىجىلەر، ئىنشاللا، بايراق تىكىشنىڭ سون نېمىسىگە ئاپىرىدىغان. رەھمەت، ئاللا رازى بولسۇن. دەيدىغان گېپىڭ باردەك. شۇ سەن ھازىر دېگەن گەپكە قارىتا دەۋاتىمەن. دېمەك، ئەمەسەنكى دەيدۇ، ھەتتا نېمە نەتىجە بولدى ياكى بۇنىڭدا بىر نەتىجە بولدىما؟ ئۇ، بۇ دېگەن بىلەن، مەسىلەنكى، ھېلىقى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى نېمە بويىچە ھېلىقى نېمە قىلغان ۋاقىتتا بىر نەرسىنىڭكى نەتىجىسى شۇ زاماندا چىقمايدۇ. مەسىلەن، بىزنىڭ قېرىنداشلىرىمىز بەلكىم ياخشى بىلىدۇ. مەسىلەن، پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاممۇ ئاللانىڭ ئەلچىسى. مەسىلەن، نېمە قىلغان بولسا، بەلكىم ئاللانىڭكى پەقەتلا ئاللا قىلغان بىر دۇئا بىلەنلا نۇرغۇن ئىشلار ئاسان بولۇپ كېتەتتى. ئۇندا جەبىر-جاپا، مۇشەققەتلەر بىلەن، نەچچە يىللىق ھېلىقى تارتقان زۇلۇملار بىلەن ئۇنىڭ كەينىدىن دىننى نېمە قىلىپ بىر ئىسلام بىر دۆلەت قۇرمايتتى. ھەممە نەرسە ئاللاغا قادىر، بىر دۇئا، بىر نېمە بىلەنلا بۇ ئىش پۈتتى. ئەمما ئۇنداق بولمىدى. ھەممە نەرسىنى بىر ئادەمدىن، بىر ئادەمدىن، بىر ئادەمدىن، بىر قەدەمدىن، بىر قەدەمدىن ماندى. بەزى يەرلەرگە دېگەن يېڭىلگە بولدى، بەزى يەرلەر دېگەن نەتىجىلەرگە ئېرىشتى. چۈنكى ئاللا بۇنى بۆلە ئەمر ئەتكەن. بىز پەيغەمبىرىمىزنىڭ يولىنى تاللايمىزغۇ، يولىنى ئىزىدا ماڭىمىزغۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ بىزگە يول كۆرسەت، بىر نەتىجىگە ئېرىشىشنىڭكى يولى نۇرغۇنلىغان مۇشەققەتلەردىن كېيىن، نۇرغۇنلىغان نېمىلەر، بۇ ئولتۇرۇپلا بۈگۈن مانى قىلدۇق، ئەتە نەتىجىسى بولىدۇ، ئۇنداق بولمايدۇ. بۇ نەرسىلەر، ھەممە نەرسىنىڭكى، ئەمما بىر ئۈمىدۋار بولۇشنى ئۆگىنىشىمىز كېرەك، ئۈمىدۋار بولالىشىمىز كېرەك. كەڭ قورساق بولالىشىمىز كېرەك. ھاياجان بولماسلىقىمىز كېرەك، چۈنكى ھاياجان بىزنى سۈرۈكلەيدىغان يەر پەقەتلا چۇقۇر. يەنى نېمىگە، قاراڭغۇلۇققا نېمە قىلىدۇ، ھەممە نەرسىگە نېمە قىلىپ تۇرۇپ قىلىشىمىز كېرەك. ئۇنىڭ كەينىدىن بىزنىڭ دۈشمىنىمىزنى ئېنىق بەلگىلىشىمىز كېرەكچۇ. ئەڭ مۇھىمى بۇ. بىزنىڭ دۈشمىنىمىز ئۇيغۇرمۇ؟ باشقا بىرسىمۇ؟ خىتايمۇ؟ مانا بىلىشىمىز كېرەكچۇ. بەزى ۋاقىتتا ئويلاپ قالىمەن، ئۇ بىزنىڭكى ھېلىقى ماشىنا ئىشتە كېتىپ قالغان، ھېلىقى نېمە، ماشىنىنىڭ خوتۇنى ئالماشتۇرغان ئوخشاش، بىزنىڭ دۈشمەننى تېز ئالماشتۇرۇۋېتىپ قالامىزمىكىن دەپ قالىمەنچۇ، بەزى ۋاقىتتا بارغۇ. ئۇنداق بولماسلىقىمىز كېرەك. نۇرغۇن نەرسىلەر بار. ئۆزىمىزنىڭ ئاساسىي مەقسىتى تۈگىگەندىن كېيىن ھەل قىلىۋالىدىغان نەرسىلەر بارچۇ. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ ئۆينىڭ ئىچىدىكى نەرسىنى ئۆينىڭ ئىچىدە ھەل قىلىۋالساق بولىدۇ. بىز ھازىر تالادا، ئۆيگە بارمىدۇق تېخى. تالادا ئۆيگە بېرىش ئۈچۈن مۇجادىلە قىلىمىز. ئۆينىڭ ئىچىدىكى ئۆيگە بېرىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ كەينىدىن ھەل قىلىۋالىدىغان نەرسىلەر. بىز ئۇنداق، شۇنداقمۇ ئەمەسمۇ، مەسىلەنگە؟ كوچىدا ئەڭ بەسىت ئۆرنىكى ئەر-ئاياللار سوقۇشۇپ قالسا، مەسىلەن، يول تالادا سوقۇشۇپ قالسا، شۇنداق بولسىمۇ ئۆيگە قايتۇرۇپ، ھەممىنى شۇ بىر ئۆيگە قايتىدۇ. تاكسى بىلەن ماڭامدىم، نېمە بىلەن ماڭامدىم، ئەڭ ئاخىرى شۇ ھەمپىكىر بىلەن نېمە بىلەن ماڭىدىغانلىقىنى ئۇنى كېيىن ئۆيگە بېرىپ ئالغاندىن كېيىن جېدەلنى ئاخىرىنى ئۆيدە، جېدەلنى ئۆيدە ئوينايدۇ. ئاڭلىشالمايدىغان گەپلەر شۇنداقمۇ ئەمەسمۇ؟ ھە. بىزنىڭكى نېمە قىپلا كوچىدىلا ھەممە نەرسىنى نېمە قىلىپ، بىزنىڭ بىر نىشانىمىز بار، بىر ھەدىپىمىز بار. بىر ئايەردە كوجامان بىزگە يېتىپ ئاشقۇدەك نۇرغۇن دۆلەتلەرنىڭ كەپ بولالمىغان، نۇرغۇن دۆلەتلەر مۇشۇ تۇرقىدا ھەتتا نېمە قىلىۋاتقان، ئەمما بىز كۈرەش قىلىۋاتقان بىر دۈشمەن باركەن، نېمىشقا ئۆزىمىز، نېمىشقا ئۆزىمىزنىڭ ئىچىدىكى دۈشمەن، ئۆزىمىزنىڭ ئىچىگە بىر دۈشمەنلىك قىلىمىز، بىر. ئىككىنچىدىن، نېمىشقا دۈشمەندىن باشقا، باشقا بىر دۈشمەننى، باشقا بىرلىرىنىمۇ ئۆزىمىزگە دۈشمەن قىلىش ئۈچۈن تىرىشىمىز؟ مەسىلەن، باشقا بىر دۆلەتلەرنى، بەزى نەرسىلەرنى سىياسەتچىلەر سىياسىي بويىچە، سىياسەت بويىچە ھېلىقى ئۇرۇپ تۇرۇۋاتىدۇ، دەپ تۇرۇۋاتىدۇ. ھەممە نەرسىگە ھاياجانلىق قىلىۋاتىدۇ. بىلمەيمەن، بۇ گېپىم چۈشىنىشلىك بولدىمۇ، چۈشىنىشلىك بولمىدىمۇ؟ يوق، يوق، مەن چۈشەندىم. يا، مۇنداق گەپچۇ، ھېلىقى ئىش، پۈتۈن ئادەمگە گېپىڭنى 100% چۈشەندۈرۈپ بولغىلى بولمايدىكەن. بۇنى نەچچە يىلنىڭ ياقى ئۆگەندىم. دۈشمەننى ئېنىق بىلەيلى. شۇنىڭ قارشى كۈرەش قىلىمىز دېسە، مەن ئارسلانغا نېمە قىلىپ، ئارسلان ماڭا ھۇجۇم قىلىپ، ئاياقتا قاپ قالدى. دۈشمەن، ئۇنىڭ كېيىن دۈشمەن ئۇيان كۆرۈۋاتقان، بىز بولسا، مەنچە نېمە ئەمەس، شۇڭلاشقا ئەگەر بۇ ھەممە ئادەم ئۆزىنىڭ داۋاسىدا، ئۆزىنىڭكى نېمىسىدە سەمىمىي بولسا، سەمىمىي بولساق، يەتمەيدىغان نىشان يوق دەپ ئويلايمەن. كۆرۈنگەن تاغ يىراق ئەمەس. ئەمما گەپ ئۆزىمىز سەمىمىي بولۇش ۋە شۇ سەمىمىيىتىمىزگە ئىشىنىشىمىز كېرەك، شۇ ئىشقا ئىشىنىشىمىز كېرەك، قىلىۋاتقان ئىشقا ئىشىنىشىمىز كېرەك. ھەسەتخورلۇقنىڭ ياكى باشقا بىر نېمىنىڭكى ۋە ياكى بىر-بىرسىمىزگە دۈشمەنلىك قىلىش، بىر-بىرسىمىزگە ھۇجۇم قىلىش ئارقىلىق باشقا بىر نېمىگە يەتكىلى بولمايدۇ. مەن بۇ يەردە بىر نەرسىنى مەن مۇشۇ يەردە بىر دەپ قويغۇم كېلىپ قالدى. بىر نېمىنى ئارىلىقتا بىر ھەتتا شۇنى دېگۈم بار. باي دېگەندەك، نېمە، باشقا مەن سورالمىغان سوئالىم بولسا، مۇشۇ سون ئۆزۈڭنىڭ ھېلىقى قەپ قالغان كۆڭۈل سۆزۈڭنى بىللە دەۋالساڭ بولدى. ھازىر نېمە دېمەكچى بولساڭ. بىر قېتىم بىز بىر، ھەتتا بىر كۆرۈشمە بولدىچۇ، بىر دىيانەتتە، 2021 4-ئاينىڭ 5-كۈنى. بىر كۆرۈشمە بولغان ۋاقىتتا بىر شۇ دىيانەتنىڭ مۇئاۋىن باشلىقى بىز بىلەن كۆرۈشتى. ئۇ يەرگە بارغانتۇق. بىر نەچچە قېرىنداشلىرىمىز بىلەن. ئۇ يەردە بىز ئەمدى، بىزگە بىر 15 مىنۇت، 20 مىنۇتلۇق كۆرۈش پۇرسىتى بەرگەن. ئەسلى مۇشۇنداق ۋاقتىمىز بار ئىدى. بىز ئاتايتەن ئىستانبۇلدىن ئەنقەرەگە بارغان. ئەمما بىز 2,5 سائەت پاراڭلاشتۇق. يەنى پاراڭلىشىش جەريانىدا ئەمدى ھېلىقى ئاجايىپ گەپلەرنى، ئاجايىپ گەپلەرنى قىلىۋەتتۇق-تە. مېنىڭكى ھاياتىمدا بەلكىم ئەڭ ھېلىقى ئىچىمنى تۆككەن بىر نېمە ئاشۇ يەردە بولغانچۇ. ئەمما ئۇ گەپلەرنى بۇ يەردە، چۈنكى دەپ بولالمايسەن. كۆرۈشمىدە دېگىلى بولمايدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن بىر نەتىجىسى بولدى بۇنىڭكى. بىر، مەنچە ئاشۇ شۇ نەتىجىسى دەپ قارايمەن. ئۇ يەردە ئەمدى، ئەڭ ھەتتا شۇنى دەپ، مېنىڭكى دېگەن گېپىمنىڭ ئۈچ تال سۆزىنى مۇشۇنى دەپ بېرەي، باشقا قېرىنداشلىرىمىز بار، ئاشۇ قالغان چۈشىنىۋالساڭ بولىدۇ. بىزنىڭ ئىشەنگەن ئاللاھ بىلەن سىلەرنىڭ ئىشەنگەن ئاللاھىڭلار ئوخشىمامدۇ؟ سىلەرنىڭ ئوقۇغان قۇرئان بىلەن بىزنىڭ ۋەتىنىمىزدە خىتايلار تەرىپىدىن كۆيدۈرۈۋېتىلگەن قۇرئان ئوخشىمامدۇ؟ سىلەرنىڭ ئىبادەت قىلىۋاتقان جامى بىلەن بىزنىڭ خىتايلار ئۆرۈۋاتقان جامىلار ئوخشىمامدۇ؟ دېگەن شەكىلدە نېمە قىلغان، بۇ ھېلىقى نېمە قىلدۇق، پاراڭلاشتۇق. بۇنىڭكى نېمىسى ئولاراق، بىلمەيمەن. شۇنىڭ بەلكىم شۇ، بەلكىم بىر ئەھمىيىتىدۇ ياكى ئۇنداق ئەمەستۇ، ئەمما ئارىدىن بىر ئاي ئۆتكەنكى روزىيېتتا، نېمە، ئايا سوفىيە جامىسىدە دۇئا قىلىنغان ۋاقىتتا، ئۇيغۇرمۇ شەرقىي تۈركىستان نېمىلەر دەپ تۇرۇپ دۇئا قىلىنغانلىقىغا نېمە قىلىپ، شۇنداق بىر، مەيلى ئۇ مۇشۇنىڭكى، مۇشۇنىڭدىن كېيىن بولغانكى بۇنىڭ ئازراق بىر تەسىرى بولغاندۇ ياكى شۇ بىزنىڭ شۇ كۆرۈشىمىز شۇ گەپلەردىن بولغاندا ۋە ياكى باشقا ئامىللار بولغاندا ئىنسان بىراز نېمە قىلىپ تۇرىدۇ. بۇ خىل ئۇفاق-تەپەك نەتىجىلەر بىزگە ھەر زامان رىغبەتلەندۈرىدۇ. رىغبەتلەندۈرىدۇ. ئابايقى دۈشمەنلىك توغرۇلۇق بىر يەر بىلەن مۇشۇ بيۇروكراتىيە بىلەن بىر يەرگە نېمە قىلغان ۋاقىتتا مەن شۇ گەپنى دېگەنتىم ئۇلارغا. ۋە مېنىڭكى ئۆيدىكىلىرىمنى سولىۋالغان، مېنىڭ ئۆيۈمنى ۋەيران قىلىۋەتكەن خىتاي ھۆكۈمىتى دېدىم. بۇ مېنىڭ دۈشمىنىم. ئەمما مېنىڭ ئاپامنىڭ سولىنىشى، مېنىڭ ئۆيدىكىلىرىم، ئۆيۈمنىڭ ۋەيران بولۇپ كېتىشى، شۇ يەردە مىليونلارچە قېرىنداشلىرىمىزنىڭ ئائىلىسىنىڭ ۋەيران بولۇپ كېتىشىنى دەستەكلىگەن دەۋلەتلەر بار دېدىم. پاكىستان، تاجىكىستان، ئۇستان، بۇستان دەپ، ئاشۇ ساناپ ۋە مېنىڭكى ئاپامنى قۇتۇلدۇرۇشۇم ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان بۇ ھەرىكىتىمنى توساۋاتقان بىزنىڭ ساقچىلىرىمىز بار دېدىم. ئەمدى، سايىن پالانچى، سىز دەپ بېقىڭ، مېنىڭ دۈشمىنىم كىم ئۇ؟ مەن كىم بىلەن مۇجادىلە قىلاي دېسەم، تۇرۇپلا قاپ قالغان دېدى. سۇبھاناللا. تۇرۇپلا قاپ قالغان. ئۇ يەردە ئۇ گەپ ھېلىقى نېمە دېيىشىنى دەپ، ئاندىن كېيىن ئۇ گەپلەرنى نېمە قىلىپ دېدى. يەنى بىزنىڭكى دۈشمىنىمىز يەنە خىتاي. يەنە خىتاي. بىر-بىرسىمىز بىلەن ھېلىقى نېمە قىلىشنىڭكى ئورنى يوق. توغرا. نىشان بىر بولغانكەن، ھەممە ئادەمنىڭ ماڭىدىغان يولى ئوخشىمايدۇ. بىر ھەدەپكە ئۆيگە بېرىشنىڭ مىڭ چېشىت يولى بار. بەزى مېترو ئولتۇرىدۇ، بەزىلەر تاكسىگە ئولتۇرىدۇ، بەزىلەر ماشىنا بىلەن، بەزىلەر پىيادە، بەزىلىرى كوچا ئاپتوبۇسى، بەزىلىرى ترامۋاي، بەزىلىرى مېتروبۇستا. ئەمما نىشان، ئەمما سونۇچ ئولاراق ھەدەپ بىر بولغاندىكىن، ئۇندا نېمە قىلىشنىڭ ئورنى، چۈنكى بۇ بىز سوتسىيال مېدىيادا نېمىلەردە بەك كۆرۈپ كېتىپ بارىمىز، ئۇ بەك، مەنچە، توغرا بولغان بىر نەرسە ئەمەس ۋە بىزگە ئوخشاش ياشلارغا ۋە ياكى بىزنىڭ كېيىنكى ياشلارغىمۇ ياخشى بىر ئۆرنەك ئەمەس ۋە بۇ ئىشلارغا قەتئىي پايدىسى يوق دەپ قارايمەن. رەھمەت. خۇددى ھېلىقى، مەسىلەن، شونىڭ بېشىدا دېگەنتىم، مەسىلەن، چېگرانى مەلۇم بىر دەرىجىدە بەزى ئىنسانلارغا ئېچىۋەتتى. ئاشۇمۇ بىر خىل نەتىجىچۇ. ئەلۋەتتە، ئاشۇمۇ، مەسىلەن، سىلى باي دېگەندەك، بەلكى يەنى ھېچبىر زامان تۈرك دۆلىتى قوپۇپ يا دىيانەت ئىشلىرى باقىپ، سىلەر مانا شۇنى قىلغاچقا، بىز ئۇيغۇرلارغا دۇئا قىلىۋاتىمىز دېمەيدۇ. ۋە ياكى سىلەر ما پائالىيەتنى قىلغاچقا، چېگرانى سەل ئېچىپ بەردى. ۋە ياكى سىلەر مۇشۇ ئۇيغۇرلارنىڭ دىنىي باستۇرۇشىنى ئاشكارىلىغاچقا، قارىسا ئۇيغۇرلارنى ھېيتگاھنىڭ ئالدىدا سامانغا قويۇپ بەردى. ماژىلى دەپچۇ، بۇنداق ئوچۇق دېمەيدۇ. لېكىن بىز شۇ شەكىلدە، ھە، مۇشۇنداق بولغان ئوخشايدۇ دەپ دېيىشىمىز كېرەك. ھە. ئۆزىمىز. ئۇنىڭ كەينىدىن ماۋۇ خىتاينىڭكى چېگرانى ئېچىش توغرۇلۇق دەپ قالدىم مەن بۇنى. شۇنداق دەپ قارايمەن. ھەتتا بۇنى، بۇ پىكىرنى ئوتتۇرىغا قويغان مېنىڭ بىر ئاغىنەمتى، مەن ناھايىتى قوللايمەن. خىتاي بۇرۇن رايونلارغا قارىتا سىياسەت ئېلىپ باراتتى. نېمىگە؟ رايونغا قارىتا سىياسەت. رايون، خىتاي مانداق، خىتاي ئۆزىنى قانۇن دۆلىتى دەيدۇ. 执法国家 دەيدۇ. 依法治国 دەيدۇ. قانۇنلۇق دۆلەت. قانۇن بويىچە ئىدارە قىلىدىغان بىر دۆلەت دەيدۇ. ئەمما شۇنداق خىتاي، بىزنىڭ خىتاينىڭ ئىچىدە بەزى قانۇنلارنى ئىدارە قىلىدىغان، بەزىنى سىياسەتنى قىلىدۇ. ئەمما بىزنىڭ ۋەتەندە تامامىيلە سىياسەت يۈرۈتىدۇ. خىتاي بىزنىڭ ۋەتەندە 法律 ئەمەس، 政策 يۈرۈتىدۇ. قانۇن ئەمەس، سىياسەت يۈرۈتىدۇ. بۇرۇنقى سىياسىتى بولسا، جەنۇب بىلەن شىمالنىڭ سىياسىتى ئوخشىمايتتى. ۋە جەنۇب بىلەن شىمالنىڭكى، شىمالدا سەل بوشاقراقتى، جەنۇبتا سەل قاتتىقراقتى. ئۇنىڭ كەينى كېيىنكى مەزگىللەردە شەھەر بىلەن شەھەرنىڭ سىياسىتى ئوخشىمايتتى. مەسىلەن، قەشقەردە بىر چىڭتى، خوتەندە بامباشقا بىر چىڭتى، ئاقسۇدا بىر چىڭتى، ئەمما قۇمۇلغا كەلگەندە ياكى كورلىغا كەلگەن ۋاقىتتا سەل بوشتى. غۇلجىدا بىر بوش بولسا، يەنە بىر يەرگە قارامايغا بارغاندا بىر چىڭتى، شەھەرگە قارىتا ئوخشىمايتتى. شۇنداقمۇ؟ ئەمما ھازىر خىتاي سىياسەتنى شەخسكە كۆرە ئېلىپ بېرىۋاتىدۇ. شەخسكە مانا بولۇپ قالىۋاتىدۇ. شەخسكە دېگىنىم، ئارسلان ھىدايەتكە ئېلىپ بارغان سىياسىتى بىلەن جەۋلان شىرمەمەتكە ئېلىپ بارغان سىياسەت ئوخشىمايدۇ. مەقسەت ئارسلان ھىدايەت بىلەن جەۋلان شىرمەمەتنىڭ ئوتتۇرىسىدا گۇمان چۈشۈرۈپ قويۇش. مەسىلەنكى، بىر نېمىدە مېنىڭ، مەسىلەنكى، ماڭا پاسپورت بەردى، سەن بارساڭ بولىدۇ دېدى. ئەمما مېنىڭ يان قوشنامغا دېدىكى، سەن ما ئۈرۈمچىدىن سىرتقا چىقساڭ بولمايدۇ دېگۈلۈك ئاناغا. يەنە بىرسىگە دېدىكى، سەن ما پۈتۈن ماۋۇ شىنجاڭدىن سىرتقا چىقساڭ بولمايدۇ دېگۈلۈك. ئەمما ئۆبۈرنىڭكى لاگېردا. بۇ تۆتى بىر-بىرسىگە ئىشەنمەيدۇ ئۇنىڭ كەينىدە. توغرا. بۇ خىتاينىڭ بۇ يۈرۈتۈۋاتقان شەخسكە قارىتا ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى. بىز ھوشيار بولۇشىمىز كېرەك. ئۇنىڭ كەينىدىن ۋەتەندىن نېمىلەر كېتىپ، بىز بۇنى ھېلىقى ۋەتەندىن قويۇپ بەزى ئۇيغۇرلار چىقىۋاتىدۇ، مىيەدىن بەزى ئۇيغۇرلار ۋەتەنگە بېرىۋاتىدۇ دەپ مەيۈسلەنسەك بولمايدۇ. بىز بۇنى ئۆزىمىزنىڭ نېمىسىگە ئايلاندۇرۇشنى بىلىشىمىز كېرەك. ماڭا بىر مۇخبىر سورىغانتى، سورىغان بولسا، مەن دېدىمكى، سېنىڭ مۇشۇ سوئالنىڭ سورىغىنىڭنىڭ ئۆزى دېدىم، بىزنىڭ ۋەتىنىمىزدە زۇلۇمنىڭ قانچىلىك ئېغىر بولاۋاتقانلىقىنىڭكى نېمىسى دېسەم، نېمىشقا دەيدۇ. ھەر قانداق ئىنساننىڭ ئۆيىگە زىيارەتكە بېرىش، ئۆزىنىڭ مەملىكىتىگە بېرىش ھەققى بار. سۈرىيەدە ئۇرۇش بولاۋاتىدۇ، سۈرىيەلىكلەر ئۆيىگە كېتەلەيدۇ. فەلەستىندىمۇ، مەسىلەن، ئىسرائىلدىمۇ نېمىلەر قايتالايدۇ. ئۇكرائىنادا ئۇرۇش بولالايدۇ، قايتالايدۇ. ھېچكىم سەن نېمىشقا قايتىسەن دېمەيدۇ. ۋە ياكى ئۇكرائىنا كونسۇلنىڭكى ئادەم ھېلىقى ھەيئەت تەشكىللەپ ئاپارمايدۇ. ئەمما بىزنىڭكىگە قارىساڭ، ھەممە ئادەم، بىزدە ئۇرۇش يوق، قوراللىق ئېتىش يوق. ئەمما ئۇ يەردە بىر قىرغىنچىلىق بار. مەن قايتالمايمەن ۋەتىنىمگە. مەن قايتالمايمەن. ئەمما يەنە بىرسى قايتالايدۇ. ئۇ قانداق قايتىدۇ؟ خىتاي كونسۇلىغا تىزىملىتىش ئارقىلىق خىتاي كونسۇلى ئۇنى ئاپارغۇزۇۋاتىدۇ. ئەمما بىزنىڭ ھەممەيلەننىڭ قولىدا خىتاينىڭ پاسپورتى بار. يەنى بۇ يەرگە نېمە قىلىۋاتقان بار، ئەمما خىتايلار خاتىرجەم بېرىپ كېلىۋاتىدۇ. بۇنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ۋەتىنىگە قايتىشتىنمۇ نورمال بىر ئەھۋال يوققۇ بۇ دۇنيادا. ئەمما مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق بېرىش ئۆزى بىر زۇلۇم. ئۆزى بىر نېمە، بۇ يەردە بىر سىياسىي پروپاگاندا بار، بۇ يەردە بىر مەسىلە بار. بىز مانا مانداق شەكىلدە چۈشەندۈرەلىسەك، ۋەتىنى بولغاندىكىن چىقالىشى كېرەك، بېرىلىشى كېرەك. بۇ خىل ناھايىتى نورمال ئەھۋالنى بىز ئابارتىپ ئەمەس، بىز خۇددى بىر مەسىلىدەك سۆزلىگەن بولساق، دېمەككى، بۇ بىر مەسىلە، دېمەككى، بۇ يەردە بىر زۇلۇم بار. بۇ نەچچە يىلدىن ئاياق چىقالمىغانتى. نېمە ئۈچۈن چىقتى؟ سىياسەتنى ئۆزگەرتىۋاتىدۇ. سىياسەتنى ئۆزگەرتتى دېگەن گەپ خىتايدا ئۇيغۇرلارغا سىياسەتنى ياخشىلاشتا ئەمەس، ياخشىلىتىۋاتىدۇ ئەمەس، بەلكى ئۇيغۇرلارنى يوق قىلىش ياكى ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان زۇلۇمنىڭ شەكلىنى ئۆزگەرتىۋاتىدۇ. بۇ يەردىكى سىياسىي ئۆزگىرىش ئەمەلىيەتتە شەكىلنىڭ ئۆزگىرىشى. زۇلۇم يەنە شۇ زۇلۇم، قىرغىنچىلىق يەنە شۇ قىرغىنچىلىق، ۋەيرانچىلىق يەنە شۇ ۋەيرانچىلىق، ئەمما پەقەت شۇنىڭ ئۇسۇلى ئۆزگىرىۋاتىدۇ، خالاس. بىز ئۇنى سىياسەت ئۆزگەردى دېسەك، ياخشىلىنىشقا قاراپ ماڭدى دەپ چۈشىنىۋالىمىز، بىزنىڭ ئالگىمىز بۇ شەكىلدە. ئەمما بۇ مانتىقتا ۋە كۆرۈنۈۋاتقاندا سىياسەتنى ئۆزگەرتتى دېگەن گەپ زۇلۇمنىڭ شەكلىنى ئۆزگەرتتى. ئەمما شۇنى بىلەلىشىمىز كېرەك ۋە بۇنى ئاچىقلىيالىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. ئاخىرقى سۆزۈڭ بارمۇ؟ يوق، رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئەسلى 1 سائەت قىلىمىز دېدۇق، 2 سائەتكە يېقىنلىشىپ قالدى. ئاللا رازى بولسۇن. ئىنشاللا قېرىنداشلار تارقىتىپ قويارسىلەر. رەھمەت. مەن ماۋۇ ئېكراننى يېپىپ ئۆتەي، ئاندىن كېيىن دەرھال چۈشۈپ كەتمە، ئايرىم خوشلىشىمىز جۇمۇ. ماقۇل. بولدى قېرىنداشلار، ھەم بېكىلىپ قويۇڭلار. كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.